بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر خىل ساھەدىكى مۇتەخەسسىسلىرىمىزنى تەكلىپ قىلىپ، خىلمۇ خىل تېمىلاردا مىللىتىمىزگە مۇناسىۋەتلىك بولغان خىلمۇ خىل تېمىلاردا ئۇزۇن يىللاردىن بۇيان سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن بىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ناھايىتى بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم بولغان، مەيلى ۋەتىنىمىزگە نىسبەتەن بولسۇن، مەيلى يېقىن، بىز بىلەن قوشنا بولغان ھەم ئىرقداش، قانداش، قېرىنداشلىرىمىز بولغان مەركىزىي ئاسىيادىكى بۇ جۇمھۇرىيەتلەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى، خىتاينىڭ بۇ يەرگە قانداق خەتەرلىك، سۇيىقەستلىك پىلانلىرى، سىياسەت ئېلىپ بېرىۋاتقانلىقى ھەققىدە تەپسىلىي توختىلىش ئۈچۈن ئېلان بەرگەنتۇق. ئىنشاللا بۈگۈن مۇشۇ تېمىلاردا كەڭ دائىرىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بۈگۈن ئالدى بىلەن مەن ئېكران ئالدىدىكى قېرىنداشلارغا بۈگۈنكى ئەزىز مېھمانلىرىمنى بىر قارشى ئېلىپ، ئۇنىڭ كەينىدىن پروگراممىمىزنى باشلايمىز. بۈگۈن ھەممىسى سىرتتىن قاتنىشىۋاتىدۇ. قەدىرلىك مېھمانلىرىم بولسا قەھرىمان غوجامبەردى بىرىنچىسى. پېشقەدەم سىياسەتچى، يازغۇچى، شۇنداقلا سابىق پولكوۋنىك قەھرىمان غوجامبەردى ئەپەندىم قازاقىستاندىن قاتنىشىۋاتىدۇ. شۇنداقلا دىلشات ئىبراھىموف، قىرغىزىستان جۇمھۇرىيىتى مەدەنىيەت ۋە ساياھەت مىنىستىرلىكى ئىتتىپاقداشلار بىرلەشمىسىنىڭكى خادىمى، شۇنداقلا فىلىم ئىشلىگۈچىسى، قىرغىزىستاندىن قاتنىشىۋاتىدۇ. شۇنداقلا ھەممىمىزگە تونۇشلۇق بولغان دوكتور ئەركىن ئەكرەم ئەنقەرەدىن قاتنىشىۋاتىدۇ. ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ھەم ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم. شۇنداقلا دوكتور پەرھات قۇربان تەڭرىتاغلى ئىستانبۇلدىن قاتنىشىۋاتىدۇ، خىتاي تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى. ھەر بىر مېھمانلىرىمنى قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، بۇ ئەھمىيەتلىك بىر پروگراممىغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن ھەممىسىگە بىردىن-بىردىن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن فېيسبۇك ۋە يۇتۇب قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر، تەكلىپ، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا بۈگۈن پروگراممىمىزنى باشلاپ كەتسەك، قەدىرلىك مېھمانلىرىم، ئالدى بىلەن بۈگۈن بىز ئىككى مېھمىنىم دوكتور ئەركىن ئەكرەم، پەرھات قۇربان تەڭرىتاغلى، ئىككىيلەن تۈركىيەدىن نېمە بولمىسا، ھەم بۇندىن بۇرۇنمۇ كۆپلىگەن پروگراممىمىزدا سۆھبەتتە بولدۇق. شۇڭا مېنىڭكى ھەم بىزگە بۈگۈن قازاقىستان ۋە قىرغىزىستاندىن بولغان ئىككى مېھمانلىرىمغا باشتا سۆز بەرسەم، ھەم ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ سالامىنى ئالغاچ، ئېكران ئالدىدىكى قېرىنداشلارغا، ھەم بۈگۈن دۇنياغا بالا بولۇپ كېلىۋاتقان، شۇنداقلا تۈركىيەدىمۇ ئاخىرقى مەزگىللەردە كۈندىن كۈنگە ھەممىمىز بىلىپ تۇرۇۋاتقاندەك، ئېغىر خىتاي ۋىرۇسى كۆپلەپ ئېشىۋاتىدۇ. ھەر كۈنى دېگۈدەك كۈندىن كۈنگە ئېشىپ، ھازىر بۈگۈن ئەتىدىن باشلاپ يەنە ھەپتە ئاخىرىمۇ چەكلىمىگە، كوچىغا چىقىش چەكلىمىسى ئېلان قىلىندى. قازاقىستان، قىرغىزىستاندىكى قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ خىتاي ۋىرۇسى بىلەن قانچىلىك تەسىرگە ئۇچرىدى ئۇلار؟ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە قانداق تەسىر كۆرسەتتى؟ بۇلاردىن بىر ئاز-ئاز مەلۇمات ئېلىپ، ئۇنىڭ كەينىدىن باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك قەھرىمان غوجامبەردى ئەپەندىم، سىزدىن باشلىسام. قېنى، مەرھەمەت. رەھمەت، بۈگۈن ئوچۇق سۆھبەت، مەن مۇشۇ سوئال قويسا جاۋاب بېرىمىز دەپ. خىتاينىڭ ۋىرۇس تارقىتىپ، پۈتكۈل دۇنياغا مۇشۇنداق پاندېمىيە، ۋابا تارقىتىۋەتتى. قازاقىستانغىمۇ كەلدى. مانا ھازىر كونكرېت مۇشۇ ئالمۇتىدا ئىككىنچى قېتىم دەيدۇ، ئىككىنچى دۈركۈن ئەۋج ئېلىۋاتىدۇ. خوش. ئەمدى بۇ ئىقتىسادتا، قۇرۇلۇش، ھەر خىل كارخانا نېمىلەرگە يەتكۈزگەن كرىزىس ئىنتايىن چوڭ. بۇنىڭدىن باشقا، كونكرېت قازاقىستان ئۇيغۇرلىرى، بىزنىڭ بۇ يەردىكى مەدەنىي، مائارىپىي، ساھەلىرىمىزگىمۇ زىيان يەتكۈزۈۋاتىدۇ. بۇنى چوڭقۇر ئۆلچەپ، نەتىجىسىنى بىلىش مۇمكىن ئەمەس. بۇ ھېلىقى ئونلاين ئوقۇش دېگەن بۇ قازاقىستان تەرەققىي قىلغان بىلەن بىزنىڭ ئاساسىي خەلقىمىز يېزىلاردا تۇرىدۇ. ئۇ يەردىكى بۇ كومپيۇتېر، بەزىلىرى سائەتلەپ قوشۇلالماي، ئومۇمەن ئۇستازلارنىڭ كونتروللۇقى يوق. شۇ ئۇيغۇر تىياتىرى بولسا مانا بىر يىل ئىشلىمەي، ئەمدى ئىشلەۋاتىدۇ. شۇنىڭدىن 30% كېلىش. ھازىر ئالمۇتىدا قاتتىق لوكداۋن. ئىنتايىن چوڭ زىيان. ئۇنىڭدىن باشقا شەخسەن ئۆزۈمنىڭ بىر تۇغقانلىرى كەتتى. سەپداشلىرى، ياشلار خېلى كېتىپ قالدى. مىڭ ئەپسۇس. ئۇنداق بۇ خىتاي ۋىرۇسى ئىنتايىن زور بىزگە زىيان يەتكۈزدى. خوش، كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنداق بولسا دىلشات ئەپەندىم، سىزدىن بىراز قىرغىزىستاننىڭ ئەھۋالىنى بىراز بىلسەك ئالدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قېرىنداشلىرىم، قىرغىزىستاندا بۈگۈنكى كۈندە، ھازىر مەن سوتقا قارىسام، 162 ئادەم كوروناۋىرۇس بىلەن ئاغرىدى. مارت ئايىدىن باشلاپ بىزگە كارانتىن باشلانغانتى. قىرغىزىستاندا 85 مىڭ، 6 مىليون خەلقى بار، 85 مىڭ ئادەم ئاغرىپ ساقايدى. ئۇنىڭ ئىچىدىن 1.5 مىڭ ئادەم ئۆلۈپ كەتتى. مەدەنىيەت ئۆيلىرى، گاستىنىتسا، رېستورانلىرى ئاشۇ خىتاي ۋىرۇسىغا نېمە قىلىپ، جىق يەرلەر يېپىلىپ كەتتى. ئەمدى ئېچىلىۋاتىدۇ. خوش. ئۈچىنچى ۋىرۇس پوتوكى ھازىر كەلدى دەپ، شۇنى كۈتۈۋاتىمىز بىز ھازىر. مەكتەپلەرنى ئاچقانتى. ئەمدى يەنە سۆز چىقىۋاتىدۇ، يەنە يېپىلىدۇ دەپ. قىرغىزىستاننىڭ ئېكونومىكىسىنى پاچتى بىر يىل ۋاقتىدا يامان قاتتىق چۈشۈپ كەتتى. 3-2%كە چۈشۈپ كەتتى-دە. خوش، ھەقىقەتەن، يەنى بۇ بالا، دۇنياغا بالا بولغان خىتاي ۋىرۇسىنىڭكى ئەڭ تېز سۈرئەتتە پۈتۈن دۇنيادىن كۆتۈرۈلۈپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز. ئەلۋەتتە، قەھرىمان ئاكاممۇ سۆزلىگەندەك، تۈركىيەدەك بىر يەردىمۇ نۇرغۇن ئوقۇغۇچىلار، مەسىلەن، مۇشۇ يەردىمۇ مەكتەپكە، دەرسلىرىگە توردىن كىرەلمەيۋاتقان سانى خېلى بار مۇشۇ يەردىمۇ. ئەمدى ئۇ قازاقىستان، قىرغىزىستان بۇ يەردىمۇ نۇرغۇن ئوقۇغۇچىلارنىڭكى ئېغىر دەرىجىدە، شۇلارغىمۇ چوڭ زور تەسىر بولغانلىقى ئېنىق. ئەمدى باشقا تېخى ئۆلۈپ كېتىۋاتقان، نۇرغۇن كېسەل بولۇۋاتقان، نۇرغۇن تىجارەتچىلەرگە سالغان زىيىنىدىن باشقا. ئۇنداق بولسا، ھۆرمەتلىك مېھمانلىرىم، ئەمدى ئىككىسىنى ئاڭلاپ ئۆتتۇق. ئالدى بىلەن، بۈگۈن ئەمدى ھەممىمىزگە مەلۇم، مۇشۇ خىتاينىڭكى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ياكى مەركىزىي ئاسىيادىكى مۇشۇ خەتەرلىك سىياسىتى ھەققىدە دەپ تېما قويۇپ ئولتۇرۇپتۇق. ھەممىمىزگە مەلۇم، پات-پات يەنە خىتاي يېڭى ئەمەس بۇ يەردىكى، بىزدىن ئاشقاندىن كېيىنلا شەرقىي تۈركىستاننى ھازىر ئۇيغۇرلارنى پۈتۈنلەي يوقىتىپ، ھەتتاكى بىزنى پۈتۈنلەي تېخى يوقىتىپ بولالماي تۇرۇپلام، مۇشۇ بولۇپمۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قۇرۇلغاندىن كېيىن، بارلىق مۇشۇ قېرىنداش جۇمھۇرىيەتلەرنىڭ ئىچىگە قانچىلىك سىڭىپ كىرىۋاتقانلىقى، ئۇ يەردىكى ئىقتىساد، ئۇ يەردىكى تىجارەتچى ھەممە ساھەگە كىرىپ، ئۇ يەرنىڭ ئىشلىرىنى كاساتلاشتۇرۇپ، ئۇ يەردىن زېمىن سېتىۋېلىپ دېگەندەك، نۇرغۇنلىغان سۇيىقەستلىك پىلان قىلىپ، ئۇ يەرنى قەرزگە بوغۇپ قويۇپ، مۇنداق سىياسەتلەرنى ئېلىپ بېرىۋاتقانلىقى مەلۇم. ھەتتا ئاخىرقى يىللاردا ئۇ يەرنىڭ زېمىنلىرىنى ئەسلىدە بىزنىڭ زېمىنىمىزدى، خىتاينىڭ زېمىنىدى دېگەندەك نۇرغۇن ماقالىلەر ئېلان قىلىنىپ، بۇمۇ چوڭ غۇلغۇلا قوزغىغان بولدى. مۇشۇ ھەقتە ئىنشائاللا تەپسىلىي توختىلىمىز. ئەمدى بىز مۇشۇ خىتاينىڭ مەركىزىي ئاسىيادىكى سىياسىتى قايسى يۆنىلىشتە كېتىۋاتىدۇ دەپ، مۇشۇ ئومۇمىي سوئالنى بىر سوراپ، ئۇنىڭ كەينىدىن بىر ھەممىڭلارنىڭ پىكرىنى ئېلىپ بولغاندىن كېيىن، ئىچىگە تېخىمۇ بەك تەپسىلىي كىرمەكچى، ئىنشائاللا. ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەمدىن باشلىسام، سىز بىر بۇنىڭغا بىر جاۋاب بەرسىڭىز. سالامۇن ئەلەيكۇم. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. بۇ خىتاي تارىخ جەھەتتىن دەيدىغان بولساق، خىتايدا قۇرۇلغان ھاكىمىيەتلەر، بەزىلىرى خىتاي قۇرغان ئەمەسقۇ. بۇ ھاكىمىيەتلەر شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشى بىلەن چوڭ دۆلەت بولغان. مىسال، خەن سۇلالىسى، تاڭ سۇلالىسى، خۇبىلاي ۋە مانچۇ دۆلىتى. بۇ دۆلەتلەر شەرقىي تۈركىستان بولغاچقا كۈچلۈك بولدى. سەۋەب نېمە؟ سەۋەب خىتاينىڭكى غەرب چىقىش يولى. شۇنىڭغا شەرقىي تۈركىستان ۋە ئوتتۇرا ئاسىيا مۇشۇ يەرنى ئىشغال قىلالىغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن دۇنياغا ئېچىلالايدۇ. ئۇ ۋاقتىدا دېڭىزغا ئېچىلالمىغاچقا، بىرلا يول مۇشۇ يەردىن ئېچىش. شۇنىڭغا ئەھمىيەتلىكتى، شەرقىي تۈركىستان ئىشغال قىلالمىغان دۆلەتلەر، خىتاينىڭكى سۇلالە دۆلەتلەر كىچىكتۇر. شۇنى دەپ ئۆتەي، رۇسلار ئەگەردە ئوتتۇرا ئاسىيانى بىر قېتىم ئىشغال قىلغان بولسا، خىتايدا قۇرۇلغان ھاكىمىيەتلەر تۆت قېتىم ئىشغال قىلغان. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيا خىتايدا قۇرۇلغان ھەر قانداق بىر ھاكىمىيەت ئۈچۈن ناھايىتى مۇھىمدۇر. يەنى ئىستراتېگىيە ئەھمىيىتى بار. ئەمدى خىتايغا كەلسەك، ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتىگە كەلسەك، بۇلارمۇ ھەم دېڭىزدا، ھەمدە ماۋۇ قۇرۇقلۇقتا ئىككى تەرەپكە ئېچىلىشقا توغرا كېلىدۇ. چۈنكى شىمالغا ئېچىلسا، ئۇ يەردە بازار يوق، ئۇ يەردە نېمە يوق. ئەگەردە تېخىمۇ شىمالغا كەتسە، شىمال قۇتۇپ بولىدۇ. جەنۇبقا ماڭاي دېسە، ھىمالايا تاغلىرى بار، ئېۋېرېست چوققىسى بار. ئۇ يەردىن ئاتلاپ ھىندىستانغا ئۆتۈشمۇ ئۇ يەردىمۇ جىق بىر پايدىسى. شۇنىڭغا خىتاينىڭكى تەرەققىياتى ۋە كۈچلىنىشى مۇشۇ شەرق ۋە غەرب ئىككى يولدىن چىقىش لازىم. شۇنىڭغا شەرقىي تۈركىستان بىلەن بىرلىكتە ئوتتۇرا ئاسىيا نېمە قولىغا چۈشۈرگەن تەقدىردە ئۇنىڭدىن كېيىن ئېچىلالايدۇ. پەقەت ئوتتۇرا ئاسىيا ھازىر رۇسىيەنىڭكى ئارقا باغچىسى بولغاچقا، خىتاي رۇسنى ئاچچىقىنى كەلتۈرمەي تۇرۇپ، مۇشۇ رايونغا ئىگە بولۇش ۋە مۇشۇ يەردە تەسىرىنى يەتكۈزۈش. ئەمما سىياسىي جەھەتتىن ياكى ماۋۇ قوراللىق جەھەتتىن ئەمەس، بۇلار ئىقتىساد ۋە تىجارەت جەھەتتىن، ئېنېرگىيە جەھەتتىن بۇ رايونغا ئۆزىنىڭكى تەسىرىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ ۋە شۇنداق قىلالىدى ھازىرغىچە. شۇنىڭغا رۇسىيەنىمۇ تېرىكتۈرمەي، ئوتتۇرا ئاسىياگە تەسىرىنى يەتكۈزۈۋاتىدۇ. ھازىر شەرقىي تۈركىستان بىلەن ماۋۇ ئوتتۇرا ئاسىيا نېمە، مۇشۇ سىياسىي باشقۇرۇش جەھەتتىن ھەممىسى بىر پۈتۈن. يەنى شەرقىي تۈركىستاننىڭكى مەيلى تارىخى، ئىرقى، دىنى بولسۇن، ئۆرپ-ئادەت بولسۇن، نۇرغۇن جەھەتتە بۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن بىر پۈتۈن. يەنى خىتاي بىلەن بىر پۈتۈن ئەمەس. ھازىر ئاشۇ خىتاي شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭكى بىر پۈتۈن دەپ، خىتاي بىلەن پۈتۈنلەشتۈرىمەن دەپ تىرىشىۋاتىدۇ. يەنە شۇنى دېمەكچى، شەرقىي تۈركىستاندا، ئەگەردە خىتاي شەرقىي تۈركىستاننى قولغا چۈشۈرگەن ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيانىمۇ قولغا چۈشۈرىدۇ دېگەننى ئىستراتېگىيە جەھەتتە بۇنى ئېنىق بىلىش لازىم. ئوتتۇرا ئاسىيادىكى مۇتەخەسسىسلەر بولسۇن، بۇلارنىڭكى چۈشەنچىسىمۇ شۇنداق. يەنى شەرقىي تۈركىستان قولدىن كەتسە، بۇ ئوتتۇرا ئاسىيا ئاندىن كېيىن خىتاي بىلەن يۈز-يۈزدە قالىدۇ. خوش. بۇنداق چۈشىنىدىكەن، ئەمما ئىككى چوڭ دۆلەتنىڭ ئارىسىدا سىقىشىپ قالغان ئوتتۇرا ئاسىيا ئۆزىنى مۇداپىئە قىلالايدىغان كۈچكە ئىگە ئەمەس. بىر جەھەتتىن سىياسىي خەۋپسىزلىك جەھەتتىن رۇسىيە بار، بىر جەھەتتىن ئىقتىساد، ئېنېرگىيە جەھەتتىن خىتاي بار. شۇنىڭغا رۇسچە ئۆگەنسەك، باشلىق بولىمىز ۋە خىتايچە ئۆگەنسەك پۇل تاپىمىز دېگەندەك چۈشەنچىلىرى بار. شۇنىڭغا بۇ خىتايمۇ مۇشۇنداق بىر ئىمكانلارنى قولغا چۈشۈرگەندىن كېيىن، خىتاي ئەمدى ژېئوپولىتىك جەھەتتىن بۇ رايونغا ئىگە بولۇش ۋە بۇ رايونغا باشقا كۈچلەرنىڭ كىرىشىنى خالىمايدۇ. مىسال، ئامېرىكىنىڭ كىرىشىنى، ھىندىستاننىڭ كىرىشىنى. ئەمما ئوتتۇرا ھالدىكى دۆلەتلەرنىڭكى كۈچىنىڭ بۇ يەرگە كىرىشىنى خالىمايدۇ. مىسالغا تۈركىيەنىڭ، مىسالغا ماۋۇ ئىراننىڭ ۋە پاكىستان. بۇلارنىمۇ خالىمايدۇ. ئىككىنچىسى بۇ ئوتتۇرا ئاسىيا ئېنېرگىيە مەركىزى، بولۇپمۇ قازاقىستان، تۈركمەنىستان ۋە ئۆزبېكىستان. بۇ يەر بىلەن بولغان نېمە، مۇناسىۋەتلىرى بار ئېنېرگىيە جەھەتتە. يەنى ئېنېرگىيەنى خىتايغا يۆتكەش ئۈچۈن بۇ رايوندا تەسىرى بولۇش لازىم. خوش. ئۇنىڭدىن باشقا، بۇ يەرمۇ ئوخشاشلا بىر خام ماددىنى تەمىن قىلىدىغان بىر يەر، ئوتتۇرا ئاسىيا. شۇنىڭغا بۇ يەردىن ئىستراتېگىيەلىك خام ماددىنى ئېلىشقا تىرىشىش بىلەن بىرلىكتە، بۇ يەرنىمۇ كىچىك بولسىمۇ بىر بازار دەپ كۆرىدۇ. ئەمدى بۇ رايونلارنى، بولۇپمۇ ماۋۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن ماۋۇ جەنۇبىي ئاسىيانى ئۆزىگە بېقىندۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستاننى گۈللەندۈرۈپ، جانلاندۇرۇپ، يەنى خىتاي تەرەپتىن جانلاندۇرۇپ، بۇ ئىككى رايوننى، يەنى جەنۇبىي ئاسىيا ۋە ئوتتۇرا ئاسىيانى ئۆزىگە تارتىش ياكى جەلپ قىلىش ئۈچۈن شەرقىي تۈركىستاننى گۈللەندۈرۈپ، جانلاندۇرۇپ كېلىۋاتىدۇ 2006دىن بېرى. شۇنىڭغا بۇ خىتاي ئۇزۇن مۇددەتتە ئوتتۇرا ئاسىيادا مۇشۇ سىياسەتنى ماڭغۇزىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقى ئوتتۇرا ئاسىيادا مۇقىملىق قوغدانغاندا مۇقىم. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا ئافغانىستاننى ئىچىگە ئالغان تەقدىردە، مۇقىملىقىنى قوغدىيالىسا، شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقىنى قوغدىيالىسا. خوش. ئەمما خىتاينىڭ ئويلىغاندەك بۇ رايون بۇنداق ئاسانلا خەۋپسىزلىك ئەھۋالىنى قوغدىيالايدىغان بىر نېمە يوق بۇ يەردە. ئافغانىستان مەسىلىسى بار، ھازىر كۆرۈنمىگەن پاكىستان مەسىلىسى بار، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بار. تەرەققىيات بىلەن ئۆزگىرىش، نېمە، باسقۇچلاردا تېخى نېمىلەر ئۆزگىرىدۇ؟ شۇنىڭغا خىتاي ئۈچۈن بۇ رايون ئوخشاشلا بىر رىسكى دەيمىزغۇ، ئەمدى بىر خەتەرلىك دەرىجىسىدىن تۆۋەن بولغان بىر نېمە، رايون. خىتاي ئۈچۈنمۇ ئوڭاي بىر رايون ئەمەس. خوش. خوش. كۆپ رەھمەت. دوكتور پەرھات، ھەم سىزنىڭكى پىكرىڭىزنى بىر ئالسام، خىتاي تەتقىقات ئىنستىتۇتى بولۇش سۈپىتىڭلار بىلەن. بۇ يەرلەرنى قىلىۋاتىسىلەر، تەتقىق قىلىۋاتىسىلەر. ئەمدى بۇ خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىياغا بولغان سىياسىتىدە بىر ئىزچىللىق بار، ئەركىن ئەپەندىمۇ دەپ ئۆتتى. خىتايدا ھەرقانچە ئىقتىدار ئۆزگەرسىمۇ، پۈتۈن سىياسەتلىرى ئۆزگىرىشى مۇمكىن، ئەمما شەرقىي تۈركىستانغا ۋە ئوتتۇرا ئاسىياغا بولغان سىياسىتى ئىزچىل، پەقەت ئۆزگەرمەيدۇ. خوش. چۈنكى ئۇ يەرگە بولغان كۆز قاراش، مەنتىق ئاينى. بۇ نەدىن باشلانغان؟ ھەتتا مىلادىيەدىن بۇرۇنقى 2-ئەسىردە خىتاي بىرىنچى قېتىم سەددىچىننىڭ سىرتىدىكى دۇنيانى كەشىپ قىلغاندىن بېرى بۇ جېدەل باشلىدى، تۈگىمىدى. چۈنكى خىتاينىڭكى مەنتىقىغا كۆرە، شۇ 2000 يىل بۇرۇنقى يىپەك يولىمۇ، يىپەك يولى ئۈستىدىكى خەلقلەر بىلەن ھەمكارلىشىش بۇلارنىڭ نىيىتىدە يوق. ھەمكارلىشىشنى خالىمايدۇ بۇلار. خوش. يول بويى ھاكىمىيەتنى قولغا ئېلىش. يەنى 2000 يىل بۇرۇن خىتاي سەددىچىننىڭ سىرتىدىكى تۇپراقلاردا ھونلار بىلەن، تۈركلەر بىلەن، ئۇيغۇرلار بىلەن بولغان ساۋاشلارنىڭ ھەممىسىنىڭكى ئاستىدىكى ئاساسلىق زىددىيەت يىپەك يولى ئۈستىدىكى ھاكىمىيەت. ئەمما خىتاي ياخشى نىيەت بىلەن، مەن يولدىن بۇيان ئۆتىمەن كارۋاندىن، بەرگەن باجنى تۆلەپ چىرايلىق ئۆتەپ كېتەي دېسە، بەلكىدە زىددىيەت بولمايدۇ. ئەمما خىتاي ئۇنداق دېمىدى. يول بويى ئۆزىنىڭكى بىخەتەرلىكىنى ئۆزى قوغداش مەنتىقى بىلەن يول بويى قارا-قول قۇرىمەن دەپ، پۈتۈن جېدەل ماجىرانىڭكى نېگىزلىق زىددىيىتى شۇ. ۋە بۇ ھېچبىر زامان ئۆزگەرمىدى. خوش. 7-يۈزيىلدا، يەنى 751دە بۇ تالاش ئۇرۇشىدا خىتايلار تامامەن تۈركىستاندىن چېكىلىپ چىققان. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئىشتە تەكرار يەنە بىراز ئۆزىگە كېلىپ كۈچەيگەن ۋاقتىدا بىرىنچى قىلغان ئىشى يەنە شەرقىي تۈركىستان باشتا ئوتتۇرا ئاسىيا سىياسىتىنى يېڭىدىن تىكلەش بولدى بۇلارنىڭ. خوش. بولۇپمۇ 18-، 19-يۈزيىللاردا تۈركىستاندىكى پارچىلىنىش، بەزى ھېلىقى ئىچكى زىددىيەتلەر خىتايغا بەلكىم قولايلىق پۇرسەت يارىتىپ بەرگەن بولۇشى مۇمكىن. شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، بولۇپمۇ بۇ ئافيون ئۇرۇشىدىن كېيىن خىتايلارمۇ ئەسلىدە ناھايىتى تەرەددۇتتا قالغان. خوش. دېڭىز تەرىپىدە ياپونلار ۋە باشقا ياۋروپا ئۆلكىلىرى بىلەن سوقۇش قىلىۋاتقان ۋاقتىدا، بىر جېدەل ماجىرا باشلىغان، يەنى بىر يېڭىدىن مۇھاكىمە باشلىغان شۇ ۋاقىتلاردىمۇ. بىز دېڭىز مۇداپىئەسى بىز ئۈچۈن مۇھىممۇ ياكى بولمىسا قۇرۇقلۇق مۇداپىئەسى مۇھىممۇ دەپچۇ. شۇ ۋاقىتتىمۇ بۇ زوزۇڭتاڭنىڭكى ئوتتۇرىغا قويغان، غەربنى قولىمىزدا تۇتۇۋالساق، موڭغۇلىستاننى قوغدىغان بولىمىز. ئەگەر موڭغۇلىستان قولىمىزدا تۇرسا، بېيجىڭنى قوغدىيالايمىز دېگەن ئاشۇنداق بىر نەزەرىيەنى ئوتتۇرىغا قويۇپ، شۇ ۋاقىتتىكى مانچۇ ئىمپېراتورلۇقىنىڭكى مۇھىم بولغان ھاكىمىيەتتىكىلەرنى قايىل قىلدى بۇ. ھەتتا شۇ ۋاقىتتا تەيۋەن ۋە ياخۇت باشقا بۇ جەنۇبتىكى دۆلەتلەر قولىمىزدىن كېتىپ قالسىمۇ، ئۇلار ئۆزىمىزنىڭ خەلقى، ئۆزىمىزنىڭ ئىرقى، ئۇنى قايتۇرۇپ ئەكەلگىلى بولىدۇ. ئەمما شەرقىي تۈركىستان ۋە تىبەت قولدىن كېتىپ قالسا، بۇلار مىللىتى ئايرىم، تىلى ئايرىم، ئۆرپ-ئادەتلىرى ئايرىم، تەكرار قولىمىزغا كەلمەيدۇ دېگەن بۇ كۆز قاراش بىلەن يەنە شۇ خىتاينىڭكى تارىخىي ئەنئەنىۋى ئوتتۇرا ئاسىيا سىياسىتى زوزۇڭتاڭ ۋاقتىدا يەنە بىر قېتىم مۇستەھكەملەندى. دىققەت قىلساڭلار، قىزىل خىتايلارمۇ 49-يىلى شەرقىي تۈركىستانغا كېلىدىغان ۋاقتىدا، بىز پۈتۈن خەلقلەرنىڭكى، پرولېتارىيات، ئېزىلگەن خەلقلەرنىڭكى بەخت تەلىيى ئۈچۈن كېلىمىز، سىلەرنى بەختلىك قىلىپ بولغاندىن كېيىن قايتىپ كېتىمىز دەپ كەلگەن بولسىمۇ، كوممۇنىست خىتاينىڭ سىياسىتىمۇ ئەمەلىيەتتە پۈتۈن سىياسەتلىرى ئۆزگەرگەن بولۇشى مۇمكىن. ئەمما شەرقىي تۈركىستان ۋە ئوتتۇرا ئاسىيا سىياسىتى بۇرۇنقى فېئودال، بۇرۇنقى تارىخىي خىتاي ھاكىمىيىتى بىلەن ئوخشاش داۋام قىلىپ كەلدى. خوش، خوش. ۋە مەن شەخسەن 1996-يىلدىكى شاڭخەي بەشلى، يەنى شاڭخەي بەشلى، بەش ئۆلكىدىن قۇرغان بۇ تەشكىلاتنىڭ ئەسلىدە ئاتالمىش ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتى دەپ قۇرۇلغان بىلەن، ئەمەلىيەتتە خىتاينىڭكى يايىلمىچىلىق قەدىمى، يەنى مەن بىرىنچىسىنى خىتاينىڭ يېقىن چاغدا، ھەمدە ھازىر يېقىن چاغدا تۈركىستانغا بولغان يايىلمىچىلىقنىڭ بىرىنچى قەدىمىنى مەن شۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىستىلاسى دەپ قارايمەن. خىتاي يايىلمىچىلىقنىڭ بىرىنچى قەدىمى ئەسلىدە شاڭخەي بەشلىسىنىڭ تەشكىلاتى. گەرچە ئۇ ۋاقىتتا پۈتۈنلەي ھېلىقى تىجارىي، يەنى ئىقتىسادىي ھەمكارلىق دەپ چىقىش نۇقتىسى شۇ بولسىمۇ، بولۇپمۇ 2001-يىلى ئۆزبېكىستاننىڭ قېتىلىشى بىلەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دەپ ئۆزگەرگەندە، ئۇ ۋاقىتلاردا ئىمزالانغان ئاشۇ ھەمكارلىق بىتىمىگە قارىساق، ناھايىتى، يەنى ئىنساننى قورقۇتىدىغان نەرسىلەر بار. بۇ تىجارەتتىن بىر ئېغىز گەپ قىلمايدۇ. تامامەن بىخەتەرلىك. تېررورىزمغا قارشى ئىش، ھەمكارلىق. تىجارەتتىن ھېچقانداق گەپ يوق. خەلق، ئۆزىمىزنىڭ ئارىسىدىكى چېگرا مۇداپىئەسى، تېررورىزمغا قارشى ئىش، ھەمكارلىق قاتارلىق ماددىلار بار. يا بولۇپمۇ، ئۇنىڭ ئۈچۈن مەن دەيمەنكى، شاڭخەي بەشلىسى 96-يىلى خىتاينىڭ ئىككىنچى قەدىمى ئوتتۇرا ئاسىيانى ئىشغال قىلىشتىكى. خوش، خوش. 2001-يىلدىن تارتىپ ئۆزبېكىستان قېتىلغاندىن كېيىن رەسمەن ئىسمىنىمۇ ئۆزگەرتتى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دەپ. تېخىمۇ بىر قەدەم ئالدىغا ماڭغان بولدى. خوش. بۇ خىتايلارنىڭكى تۈركىستان ۋە شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستان ۋە تۈركىستان ھەققىدىكى ۋە ئوتتۇرا ئاسىيا ئۈستىدىكى بۇ يامان نىيىتى 2010-يىلغا كەلگەندە ھەقىقەتەن ئىچىگە سىغماي قالدى. يەنى خىتاي ھېچبىر شەكىلدە يوشۇرالمىدى. يوشۇرالماسلىقنىڭ سەۋەبى ئۆزى دۇنيادا ئىقتىسادىي جەھەتتىن بىر كۈچ ھالىغا كەلدى. ۋە ئۇ ۋاقىت بۇلارنىڭ پسىخولوگىيىسى رەسمەن ئۆزگەردى. ئەمدى بىز نەچچە، يەنى مىڭ يىللاردىن بېرى كۆڭلىگە پۈكۈپ كەلگەن يامان نىيىتىنى ئوتتۇرىغا چىقاردى. ئۇ نىيەتنى ئوتتۇرىغا چىقارغاندىمۇ مۇنداق گەپتە، سۆزدە ئەمەس. رەسمىي ماقالە، كىتابلار بىلەن ئېلان قىلدى. بۇ جەھەتتە مەن نەچچە قېتىم تەكرار بولۇپ كەتكەن بولۇشى مۇمكىن. مۇھىم بولغانلىقى ئۈچۈن يەنە تەكرارلاپ قوياي. 2010-يىلى خىتاي مىللىي مۇداپىئە ئۇنىۋېرسىتېتىنىڭ رېكتورى ۋە گېنېرال، ئەينى زاماندا لى شيەننەننىڭ كۈيئوغلى بولغان بىر كىشى بار، ليۇ ياجۇ دەپ. بۇ 2010-يىلى غەربىي رايون نەزەرىيەسى دەپ بىر ماقالە يازدى. بۇ ماقالە 2010-يىلى خىتاينىڭ ئۆزىدە غۇلغۇلا قوزغىدى زاتەن. ناھايىتى جىددىي غۇلغۇلا قوزغاپ بولغاندىن كېيىن، تەكرار ئۆزى يەنە بىراز ئۆزگەرتىپ، يېڭىدىن ئېلان قىلدى. بىز بۇنى 2018-يىلى تۈركچىگە تەرجىمە قىلىپ، تۈركىيەدە بۇنى نەشر قىلدۇق، كىتابقا قويدۇم. بۇ ماقالە ئەسلىدە خىتاينىڭكى ھەقىقىي ماھىيەت، كۆز قارىشى تارىختىن بېرى داۋام قىلىپ كەلگەن شەرقىي تۈركىستان سىياسىتىنىڭ ئەۋجى چىققان بىر ئىپادە شەكلى. ناھايىتى ئېنىق دەيدۇ. دەيدۇكى، بۈگۈن ئىشتە بىزنىڭ شەرقىي تۈركىستان، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، ھەتتا تۈركمەنىستان ئوتتۇرا ئاسىيا دەپ ئاتىلىدۇ. ئوتتۇرا ئاسىيا تەڭرىنىڭ بىز خىتايلارغا لۈتۈپ قىلغان بىر تورتى، يەنى پاستا دەپ رەسمەن ئېلان قىلدى. يەنى تۈرك دۇنياسىنى، يەنى ئوتتۇرا ئاسىيانى بىر پاستىغا ئوخشىتىدۇ. بۇ پاستىغا ئوخشاتقانلىقىنى مەن بىراز ئىنچىكىلەپ قارىسام، بۇنداق بەزەن ھېلىقى لوق گۆش دەيمىزغۇ، لوق گۆشمۇ ئەمەس. بۇ چىشلەشكىمۇ ئېھتىياج دۇيمايدىغان، پاستا خام يۇتۇۋەتكىلى بولىدىغان بىر تورت دەپ قارايدۇ-دە، ئۇنىڭ ئۈچۈن پاستا دەپتۇ. ئەگەر بىراز كۈچ سەرپ قىلىش كېرەك، چىشلەش كېرەك بولسىدى، بۇ بىر سۆڭەكلىك گۆش دېيىشى مۇمكىنتى. ئۇنداق دېيىشكىمۇ ئېھتىياج دۇيمىدى. پۈتۈن دۇنياغا ئېلان قىلدىكى، بۇ بەش جۇمھۇرىيەت توپلىساق ئوتتۇرا ئاسىيا دېيىلىدۇ. ئوتتۇرا ئاسىيا تەڭرىنىڭ بىز خىتايلارغا بەخشىش قىلغان بىر پاستىسى دەيدۇ. پاستا دېگەن چىشلەشكىمۇ ئېھتىياج دۇيمايدۇ. ئاغزىغا سەپ بولغۇچە يېرىپ كېتىدىغان. ئوتتۇرا ئاسىياغا بولغان كۆز قارىشى بۇ. بۇ گەپنى كوچىدىكى بىر ئادەم دېمىدى. بىر ناۋايدىكى ياكى بولمىسا بىر فاشىست خىتاينىڭ ئاغزىدىن چىققان گەپ ئەمەس. بۇ دۆلەتنىڭ سىياسىتى. كۆپ رەھمەت. تامام. ناھايىتى گۈزەل بىر نۇقتىغا دىققەت تارتتىڭىز. قەھرىمان ئەپەندىم، شۇنداقلا دىلشات ئەپەندىم، بۇ ئىككى مېھمىنىمىزنىڭكى، ئۇستازنىڭ سۆزىگە قوشۇمچە قىلىدىغان سۆزلىرىڭلار بارمۇ؟ بولمىسا ئۆتەپ كېتىمەن باشقا سوئالغا. ياق، قوشۇمچە سۆز بار، رۇخسەت قىلسىڭىز. مەن ئويلىغانتىم، شتو ۋاقىتنى ئاز بېرەمسىزكى دېگەنتىم-دە. بولدى، بولدى. گېپىڭىزنى تولۇق ئاڭلىيالماي قالدىم، دىلشات ئەپەندىم. ئاڭلىمايۋاتامسىز؟ ئۈنى چىقمايۋاتامدۇ؟ گەپ قىلىۋېرىڭ، تولۇق ئاڭلىيالماي قالدىم، ئاباي. ھە. ناتىق قوشۇلما، مەركىزىي ئازىيا خىتاي ئۈچۈن جۇغراپىيەلىك ھەربىي، جۇغراپىيەلىك ئىقتىسادىي، جۇغراپىيە سىياسىي نۇقتىئىنەزەردىن ئىستراتېگىيەلىك ئەھمىيەتكە ئىگە، مۇھىم. مۇنۇ بىز ئەمدى رېئال گەپ قىلىشايلى. ھازىرقى كوممۇنىستلارنىڭ بۇ دۆلەتلەرگە كىرىشى، بۇ مەركىزىي ئازىيادا يېڭى دۆلەتلەرنىڭ قايتىدىن دۆلەت تىكلىنىشى 30 يىل بولدى. مانا بىيىل 30 يىل بولدى. 1991-يىلدىن باشلاپ تىكلەۋاتىدۇ. بۇنى مۇنداق ئۈچكە بۆلگىلى بولىدۇ. بىرىنچى قەدەم شۇ 91-دىن تا مۇشۇ 2013-يىل، 2010، 2013-يىل. ئۇ قەدەمدە خىتاي ئاساسەن سودا سېتىق، ئىشىكلەرنى ئاچتى. بۇ تەۋەدىن پۈتكۈل خەلق ئۇياققا مال ئېلىشقا باردى. خىتاي بولسا بۇ يەرنى چوڭقۇر رازۋېدكا ۋە بۇ يەردىكى ئۆزىگە كېرەك ئىستراتېگىيەلىك ماتېرىياللارنى ئېلىش، تۆمۈر تەسەك، ماشىنا، ئۇ بۇ شۇنداق قىلدى. ھەم پۈتۈنلەي بۇ يەردىكى ئەھۋالنى ئۆگەندى. خوش. ئانا ئاساسىي مەبلەغ سېلىشنى بۇ ئېنېرگېتىكىغا مەركەزلەشتۈردى ۋە 2010-يىلدىن تارتىپ، مەسىلەن، قازاقىستان خىتاي نېفىت تۇرۇبىسى سېلىندى ۋە مەركىزىي ئازىيا خىتايغا قارىتىلغان گاز تۇرۇبىسى باشلاندى. ئەمما 2013-يىلغا كەلگەندە قازاقىستاندا، نۇر سۇلتاندا، ئاستانادا ھازىرقى شى جىنپىڭ ئۆزىنىڭ بىر بەلباغ، بىر يول ئىستراتېگىيىسى ئېلان قىلدى. ئۇنى ئەمدى خىتايلار ھېلىقى ئۈست قۇرۇلما ئىستراتېگىيىسى سۈپىتىدە ئېلان قىلدى. مانا مۇشۇ ئىستراتېگىيە جەريانىدا خىتاي ئىقتىسادىي سىڭىپ كىرىشنى شۇنچىلىك كېڭەيتتى. يوللارنى سالدى، تاش يول، تۆمۈر يول، ئوپتىكا، ئېلېكترونلۇق ئالاقە يوللىرىنى، ھەۋىيە يوللىرىنى، ھەر خىل نېمىلەرنى سالدى، پۇل بەردى. ئەزان مەبلەغ سېلىشنى يولغا قويدى. شۇنىڭ بىلەن بۇ مەركەزىي ئازىيادىكى شەكىللىنىۋاتقان دۆلەتلەرنىڭ ئاقسۆڭەكلىرىنى كۆپىسى ئۆزىگە جەلپ قىلىۋالدى. خوش. بۇ يەردىكى تۈزۈمنى شۇ ۋاقىتتىكى پىلانلىغان ئۇيغۇرلارنى بېسىش، قاتتىق قوللىشىش، بايىقى پەرھات ئەپەندىم دېگەندەك، بۇ شاڭخەي ھەمكارلىق قۇرۇلۇشىدىنلا تارتىپ تېررورىزمغا قارشى كۈرەشنىڭ مەركىزى شۇنىڭ ئىچىدە بولدى. خوش. بىرىنچى ئۇيغۇرلارغا زەربە قازاقىستاندا مۇشۇ نۇقتىدىن بېرىلدى. ئەمدى كېلىپ، مۇنۇ 2013تىن 2020-يىلغىچە، يەنى كوروناۋىرۇس پەيدا بولغۇچە بولغان ئارىلىقتا خىتاي مەركىزىي ئازىيادىن ئىقتىساد تەرەپتىن رۇسىيەنى تولۇق سىقىپ چىقىرىۋەتتى. غەربنىمۇ تولۇق سىقىپ چىقىرىۋەتتى. ئەسلى غەرب 91-يىلى كىرگەندە بۇ كۆپىنچە بۇ تىنچلىق ۋە گۇمانىتارلىق مەسىلىلەرنى ئىلگىرى سۈرەيدۇ. ئىنسان ھوقۇقى، دېموكراتىيە، ئۇ ۋە ھاكازا. ئىككىنچى، 2001-يىلى غەرب ئافغانىستان مۇناسىۋىتى بىلەن ھەربىي كىردى. بىشكەكتە بازا بولدى، ئۆزبېكىستان، تېرمىز، بازا سالدى. بۇ ۋاقىت ئىشىك ئېچىلدى. لېكىن رۇسىيە بىلەن خىتاي تىل تېپىشىپ، پۇتىن كەلگەندىن كېيىن بۇ بازىلارنى سىقىپ چىقىرىۋەتتى. ئەمدى نېمە، مانا بىيىلدىن تارتىپ ئۈچىنچى قەدەم باشلىنىۋاتىدۇ. ئۈچىنچى مۇشۇ، بۇ يەرنى تولۇق ئۆزىگە بېقىندۇرۇشقا. ھازىر ئىقتىسادىي تەرەپتىن بېقىندى، سىياسىي تەسىر كۈچەيدى. بۇ قىرغىزىستاندىكى بولغان پىرېزىدېنت سايلامدا يارقىن كۆرۈندى خىتاينىڭ قانچىلىك تەسىرى بار ئىكەنلىكىنى سىياسەتتىمۇ. بۇ دۆلەتلەر ھازىر ھەممىسى خىتايدىن شۇنچىلىك قەرزكى خىتايغا. خوش، خوش. بۇنى يېقىن ئارىدا تۆلەمەيدۇ. ئەركىن ئەكرەم ناھايىتى ياخشى بىلىدۇ. خىتاي قەرز، بۇ كېلىشىملەرنىڭ ھەممىسى بىرىنچى يېپىق. ھېچكىم بىلمەيدۇ نەدىن نەگە ئىكەنلىكىنى، نېمە، قانداق بەردى. خىتاي بۇ دۆلەتلەرنىڭ قەرزنى، سالغان مەبلەغ، ئىنۋېستىتسىيە دەپ قويۇپ، سالغان مەبلەغنى قايتۇرالمىغانلىقتىن ئۇنىڭغا تەلەپ قويۇۋاتىدۇ. تېررىتورىيە مەسىلىسى. زېمىن بېرىسەن. 2000-يىلغىچە ھەممىسى چېگرانى قوزا قاقىمىز دەپ خېلى تېررىتورىيەنى بېرىۋەرگەن. مۇشۇ خىتاي بىلەن، يەنى ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان بىلەن چېگراداش قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان ھەممىسى 2010-غىچە تېررىتورىيە بەردى. چېگرالارغا ئىمزا قويدى. ئەمما مانا خىتاي باي سىز دېگەندەك قايتىدىن تېررىتورىيە مەسىلىسىنى كۆتەردى. تاجىكىستان بۇرۇندىن خىتاينىڭ تەركىبىدە ئىكەنمىش، ۋە ھاكازا، ۋە ھاكازا. نەتىجىدە مانا تاجىكىستان 1999-يىلى 28 مىڭ كۋادرات كىلومېتىر بېرىۋەتكەن. كېيىن 1150 كۋادرات كىلومېتىر يەنە بەردى. 30 مىڭ كۋادرات كىلومېتىرغا يېتىپتۇ. ھە، مۇشۇ قەرزگە يەر بېرىپ، قازاقىستاندا ياخشى، بۇ قازاقلار ئەنئەنىۋى بىر كۆچمەن مىللەتكە تېررىتورىيە بەك مۇھىم، بۇلارنىڭ قېنىدا. شۇنىڭ بىلەن خەلق قوزغالغاندىن كېيىن تېررىتورىيە خىتايغا يەرنى ئىجارىگە بېرىش ئىشىنى توختىتىۋەتتى قازاقىستاندا. ھازىر قانۇن بار، ھېچكىمگە بېرىلمەي، سېتىلمايدۇ دېگەن. بولمىسا بىزدىكىلەر، بىز كاپىتالىزمگە ئۆتتۇق، يەرنى ساتقىلى بولىدۇ، ئۇ بولدى، بۇ بولدى دېگەن. شۇ ئىشقا ماڭغان. ئازلا قالغان خىتاي ھەممە يەرنى سېتىۋېلىشقا. بۇنى توختاتتى. ئويلايمەن، مۇنۇ بىزنىڭ ئۇيغۇر مەسىلىسىدىن قارىغاندا، ھازىر خىتاينىڭ پۈتكۈل كۈچى مۇشۇ بەش دۆلەتتە ئۇيغۇرلارنى، يەنى خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىگە قارشى بۇ يەردە ئاۋاز چىقارغۇزماس. بۇ دۆلەتلەرنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇشۇ مەسىلە قويۇلغاندا خىتاي بىلەن بىللە بولۇش. تەبىئىي بۇنىڭ ئۈچۈن بۇ يەردىن غەربنى، ئامېرىكىنى بۇ يەرگە سىڭدۈرمەس. ئەمما ئامېرىكا بىلەن غەرب مەلۇم دەرىجىدە قازاقىستاننىڭ ۋە ئۆزبېكىستان، تۈركمەنىستاننىڭ ئېنېرگىيەسىگىمۇ كىرىۋالدى. نېفىتلاردىن بار، IT تېخنولوگىيەدىن بار. رۇسىيەنىڭ مەركەزىي ئازىيادىكى كۈچى ئىككىگە مەركەزلىشىدۇ. بىرى سىياسەت. بۇ باشتا رۇسىيە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى تۇتقاندا، ھازىر ئۇ يەردە رۇسىيە چەتكە چىقىپ قالاي دېدى. چۈنكى پاكىستان بىلەن ھىندىستان كىرگەندىن كېيىن ۋەزىيەت ئۆزگىرىپ كەتتى. ئەمما رۇسىيە مۇنداق ياۋرو ئازىيا ئىقتىسادىي ھەمكارلىق دېگەن تەشكىلات قۇرۇۋالدى. ئەڭ مۇشۇ ياۋروپا بىرلىكىگە ئوخشايدۇ. ماشۇ يەردە تۇتۇۋاتىدۇ ئۇ بىرى. ئىككىنچى، رۇسىيە ھەر خىل ئۇسۇللار بىلەن كوللېكتىپ بىخەتەرلىك تەشكىلات دېگەن تەشكىلات بار. ئورتاق ئارمىيەسى بار، ئورتاق نېمىلىرى بار، بىللە ئوقۇيدۇ، مەشغۇلات قىلىدۇ. بۇ ئىككىسى ئارقىلىق تۇتۇپ تۇرۇۋاتىدۇ مەركەزىي ئازىيا. قالغان ئىقتىساد تەرەپتىن رۇسىيەنىڭ تەسىرى ئىنتايىن ئاجىزلىشىۋاتىدۇ. سودىدا، مەسىلەن، قازاقىستان بىلەن خىتاينىڭ سودىسى ئىككىنچى ئورۇندا. ئۆزبېكىستان ھازىر كۈچلۈك خىتايغا قاراپ سودىغا كۆچتى. خىتاي ۋاكسىنىسىنى ئۆزبېكىستان ئالدى. قىرغىزىستاننىڭ سودىسى شۇ، قىرغىزىستان ئىنتايىن كۆپ خىتايغا قەرز. چۈنكى قىرغىزىستاننىڭ بىر يىللىق ئىشلەپچىقىرىش قىممىتى ئىنتايىن ئاز. كەمبەغەل دۆلەت، تاجىكىستان ئىككىسىنىڭ. مەسىلەن، دىلشات ئەپەندىم ياخشى بىلىشى كېرەك، شۇ 7-8 مىليارد دوللارنىڭ ئەتراپىدا. قىرغىزىستان 1 مىلياردتىن ئوشۇق قەرز. بۇ مەركەزىي ئازىيادا بىراز باي قازاقىستان. ئومۇمەن بىر يىللىق ئىشلەپچىقىرىشى 170، مۇنۇ 2020-يىلى تۆۋەن چۈشۈپ كەتتى، شۇ 170 مىلياردنىڭ. ئۆزبېكىستاننىڭ 60، ئۇنىڭدىن كېيىنكىسى. قالغانلارنىڭ 10غا يەتمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئاجىز دۆلەتلەر، بۇ يەردىكى ئەھۋال ئىنتايىن ئېغىر. مانا ئاخىرقى سۆزۈم، قازاقىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ مۇئاۋىنى مۇشۇ مەشەدىكى يىغلاۋاتقان ئاياللارنىڭ، ياقتىكى بالام قېنى، ئېرىم قېنى دېگەن. شۇنىڭغا قازاقىستاندىكى خىتاينىڭ جاڭ چياڭ دېگەن ئەلچىسى بىلەن ئۇچرىشىپ، ئۇنىڭدىن كېيىن يازغان ماقالىسىدە شۇنداق دېدى: بىز خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ھېچقاچان ئارىلاشمايمىز ۋە ئۆزىمىزنىڭمۇ ئىچكى ئىشلىرىمىزغا ھېچكىمنى ئارىلىشىشىنى خالىمايمىز. خوش. ئاۋۇ خىتاينىڭ ئەلچىسى مۇنداق دېدى: ئۇ ياقتىكى مۇنۇ تەلەپ قىلىۋاتقان ئادەملەر، ئۇلار بىرىنچى خىتاينىڭ پۇقراسى، خىتاينىڭ قانۇن بويىچە جازالاندى. مانا گەپ. خوش. كۆپ رەھمەت. دىلشات ئەپەندىم، سىزنىڭ بىر گېپىڭىز بار، ئاباي بىر گەپ قىلغانتىڭىز. خوش، سىزدىن ئاڭلايلى. مەنمۇ قوشۇلدى، مېنى ئاڭلىماپسىز. ئاخىر ئورتا ئازىيانى دېگەن ئۈچۈن مەن ئورتا ئازىياغا قوشۇلۇپ قىرغىزىستاننى سۆزلەي. خوش، خوش. قىرغىزىستان راست، ئېكونومىكىسى ناچار. خىتايغا قەھرىمان ئاكا بىر 2 مىلياردتەك پۇل قەرز. قىرغىزىستاننىڭكى مۇشۇ سۋېت تېتس دېگەن توك، سۇ چىقىرىدىغان، شەھەرنى تەمىنلەيدىغان يېرىدە قىرغىزىستان خىتايدىن 400 مىليون دوللار ئالدى تېتس ياساش ئۈچۈن. ئۇ كەم تورۇغات، چېگرا. تورۇغاتتىن بىشكەككىچە 400 كىلومېتىر يولنى ياسايمىز دەپ يەنە 400 مىڭ دوللار ئالغان. ئۆتكەندىن بۇ توختاگۇلسكىيگە سۋېت بار ۋاقتىدا، ئۇ سوۋېتسكىي سويۇز ۋاقتىدا سالغاندىكى بۇ تاشكەنتتە دىسپېتچېرسكىي ئۇپراۋلېنىيە باشلايدىغان يېرى. خوش، خوش، شۇنى، خوش. ئاتامبايېۋ پرېزىدېنت بولغاندا كولسېۋات قىلىمىز دەپ، بىرسى ئوش تەرەپتە، بىرسى كېمىن تەرەپتە. شۇنى كولسېۋات قىلغانغا ئۇنىڭغىمۇ 389 مىڭ مىليون دوللار ئالغاندا. شۇنداق قىرغىزىستاننىڭكى خىتايغا ھازىر 2 مىلياردتەك پۇل قەرز. خوش. ئەمدى يەنە يول ياساشقا، يەنە يول ياساشقا 10 پىروتسېنت، 15 پىروتسېنت خىتاي گرانت قىلىپ بېرىدۇ. قالغان پۇللىرىنى پىروتسېنت بىلەن بېرىدۇ-دە. ئەمدى مەن قوشۇپ قويىدىغان يېرىم، مانا بىزدە، قىرغىزىستاندا تۆت پرېزىدېنت ئالمىشىپ كەتتى. خوش، خوش. ھازىر ئاخىرقى 2 يىل خىتاينى كىرگۈزمەيۋاتىدۇ بۇ يەرگە. خىتاي خەلقىنى. قىرغىز خەلق بىلىدۇ. شۇ شەرقىي تۈركىستاننى ئاشۇنداق ئۇيغۇرلارنى خىتاي بېسىۋالغان دەپ، ئەشەدىن كەلگەن شوپۇرلار ھەممىسى كېلىپ دەپ بېرىدۇ بولۇۋاتقان ئىشلارنى. شۇنىڭ ئۈچۈن بىلىپ، مانا بىزدە نارىندا خىتاي ئاشۇ نېمە شەھەر سالىمىز دېگەن، لىنگۋىستىكىي سېنتىر دەپ قويىدۇ. زاۋۇت، 30 مىڭ ئادەمگە شەھەر سالىمىز دېگەن. بۇنى ئاۋۇ ياركەنت تەرەپكە سالدىغۇ. شۇنى خەلق سالغۇزمىدى. شۇنىڭغىمۇ 500 مىليون پۇل خەجلەپ، سودا بولسۇن دېگەن، شۇنى خەلق، ھازىر 2 يىل بولدى دەۋاتىمەنغۇ. قىرغىز خەلقى ئاشۇ مىتىنگ قىلىپ چىقىپ، خىتايلارنى ئانچە كىرگۈزمەيدۇ ھازىر بۇ يەرگە. ھازىر ئاخىرقى سىياسەت، رۇسىيەدىن جىرۇي دېگەن ئالتۇن يەرنى خىتاي ئالىمەن دېگەن. خىتاي بەرمەس، رۇسىيەگە بەردى. ھازىر مەن كۆرگەنسەن تېلېۋىزوردا رۇسىيە ئاچتى شۇنى، ئالتۇننى. ھازىر مانا خىتاي يەنە پۇل بېرەي دەۋاتىدۇ. ئەمدى خىتايغا مانا يېڭى كەلگەن پرېزىدېنت بارمىدى تېخى؟ بىرىنچى بېرىشى رۇسىيەگە باردى. خوش، خوش. ئىككىنچى بېرىشى ئۆزبېكىستان، قازاقىستانغا باردى. ئەمدى خىتاي چاقىرىۋاتىدۇ. خىتايغا بارسا، خىتايدىن پۇل ئېلىش كېرەك. يەنە قىرغىزىستان، يەنە قەرز بولۇپ، ۋاقتى يەر بېرىش كېرەك. ھازىر بۇلار تالىشىۋاتقان يەر تالىشىۋاتىدۇ. بۇلار ئۇنداق مۇنداق يەرلەرنى ئالمايدۇ بۇلار. بۇلار ئالسا بىزنىڭ توپ بار يەرنى ئالىدۇ خىتاي. ئەشەگە پۇل قوشقاندا بۇلار. شۇنىڭ ئۈچۈن ھازىر يېڭى كەلگەن پرېزىدېنت سادىر جاپاروف دەۋاتقان سۆزى ئۇنىڭكى. پۇل يىغىپ، بىر ئامال قىلىپ، مۇشۇ 2 مىليارد پۇلدىن خىتايدىن قۇتۇلۇپ كەتسەك، بىز شۇ ۋاقىت ئېكونومىكىمىزنى باشقا ياققا كۆتۈرەتتۇق دەۋاتقان سۆزدە. خىتايغا ھەم ئۆچ دەيدىغۇ بۇ سادىر جاپاروۋنى ھازىرقى يېڭى باش. سادىر جاپاروفنى ئەمدى بىزدە بۇ يەردە ئورتا ئازىيا بويىچە ئەڭ دېموكراتىچېسكىي نېمە رېسپۇبلىكىدا. بۇ يەردە پرېزىدېنتلارنى تۆت دەيۋەتتى دېدىمغۇ. سادىر جاپاروف ئۆزى ئاشۇ نېمىدە تۇغۇلغان. شەرقىي تۈركىستان تۇغۇلغان. ئاتا-ئانىسى 67-يىلى مەيگە چىققان. 67-يىلى چىققان. خوش. ئۇ ئۇشۇ 78-يىلى مەشەدە تۇغۇلغان. 10 بالا تۇغۇلغاندا. شۇنىڭ ئۈچۈن بۇ بىلىدۇ. ھەممە تارىخنى، نېمە ئۈچۈن ھەممىنى بىلىدۇ. خىتايغا شۇنىڭ ئۈچۈن، نو، خىتاي بۇ چېگراچىدا بىز بىلەن. شۇنىڭ ئۈچۈن بۇ ھازىر بىر ئامال خىتايدىن پۇل ئالمايلۇق، خىتاينىڭ قەرزىنى بېرىۋېتەيلۇق. نېمىدە، نارىندا بىر تاغ بار. ستراتېگىچېسكىي ئوبيېكت دەپ، شۇ يەردە بىر قورال ئىشلەيدىغان نېمە باركەن، سىريو باركەن. شۇنى خىتاي سورىسا، خەلق بەرگۈزمەيدۇ شۇنى. بەرمەيمىز دەپ. ھازىر مانا قىرغىزىستان ياخشى يولغا چۈشتى. ياخشى يول بىلەن كېتىپ بارىدۇ. دەۋاتقان سۆزلىرى خىتايدىن پۇل ئالمايلى دەپ، خەلق بىز ئۆزىمىز يىغىپ، پۇل بېرىپ، خىتايلار راسچوت قىلىۋېتەيلى دەپ شۇنداق قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتايلارنى كىرگۈزمەيدۇ بۇ ياققا ھازىر. سودىگەرلەرنى. چەكلىۋەتتىمۇ ھازىر يەنى؟ چەكلىمىدى. خەلق ئۆزى كىرگۈزمەيدۇ. ھە، خەلق چېگرادىن ئۆتسە، خەلق بىزدە، بۇ يەردە خەلق قاتتىق چىقىدۇ. توغرا، توغرا. ئۆتكەندە خىتاينىڭ كانلىرىغىمۇ نامايىش قىلىپ خەلقلەر. قىرغىز خەلقى ئۆزى، بۇ بىزنىڭ ئۇيغۇرلار بىلەنمۇ قىرغىزلار يامان ياخشى تۇرىدۇ. يەنە مانا ۋەتەندىن چىققان ئۇيغۇرلار جىق ئىشلەيدۇ بۇ يەردە. خوش، خوش. ئۇلار گەپ قىلمايدۇ. ئادەم دەيدۇ، بىز ئۇيغۇر تۇغقانلىرىمىز دەپ سۆزلەيدۇ. بۇ يەردە پاتامىز ئۇيغۇر بالىلار، كىنودا ئىشلىگەن بالىلار، ئارتىس بالىلار، چوڭلارنىڭكى، چىڭگىز ئايتماتوفلارنىڭكى، سۆيۈمقۇل چوقمۇروفلارنىڭكى ئاياللىرى ئۇيغۇر بولغاندا بۇرۇن. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئۇيغۇر ئۆرپ-ئادەتنى ياخشى بىلىدۇ. ئۇيغۇر خەلقىگە ياخشى قارايدۇ. بىز ياخشى تۇرىمىز. چۈشەندىم. كۆپ رەھمەت، ئىنشائاللا مۇشۇنداق تېخىمۇ بەك گۈللىنىپ داۋام قىلسۇن. خىتاينىڭكى قانچىلىك دۈشمەن ئىكەنلىكىنى تېخىمۇ بەك تونۇيدىغانلار كۆپ چىقسا ياخشى. مۇشۇ يەردە قەھرىمان ئاكامدىن بىر مۇشۇ قەھرىمان ئاكام ئاباي، مەسىلەن، ئىككى مېھمىنىمىز ھازىر بۇ سۆھبەتنىڭ بېشىدىلا، دوكتور ئەركىن ئەكرەم بىلەن دوكتور پەرھات قۇربان تەڭرىتاغلى. ئوتتۇرا ئاسىيا دېدىڭلار. كىم؟ قەھرىمان ئەپەندىم بولسا مەركىزىي ئاسىيا دېدى. مۇشۇ مەسىلە مەن، شۇ سۆزلەپ بولۇۋاتقاندا مەن قەھرىمان ئەپەندىم بىلەن 2019-يىلى مۇشۇ تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا بىر سۆھبەت قىلغانتىم. بۇ يەردىمۇ بىر مۇشۇنىڭكى تىلغا ئېلىنغانتى. مەركىزىي ئاسىيا دېيىشىمىز كېرەك. ئوتتۇرا ئاسىيا دېگەن ۋاقتىدا، چۈنكى قازاقىستان ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ دېگەن بىر سۆھبىتىمىز بولغانتى سىز بىلەن. شۇڭا مۇشۇ ئاتالغۇ مەن تورلارغا قارىساقمۇ، مەسىلەن، ھەم مەركىزىي ئاسىيا دەپمۇ خەۋەرلەردە، ماقالىدە تىلغا ئېلىنغان يەرلەر باركەن. ھەم ئوتتۇرا ئاسىيا دەپمۇ بار، مەسىلەن. بۇ ئۇقۇم، مەسىلەن، قايسىنى، مەركىزىي ئاسىيامۇ، ئوتتۇرا ئاسىيامۇ، بۇ ئاتالغۇنىڭ پەرقى نېمە ئوتتۇرىدىكى؟ سىزدىن ئاڭلىساق قېنى، قەھرىمان ئەپەندىم، بىراز. بۇنى مۇنازىرە ئۈچۈن ئەمەس. سوۋېت ئىتتىپاقى دەۋرىدە رەسمىي ئوتتۇرا ئازىيا، رۇسچە، ۋە قازاقىستان دېگەن ئاتالغۇنى قوللانغان. بۆلۈپ. چۈنكى بۇ ئوتتۇرا ئازىيانى، يەنى تۈرك خەلقلىرىنىڭ ۋەتىنىنى رۇسىيە ئىشغال قىلغاندا، بىرىنچى قازاقلار بەزى يەردە ئۆزلىرى قوشۇلغان، ئىككى، مەسىلەن، كىچىك يۈز بىلەن ئوتتۇرا يۈز، چوڭلىرى قارشىلىق قىلغان. مۇنۇ مۇستەقىللىق ئالغاندىن كېيىن، مۇشۇ بەش دۆلەتتە مەركىزىي ئازىيا چىقتى. بۇ گورباچيوف دەۋرىدە ئالىملار تەرەپتىن رەسمىي قويۇلۇپ تەستىقلاندى. شۇنىڭ ئۈچۈن ما يەردە سىلەر ئەگەردە گەپ بۇ دۆلەتلەر توغرىلىق بولۇۋاتقاندىكىن، بۇ يەردە ئوتتۇرا ئازىيا دېسەڭلار، قازاقلارغا بۇ ئىنتايىن ياقمايدۇ. ياقمايدۇ. قازاقىستاننى چىقىرىۋەتكەن بولىمىز. قازاقىستان ھازىر مەركىزىي ئازىيا دەيدۇ. مېنىڭ چۈشەنچەم ۋە كۆپلىگەن مەن بىلىدىغان ئالىملار، رۇسلار ۋە رۇس تىلىغا تەرجىمە قىلغان ئالىملار مەركىزىي ئازىيا دېگەن ئۇقۇمغا جۇغراپىيە نۇقتىئىنەزەردىن بايكالدىن كاسپىي دېڭىزىگىچە، سىبىرىيەنىڭ جەنۇبى كۇلۇندىيە ئويمانلىقى بار. ئۇنىڭدىن ئافغانىستان، پاكىستان. يەنى مەركىزىي ئازىياغا بىز ئۇيغۇرلاردىن باشقا، ئۇيغۇرلار ئىچىدە، ئوتتۇرىسىدا تىبېت، ئافغانىستان، پاكىستان كۆپىسى، ھەتتا ئىراننىڭ شىمال تەرىپى مۇشۇنىڭ ئىچىدە. رۇسىيەنىڭ ئالتاي، تۇۋا ۋە ھاكازا مەركىزىي ئازىيادا. ھە. خوش. ئۇنداق بولسا، دوكتور ئەركىن ئەكرەم، سىزدىنمۇ مۇشۇنىڭكى پەرقىنى بىر، نورمالدا، مەسىلەن، ئىنگلىزچىنى قارىسا، مەسىلەن، ئوتتۇرا بىلەن مەركەز، ئەمدى كىم قەھرىمان ئەپەندىمنىڭ دېيىشى بويىچە قازاقىستاندىن چىقىرىۋېتىپ قارايدۇ، قازاقىستان بۇنىڭ ئىچىدە ئەمەس دېدى. بۈگۈن مەن خەرىتىلەر ئۇ يەر بۇ يەر قارىساق، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى دېگەندە قازاقىستانمۇ بار، تىلغا ئېلىنىۋاتىدۇ بۇ مەسىلىمۇ. سىز بۇنىڭ قانداق قارايسىز بۇ پىكىرگە؟ ھازىرغىچە ئۈچ خىل ئوتتۇرا ئاسىيا ئۇقۇمى بار. بىرسى تارىخىي ۋە ماۋۇ مەدەنىيەت، كۈلتۈر. بۇ بولسا مۇشۇ خىتاي سىرتى بىلەن مۇشۇ نېمىگە، كاسپىي دېڭىزىغىچە، ماۋۇ شىمالىي ئافغانىستان، مانا جەنۇبىي تەرەپتە. پۈتۈن مۇشۇ رايون ھەممىسى ئوتتۇرا ئاسىيا دەيدۇ. تۈركىستان ئۇقۇمى مۇشۇنىڭغا، نېمە دەيمىز، ماس كېلىدۇ. ئىككىنچى بىر خىل ئوتتۇرا ئاسىيا، يەنى مەركىزىي ئاسىيا، بۇ رۇسلارنىڭكى تونۇغان بۇ ئوتتۇرا ئاسىيا ئۇقۇمى بار. بۇ بولسا، ئەبەي قەھرىمان ئاكامنىڭ دېگىنىدەك، قازاقىستاننىڭ جەنۇبى مۇشۇ ئوتتۇرا ئاسىياغا كىرىدۇ، شىماللىرى كىرمەيدۇ. خوش. بۇ خىل بىر كۆز قاراش بار. غەربتە بۇ خىل ئىشلىتىشنى ئىشلەتمەيدۇ. خىتايمۇ بۇ خىل ئىشلىتىشنى ئىشلەتمەيدۇ. ئۈچىنچىسى بولسا، ماۋۇ 1991دە ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەر ھەممىسى مۇستەقىل بولۇپ بولغاندىن كېيىن، ئوتتۇرىغا چىققان يەنە بىر ئوتتۇرا ئاسىيا دېگەن ئۇقۇم بار. بۇ بولسا مۇشۇ بەش ئوتتۇرا ئاسىيا دۆلەتتىن تەشكىل تاپقان ئوتتۇرا ئاسىيا. ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان ئوتتۇرا ئاسىياغا كىرمەيدۇ دېگەن گەپ، ئافغانىستانمۇ كىرمەيدۇ دېگەن گەپ. ئەمما شۇنداق بولغان تەقدىردىمۇ مۇشۇ ئامېرىكا تەرەپ، مىسالغا، 1998دىن كېيىن بىر چوڭ ئوتتۇرا ئاسىيا دېگەن بىر ئۇقۇم ياراتتى. ئۇ ئۇقۇم بولسا ئافغانىستاننى، بۈگۈنكى بەش جۇمھۇرىيەتنى قېتىپ چوڭ بىر ئوتتۇرا ئاسىيا. كېيىنكى زاماندا ئۇنى تېخىمۇ كېڭەيتىپ، مۇشۇ پاكىستاننىمۇ مۇشۇنداق قېتىۋېلىپ قىلىشقا باشلىدى. دېمەكچى بولغىنىم، ئەمدى ھەر دەۋردە ھەر دۆلەت ئۆزىنىڭكى كۆز قارىشى ۋە يادا مەنپەئەتلىرىگە قاراپ ئۇنى ئاشۇ ئۇقۇم ياساۋاتىدۇ. 1991دىن كېيىن يەنە بىر ئۇقۇم يارىتىلدى. مەركىزىي ئاۋراسىيا. بۇنى ئەمدى مۇشۇ ئامېرىكىنىڭكى تۈركولوگىيە بىلەن شۇغۇللانغانلارنىڭ قويغان ئىسمى. بۇمۇ بىر ئۇقۇم بولۇپ كەتتى. مۇشۇ 1985تىن كېيىن يەنە مۇشۇ ئامېرىكىدا بۇنى ھېلىقى تېخىمۇ كەڭ دائىرىدە ئىشلەتتى، ئەمما بۇ ئۇقۇمنى ئەسلىدە 1930لاردا ئىشلەتكەن. 1950لەردە ماۋۇ ئامېرىكىنىڭكى جېئولوگىيە مۇتەخەسسىسى دەيلى، لاتىمورى. خوش. ئۇ، بۇ نېمە دېگەندە، ئىچكى ئاسىيا. شۇنىڭغا مەن، مېنىڭچە، ئەمدى بىر تارىخچى ھەمدە ئىستراتېگىيە مۇتەخەسسىسى سۈپىتىمدە، مەنچە ئاشۇ ئىچكى ئاسىيا دېگەننى ئىشلىتىش توغرا كېلىدۇ دەپ، يەنى پايدىسى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئەۋەل مەن دېگەندەك، باشتا ئەنگلىيەلىكلەر ئوتتۇرا ئاسىيا دېگەن ئىسىمنى قويدى. Central Asia ئۈچۈن. ئوتتۇرا شەرقنى باشلاپ قويغان. بۇ ئۆزىنىڭكى نۇقتىئىنەزەردە قويدى. ئەۋەل مەن دېدىم، رۇسلارمۇ ئۆزىنىڭ نۇقتىئىنەزەردە قويدى. خىتايمۇ شىيۈ دەپ ئۆزىنىڭكى نۇقتىئىنەزەردە قويدى. ھەممىسى ئاشۇنداق قويدى. ئەمما ئىچكى ئاسىيا دېگەن ۋاقتىدا بۇ خىتاي، رۇس ۋە يا باشقىنىڭ نۇقتىئىنەزەردىن ئەمەس، ئاشۇ رايوننىڭكى خەلقىنىڭكى نۇقتىئىنەزەردىن قاراش. مىسالغا، 85تىن كېيىن ئامېرىكىنىڭكى مۇشۇ مانچۇر تارىخچىلىرى مۇشۇ ئىسىمنى جىق ئىشلىتىشكە باشلىدى. ئىشلىتىشنىڭ سەۋەبى، ئوتتۇرا ئاسىيا رايونى، شەرقىي تۈركىستان رايونىنى خىتاي مەركەزلىك قارىمايمىز. بىز مۇشۇ يەرلىك خەلقنىڭكى كۆزى بىلەن قارايمىز. شۇنىڭغا خىتاي تارىخىدىكى ھېلىقى خىتاي مەركەزلىك تۆت تەرەپكە يېيىلغان بىر تارىخ ئەمەس. مۇشۇ رايوندا ياشىغان خەلقنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى ئاڭلىتىش دەپ، بۇ جەھەتتە خېلى بىر نەتىجە ئالدى. چۈنكى بۇلار يالغۇزلا خىتاي مەنپەئەتچى مەنبە ئىشلەتمەيدۇ. مىسالغا، مانچۇچە مەنبە ئىشلىتىدۇ، يەرلىك خەلقنىڭكى تىلىنى ئىشلىتىدۇ، رۇسچە، ئۆزبەكچە، ئۇيغۇرچە، پۈتۈن ئاشۇ رايوندىكى تىلنى ئىشلىتىدۇ، موڭغۇلچە دېگەندەك. تىل بىلەن تەتقىق قىلغاندىن كېيىن، ما ئىچكى ئاسىيا تېخىمۇ بىزگە ياقىدىغان بىر ئىسىم. يەنى بىز خىتاي بىلەن بولغان بىز رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتتە مۇنداق كۆرۈلدى. ئەمما ئەبەقە دېگەن ئۇقۇملار باشقىچە كۆرۈلدى. مىسال، تۈركىيەدە تۈركىستان دېگەن ئۇقۇمنى جىق ئىشلىتەتتى. زېكى ۋېلى توگانمۇ بۇ ھەقتە بىر تەتقىقاتىمۇ بار. ئۇ ئەبەمەن دېگەن ھېلىقى تارىخىي ۋە كۈلتۈر بىلەن مۇناسىۋەتلىك ئوتتۇرا ئاسىيادا تۈركىستاننى ئاشۇنداق ھېلىقى ئۆزدەشلەشتۈرۈپ قىلدى. شۇنىڭغا بۇ بىزنىڭكى ياشاۋاتقان بۇ رايون ھەققىدە خىلمۇ خىل ئۇقۇملار بار. خىلمۇ خىل تەبىرلەر بار. شۇنىڭغا بىر خىللاشتۇرۇش لازىم دېگەن ۋاقتىدا، مەنچە ئىچكى ئاسىيا دېسە، ئاۋۇ خىتايدىن، رۇستىن، ھىندىستاندىن، ئەنگلىيەدىن قۇتۇلغان. ئىچكى ئاسىيا دېگەن ۋاقتىدا مۇشۇ بەش تۈرك جۇمھۇرىيىتى، شەرقىي تۈركىستان ھەممىنى ئۆز ئىچىگە ئالدى يەنى. موڭغۇلىستان، مانچۇرىيە، تىبەت، شەرقىي تۈركىستان، نېمە، ئافغانىستان، ئوتتۇرا ئاسىيا دېگەندە ھەممىسى. ھە، ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالدى. ۋاقىت ئۈچىنچى بىر قىسىم چىقتى مانا ئەمدى. دېمىسىمۇ بەزىدە مۇنداق ئىككى خىل شەكىلدە گوگولغا يازسىمۇ ھەم مەركىزىي ئاسىيادا بىر مۇنچە نەرسە چىقىدىكەن، ئوتتۇرا ئاسىيا دېسىمۇ بىر مۇنچە نەرسە چىقىدىكەن. بىر خىل كاللىنى ئېلىشتۇرىدۇچۇ مۇشۇ ئاتالغۇ مەسىلىسىمۇ. ھەم سىز دېگەندەك بۇنداق يازساق بەلكىم، ۋا بۇ نېمە دەپ، بۇ نە بۇ دەپ بىزگە گەپ قىلىشى مۇمكىن بەلكىم نۇرغۇن كۆرۈرمەنلەر. بۇنىمۇ ھەقىقەتەن چۈشىنىش كېرەككەن. كۆپ رەھمەت. خوش، ئۇنداق بولسا، ئەمدى مۇشۇ تېخىمۇ بەك ئېچىپ پاراڭلاشساق. قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، تۈركمەنىستان، بۇلار خىتايغا قانچىلىك قەرز دېگەندە، ئەمدى بۇ تەكشۈرۈپ باقساق، ھەقىقەتەن قىرغىزىستاننىڭ تاشقى قەرزى 4 مىليارد 500 مىليون ئامېرىكا دوللىرىغا يەتكەنلىكى، بۇ تېخى مۇشۇ ئۆتكەن يىل 11-ئايدىكى مەلۇماتنى كۆردۈم. 40 پىرسەنتى مۇشۇ قەرزنىڭكى خىتايغا تەشكىل قىلىدىكەن ئەمدى. تاجىكىستان بولسا ئالغان قەرزىنى قايتۇرالماي، زېمىننىڭ 2 پىرسەنتىگە يېقىن يېرىنى خىتايغا بېرىشكە مەجبۇر بولغانلىقى، تاجىكىستاننىڭ 60 پىرسەنتىگە يېقىنى، ئۆزىنىڭ يەرلىك خىراجىتىنىڭ 60 پىرسەنتىگە يېقىنى خىتايغا قەرز ئىكەنلىكى، قىرغىزىستاننىڭ 40 پىرسەنت، قازاقىستاننىڭ بولسا 20 پىرسەنتى توغرا كېلىدىكەن ئەمدى. مۇشۇنداق، ئاندىن كېيىن ئۆزبېكىستاننىڭمۇ خىتاينىڭ بىر قاتار بانكىلىرىغا 3 مىليارد 300 مىليون دوللار قەرز ئىكەنلىكىنى ئوقۇدۇم. ئاندىن كېيىن مۇشۇ قازاقىستاننىڭ تاشقى ئومۇمىي قەرزى 152 مىليارد 700 مىليون دوللار. شۇنىڭ ئىچىدە 10 مىليارد 200 مىليون دوللار قەرز خىتايغا ئىكەنلىكى بىلدۈرۈلۈپتۇ ئەمدى. مۇشۇ سانلىق مەلۇماتلارنى بىرسىڭلار سۆزلىسەڭلار، قايسىڭلار سۆزلەيسىلىكەن مۇشۇنى؟ مۇشۇنى بىر قانچىلىك قەرز خىتايغا، بۇنى بىر بىلسەك. ئاساسەن، سىزنىڭ توغرا. پەقەت قازاقىستان، بۇ بىراز ئۇنداقراق ئەمەس. قازاقىستان بىرىنچىدىن مۇشۇ دۆلەتلەرنىڭ ھەممىسى مۇشۇ قەرز مەسىلىسىنى مەخپىي تۇتىدۇ. ئېنىق مەلۇمات يوق. ئىككىنچى، بۇنى بۆلۈۋېتىدۇ. دۆلەت قەرزى ۋە شەخسىي كىشىلەرنىڭ قەرزى دەپ. خوش، خوش. دۆلەتنىڭ قەرزى ئەمەس دەپ. ھەر خىل تىجارەتچىلەر ئۇلار بۇلار ئالغانمىش. قازاقىستاننىڭ قەرزى ھازىر شۇ 20 مىليارد دوللار ئەتراپىدا. بۇ ئىنتايىن كۆپ. چۈنكى ئۇنىڭ ئۆزىنىڭ بىر يىللىق ئىشلەپچىقىرىش نېمىسى ياخشى يىللىرى 2017-يىلى 200 مىليارد دوللارغا يەتكەن. ھازىر چۈشۈپ كەتتى. 175، شۇ 170، 175نىڭ قېشىدا. بۇ دۆلەتلەر ھەممىسى بۇ قەرزلەرنى قانداق شەرتتە ئالدى؟ ئۇلارنىڭ قەرەلى، بېرىش شەرتلىرى ئېنىق ئەمەس، يېزىلمىغان. ھەممە گەپ مەشەدە، كېلىشىمدە. ما ئەركىن ئەپەندىملەر، پەرھاتلار ياخشى بىلىدۇ. خىتايدا بىر سۆزنىڭ مەنىسى ئىنتايىن چوڭقۇر. ئىنتايىن نېمە قىلىدۇ. مەسىلەن، ئالايلۇق، خىتاي يەنى تاجىكىستانغا پامىر. پامىردا يېرىمىز بار دەپ. پامىر دېگەن ئۇ يەر تاجىكىستاننىڭ ئۇ تەرىپىگە ئۆتۈپ كېتىدۇ. ئەسلى ئالغان يەر، بەرگەن يەر. ئۇ مۇرغاپ ئەشەدىكى بىر كىچىككىنە تەۋەنى بەردى. مانا، كېلىشىمدە پامىر دەپ شۇ. ئەڭ بۇ دۆلەتلەرنىڭ، مۇستەقىل بىزنىڭ قېرىنداش دۆلەتلەرنىڭ، بىزنىڭ ئىستىقبالىمىز باغلانغان دۆلەتلەرنىڭ پاجىئەسى خىتايغا قەرزدە. ئەمدى بۇ خىتاي شۇنچىلىك ئىسسىق كۈچ بىلەن، سىلىق كۈچ بىلەن كىرىۋالدىكىن، كۇڭزى ئىنستىتۇتلىرى يان بىر، يان بۇ ئوقۇش، مەسىلەن، بىر قازاقىستاندىن بۇنىڭ نېمىگىچە، پاندېمىيەگە، ۋاباغىچە خىتايدا 80-90 مىڭ بالا ئوقۇدى. شۇ جۈملىدىن بىخەتەرلىك ئورگانلىرىنىڭ ئاكادېمىيەلىرىدە ئوقۇدى. سىلەر بىلىسىلەرغۇ، بىزگە قارىغاندا ياخشى بىلىسىلەر. خىتاي قانداق ئۇلارنى ئوقۇتىدۇ، نېمىگە ئوقۇتىدۇ، قانداق تەربىيەلەيدۇ. ئەلۋەتتە. بۇ دۆلەتلەردىكى ئاقسۆڭەكلەرنى، تىجارەتچىلەرنى، بۇ دۆلەتتىكى ئاممىۋى ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ خادىملىرىنى، مۇشۇلارنىڭ كۆپىسىنى ئۆزىگە مايىل قىلىپ بولدى. شۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، ھازىرقى كۈندە ئۇيغۇرلارغا قارشى نى-نى ماقالىلەر، ئۇيغۇر مەسىلىسىگە قارشى نى-نى نەرسە چىقىدۇ. شۇڭا مانا باشقىلارنى قويايلى، قازاقىستان تاشقى ئىشلار مىنىستىرى ئۇ ياقتا 1 مىليون 600 مىڭ قازاق بار. قازاقىستان ئۆزىنىڭ ئورالمان ئىستراتېگىيىسىنى ئوتتۇرىغا قويغاندىن بۇيان، 1992-يىلى بۈگۈنكى كۈنگە قەدەر چەت ئەلدىن 1 مىليون 200 مىڭغا يېقىن قازاق كۆچۈپ كەلدى. شۇنىڭ ئىچىدە ئۇيغۇرىستاندىن، شەرقىي تۈركىستاندىن 250-300 مىڭغا يېقىن قازاق كەلدى ئەشەگە. 25-يىلغىچە بار يوقى 80 مىڭنى قوبۇل قىلىش، ئاشۇ بىزنىڭ ۋەتەندىن بۇلار پىلانلىدى. خوش. ماشۇنداق بولۇپ تۇرۇپ، ئاياقتىكى ھەممە مەسىلىنى بىزگە قارىغاندا قازاق ھۆكۈمىتى ياخشى بىلىدۇ. ھەممە ئورگانلىرى بار. تۈركىيەگە ئوخشاش. ياخشى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ، ئۇ خىتاينىڭ ئىچكى ئىشى. بىز خەلقئارا قانۇن پىرىنسىپى بويىچە ئىچكى ئىشىگە ئارىلاشمايمىز دەيدۇ. شۇڭا ھازىر خىتاي مۇنۇ ھازىرقى ۋەزىيەتتە بۇرۇنقىدەك ئەرزان قەرز بېرىشنى، ئوڭغا سولغا تاشلاشنى توختاتتى. شەرتلىرىنى كۈچەيتتى. باغلانغاندىن كېيىن ئۇسۇللىرىنى ئۆزگەرتىشكە باشلىدى. بۇ تەۋەدە ئۆزىگە قوللايدىغان ياكى ئۆزىگە مايىل تەشكىلاتلارنى قۇرۇش، پارتىيەلەرنى قولغا كەلتۈرۈش قاراپ ئىلگىرىلەۋاتىدۇ. مۇشۇنداق. مانا قەرزنىڭ ئەڭ نېمىسى. بۇنى تېررىتورىيەنى قازاقىستان بەرمەيدىغان قانۇن ئېلىپ بولدى، خۇداغا مىڭ شۈكرى، خەقنىڭ بېسىمى بىلەن. ئەمما مۇنۇ نېفىت چىقىدىغان قۇدۇقلارنى، زاۋۇت، فابرىكىلارنى بېرىدۇ. خوش، خوش. قىرغىزىستان، مەن سىزگە دەي، دىلشات ئەپەندىم، ئاۋۇ قۇمتوردىكى ئالتۇن بىر كاننى بېرىۋېتىدۇ. ئۆزبېكىستان ھازىر، مەرھۇم ئىسلام كارىموف ھېچقانداق قەرز ئالمىغان. ئۇ سوتسىيالىزم بويىچە تۇتۇپ تۇرغان. قاتتىق تۇتۇپ تۇرغان. ھازىر ئۆزبېكىستاننىڭ ئالدىدا، ئەپەندىملەر بىلىپ قويۇڭلار. مانداق بۇ ھازىر ئۆزبېكىستاننىڭ تەرەققىياتىنى خىتاينىڭ ياردىمى بىلەن، خىتاي بىلەن ھەمكارلىشىپ قىلىمەن دەپ دېگەن يۆنىلىشكە چۈشتى بۇلار. خىتاينىڭ مەنپەئەتى نېمە بۇ يەردە؟ قوشۇمچە مەنپەئەتى. ئۆزبېكىستاندىكى، مەن بۇ يەردە ئادەم بىلىمەن ياخشى. ئۆزبېكىستاندا پۈتكۈل بايلىقلار، يەر ئاستى، ئۈستى مىدىرمايدىغان ھەممىسى دۆلەتنىڭ قولىدا. سوۋېت ئىتتىپاقى دەۋرىدە ھەممە بايلىق خەلقنىڭ دەتتى، دۆلەتنىڭ قولىدا. بىز كاپىتالىزمغا مېڭىپ، بۇنى بۆلۈپ، بۆلۈپ، بۆلۈپ ئېلىۋالدۇق. ھە؟ خىتاي شۇ دۆلەت ئاتالمىش بايلىقىنى بۆلگەندە، شۇنىڭ كۆپىسىنى ئېلىش تەرەپدارى. ئەمدى ئويلاڭلار، ئۆزبېكىستان نوپۇس 34 مىليون. پۈتكۈل مەركىزىي ئازىيادا 80 مىليون ئەتراپىدا. 34 مىليون نوپۇس. ئەڭ مەركەزىي ئازىيانىڭ مەركىزىدە. ئۆزبەك دىياسپوراسى پۈتكۈل مۇشۇ جۇمھۇرىيەتلەردە ۋە روسىيەدە 2 مىليونغا يېقىن. بۇنى پاندېمىيەدىن بىراز كەتتى. ئۆزبېكىستان مۇشۇنداق بىر كەلگۈسىدە تەسىرلىك، قۇدرەتلىك بولىدىغان بىر دۆلەت. ئىختىيارى خىتايغا بېقىندى، شۇنىڭ قول ئاستىغا كىرىپ كېتىپ بارىدۇ. كىرىشكە تەييار. كۆپ رەھمەت. مۇشۇ سۆزىڭىزگە ئۇلاپلام ھەقىقەتەن ئەمدى ئېچىنىشلىق مەسىلە ئەمدى مۇشۇ. بولۇپمۇ ئىسلام كەرىموفتىن كېيىن بۇ شەۋكەت مىرزىيايېۋ چىققاندىن كېيىن نۇرغۇنلىغان ئىسلاھاتلار ئېلىپ بېرىلىپ، ئۇ يەردىكى خەلقنىڭ بىر خىل ئارام تاپقانلىقى، بۇرۇنقى زۇلۇم بولماي، مەسىلەن. بۇنى مۇشۇ يەردىكى ئۆزبەك قېرىنداشلىرىمىزدىنمۇ ئاڭلاپ كېلىۋاتقانتۇق ئەمدى. ئۆزبېكىستاندىن گەپ چىققان ئىكەن، ئەلۋەتتە، بۈگۈن ئۆزبېكىستاندىن بىراز پاراڭلىشايلى. ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلار نېمە ئۈچۈن جىمجىت؟ دوكتور پەرھات، سىزدىن سورايمىسەم، بۇنى مەن ياۋرو ئاسىيا تورىدا 2019-يىلى ئېلان قىلىنغان بىر ماقالىنى كۆردۈم. بۇ يەردە شۇ ماقالىدە 1989-يىلى ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 36 مىڭ دېيىلگەنىكەن. 2000-يىلغا كەلگەندە بۇ سان 20 مىڭغا چۈشۈپ قالغان ئەمدى. ئەمما بۇ، مۇشۇ مۇتەخەسسىسلەرنىڭ ئىچىدە بىرسى مۇشۇ تاشكەنت دۆلەتلىك ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى ئابلەت خوجايېۋ دېگەن بىر ئادەم بۇنىڭدىن 80 يىل ئىلگىرى ئوتتۇرا ئاسىيادا 1.5 مىليون ئۇيغۇر بارتى دېگەن بىر سۆز باركەن. قازاقىستان ۋە قىرغىزىستاندا ئۇيغۇرلار ئۆز كىملىكىنى ساقلاپ قالالىدى، ئەمما ئۆزبېكىستاندا بۇنىڭغا يول قويۇلمىغانلىقتىن ئۇيغۇرلارنىڭ كۆپ قىسمى ئاسسىمىلياتسىيە بولۇپ كەتتى دېگەن بىر جۈملىنى ئوقۇدۇم. سىز بۇنىڭغا نېمە دەپ قارايسىز؟ ئۆزبېكىستاندا نېمە ئۈچۈن ھېچقانداق بىر ئۇيغۇرلارنىڭكى ئاۋازىنى ئاڭلىمايمىز؟ بۇ يەردىكى ئەھۋاللار قانداق مەسىلەن؟ بۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئەھۋاللارنى يەنە شۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئاكىلارغا سورىساق ياخشى جاۋاب بېرىشى مۇمكىن. بىز 96-يىلى، 1996-يىلى. خوش، خوش. ئۆزبېكىستاندىكى پېشقەدەم سەنئەتچىلەردىن ئۈچ كىشىنى دەۋەت قىلىپ ئەكەلگەن تۈركىيەگە. بۇلار ئۇزۇن مۇددەت شۇ ئۆزبېكىستاندا تۇرغان. ھەممىسى كۆپىنچىسى شۇ ئۆزبېكىستاندىكى سەنئەت ئانسامبىلىنىڭكى پېشقەدەم كادىرلىرى. بىز 96-يىلى شۇ تۈركىيەگە كېلىپ، شەرقىي تۈركىستان سەنئەت گۇرۇپپا بىلەن تۈركىيەنىڭ ھەر خىل شەھەرلىرىگە بېرىپ، پائالىيەت قىلىپ، بىر قانچە ئاي باراۋەر ياشىدۇق بۇلار بىلەن. خوش. بۇلارنىڭ ئىچىدە بىرسى غىجەك چالىدىغان بىر ئۇستازىمىز، ھەتتا 33-يىلى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ مارشىنى بىرىنچى قېتىم ساز بىلەن ئورۇنلىغان كىشى ئىدى رەھمەتلىك. ھەم شۇ جەرياندا ئاڭلىغان پىكىرلەرگە قارىغاندا، ئۆزبېكىستاندا ئۇيغۇرلارنىڭ نوپۇسى تەخمىن قىلغىنىدەك ياكى بولمىسا رەسمىي ئېلان قىلغاندەك ئەمەس. نوپۇسنىڭ كۆپىنچىسى ئۇيغۇر بولغانلىقىنى دېيىلغان. ھەم تارىخچى جەھەتتىن قارىغاندا، زاتەن ئۆزبېك دېگەن ئىسىم بەك كونا بىر ئىسىم ئەمەس ئەمدى. بىزنىڭ ئاۋۇ، مەسىلەن، قەشقەردە خەلق ناخشىلىرىدا ناھايىتى ئوچۇق بىر گەپ بار. قەشقەر يولى گۈلزارلىق، ئەنجان يولى بىر ئايلىق دەپ. دېمەككى، بۇ ئەنجان بىلەن قەشقەر ئارىسى ئايرىم-ئايرىم دۆلەت ئەمەس، بىر يۇرتنىڭ ئىچكى شەھىرىدەكلا تارىختا ئاشۇنداق بىلىمىز، ئاشۇنداق بىلىمىز ئۇنى بىز. خوش. شۇڭا ئۆزبېكىستاندا ئۇيغۇر نوپۇسىنىڭ ئۇنداق 20 مىڭ، 30 مىڭ، 40 مىڭ دېيىش بەك رېئالنى ئەمەس. مەنچە نوپۇسنىڭ كۆپىنچىسى ئۇيغۇر بولۇشى مۇمكىن. كېيىن ئەمدى ھېلىقى بۇ سوۋېتلەر ۋاقتىدا نوپۇس كۈچىنى ئۆزگەرتىپ، مەن ئۆزبەك دەپ يېزغان بولۇشى مۇمكىن، ئەمما ئەمدى ھازىرقى ئۆزبېكىستاندىكى سىياسەت قارىغان ۋاقتىدا رۇسلارنىڭكى نېمىسىدىن بەكرەك ئۇزۇن مۇددەت قېلىپ قالغان بولۇشى مۇمكىن، يەنى ئۇيغۇرلارنىڭ بەزى پائالىيەتلەرنى. يەنى ئۇيغۇرلارنىڭ، دىياسپورادىكى ئۇيغۇرلارنىڭ ئاۋازى قازاقىستانغا نىسبەتەن ئاجىز ئەمدى ئۆزبېكىستاندا. خوش، خوش. ئاجىز. ئۇنىڭ ئەمدى ئۇ ھېلىقى، بەلكىدە ئۆزبەكلەر بىلەن ئۆزىدىكى ئارىسىدىكى پەرقنى بەك گەۋدىلىك بىر پەرق بولمىغاچقا، شۇڭا دۆلەت سىياسىتىنى پۈتۈنلەي ئۆزىگە ھېلىقى دۆلەت سىياسىتىنى قولغا كەلتۈرگەن بولۇشى مۇمكىن. خوش. يا بولمىسا ئەمدى ما قازاقىستاندىكى ئۇيغۇرلارنىڭكى نوپۇسى كېيىنكى 62-يىللاردىن كېيىن بىراقلا كۆپەيگەنلىكى ئۈچۈن ئەمدى شۇ نوپۇسنى ئەمدى ئۆزىچە نوپۇسىمىز ئاز دەپ قاراپ، ئۆزبېكىستاندا كونا نەسىل ئۇيغۇرچە بولۇشى مۇمكىن. كېيىن ئۈچىنچى، تۆتىنچى نەسىلدىن كېيىن ئۆزىنى ئۆزبەك دېگەن بولسىمۇ. ئەمما قازاقىستاندا 62-يىلدىن كېيىن چىققان ئۇيغۇرلار زاتەن كۆپ. شۇڭا مۇشۇ جەھەتتىن قارىغان ۋاقىتتا ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلارنىڭكى تەسىر كۈچى بىراز ئاجىز بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. زاتەن ئەسلىدە ئاجىز ئەمەستى. بىزنىڭكى 90 نەچچە يىل بىزنىڭ ئىسمائىل چىڭگىز ئەپەندى بېرىپ شۇ قازاقىستاندا ئەمەس، ئۆزبېكىستاندا پائالىيەت قىلغان. خوش. يەنى ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلار جىق بولغاچقا، كېيىن ئارىلىقتا بەزى سىياسىي سەۋەبلەردىن كېيىن ئۇ يەردە بىراز بېسىم ئېغىر بولسا كېرەك دەپ قارايمەن ئەمدى. بېسىم ئېغىر بولسا كېرەك. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى ئەھۋاللارنى قارايمىز. بولدى، بولدى. دىلشات ئەپەندىم، سىزنىڭمۇ مۇشۇنىڭغا بىر گېپىڭىز بولسا كېرەك. قەھرىمان ئەپەندىمدىنمۇ ئاڭلىساق، مەسىلەن، بۇ مەيلى قازاقىستاندا بولسۇن، قىرغىزىستاندا بولسۇن، خىتايغا قارشى ئاشۇ خىتاينىڭ، مەسىلەن، لاگېر سىياسىتىدە زىيانكەشلىككە ئۇچرىغان نۇرغۇنلىغان خەلق ئۇ يەرگە چىقىپ، دەۋاسىنى قىلدى، مەسىلەن. ئەمما ئۆزبېكىستاندىن ھازىرغىچە ھېچقانداق بىر گەپ ئاڭلىمىدۇق. نۇرغۇنلىغان ئۇيغۇرلارنىڭكى ئۇ يەردىمۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندا شۇ ئۆزبېكىستانلىق بولۇپمۇ كىرىپ كەتكەنلەر بولۇشى مۇمكىن. ياكى شەرقىي تۈركىستان دەۋاسى مەسىلىسىدە شۇ قەدەر چەكلىنەمدۇ، مەسىلەن، بۇ ئۆزبېكىستاندا؟ ھېچكىم ئاۋازىنى چىقىرالمايدىغان شەكىلدە. ئاباي پەرھات ئەپەندىممۇ دېگەندەك، ئۆز ۋاقتىدا سوۋېت ئىتتىپاقىدىمۇ نۇرغۇن ئۇيغۇرنىڭكى ئۆزىنى ئۆزبەك دەپ تىزىملاتقانلىقىنى كېيىن ئاڭلىغانتۇق بىز ئەمدى نوپۇسقا ئالغان ۋاقىتلاردا. بۇ مەسىلىلەرگە قانداق قارايسىلەر سىلەر؟ دىلشات ئەپەندىم، سىزدىن باشلىساق. مانا، رەھمەت. مانا، مەن 90-يىلى مەن بۇرۇن تاشكەنتكە چىقىپ باراتتىم، ئۆزۈمنىڭ ئىشى بىلەن، كۇلتۇرا تەرەپتىنچۇ. خوش. شۇ ۋاقىتتا ئۆزبېكىستاندا، سوۋېتسكىي سويۇز ۋاقتىدا مەن نېمىنى ئېلىپ قارىسام، 102 900 ئۇيغۇر بار دەپ يېزىپتىكەن، سويۇز ۋاقتىدا. ھازىر مانا بىز قىرغىزىستاننى ئالايلۇق. قىرغىزىستاندا بۇرۇن 58 مىڭ ئۇيغۇر بار. ھازىرغىچە 58 مىڭ ئۇيغۇر دەيدۇ. ھازىر مانا، بىز ئوش تەرەپتە، ئوش تەرەپتە. جالالئابادتا، ئوشتا، قەشقەر قىشلاق دېگەن يەرلەر بار. ھازىر بۇرۇن ئۆزبەك بولۇپ كەتكەنلەر ھەممىسى ئۇيغۇر دەپ يېزىلىپ، 2010-يىلى بىزدە مانا ئوشتىلىقى كىشىلەر قالايمىقان بولدىغۇ. خوش. شۇنىڭدىن كېيىن ھازىر مانا تولكا شۇ جالالئاباد، ئوش، باتكەن تەرەپتە ئۈچ ئوبلاستتا 30 مىڭ ئۇيغۇر چىقىۋاتىدۇ. ئەمدى ئۆزبېكىستاندا مۇنداقتا تارىخنى دەپ بەرسەم، 1921-يىلى تاشكەنتتە ھەممىسى يىغىلىپ، شۇ ۋاقىتتا ئۇيغۇرلار ئۆزىنى ئۇيغۇر دېمەتتى. تارانچى، قەشقەرلىق، تۇرپانلىق دەپ ھېسابلاتتى. شۇ ۋاقىتتا ئورۇسنىڭكى ئاكادېمىكلىرى كېلىپ، تاشكەنتتە ھەممىسىنى يىغىپ تۇرۇپ دېگەن، سىلەر ماۋۇ 1700 نەچچە ئىمپېرىيە ئۇيغۇرسكىي كاگانى يۈگەتكەنكەن، سەن ناتسىيەنى يۈتتۈرۈپ قويدۇڭلار. ھازىر ئۇنداق قەشقەر، تارانچى دېگەن ناتسىيە يوق. ھەممىڭلار بىر ئۇيغۇر دەپ، شۇنىڭ ئۈچۈن مېموراندۇم چىقىرىپ، 1921-يىلدىن باشلاپ سوۋېتسكىي سويۇزدا پاسپورتقا ئۇيغۇر دەپ يازىدىغان بولدى-دە. خوش. شۇ ۋاقىتتا سان قانچە دېدىڭىز؟ 90-يىلى 102 900 ئۇيغۇر بارتى ئۆزبېكىستاندا. 90-يىلى. ئەمدى مانداقتا 50 90-يىل دېدىڭىزغۇ؟ 90-يىلى. مانا 50-يىلدىن باشلاپ، 50-يىل ۋەتەندىن چىققان بىزنىڭ ئاتالىق ئۇيغۇرلار ھەممىسى. شۇنىڭ ئارقىلىق بىزنىڭ ئاتا-ئانىمىزمۇ، بوۋىلىرىمىز چىققان. مانا قەھرىمان ئاكام بىلىدۇ، ھەممىسى ئاتالىق ئارتىسلار، ساياسەتچىلەر، يازغۇچىلار، مانا غېنى باتۇرلارمۇ ئۆزبېكىستانغا چۈشكەن. خوش، خوش. ئۆزبېكىستان قوبۇل قىلغان. ئۇنىڭ كېيىن ئۆزبېكىستاندىن تاراشقا باشلىدى. شۇنىڭ ئۈچۈن ئۆزبېكىستاندا ئىسلام كەرىموف كېيىن ئۆزبېكىستان مۇستەقىل بولغاندىن كېيىن، مانا سامارقاند، بۇخارا تاجىكلار ياشايدۇ. ئۇلارنىمۇ ئۆزبەك دەپ يازغۇزۇۋەتكەن. ئۇيغۇرلارنىڭ ھەممىسى ئۆزبەك دەپ يازغۇزۇۋەتكەن. ھازىر مانا ئۆزبېكىستاندىن، مانا ئەنجان تەرەپتىن كېلىپ، مانا بىزنىڭ ئۇيغۇرنىڭكى ئىتتىپاق گېزىتىنى يەۋاتىدۇ. ئاشۇلار. ئەنجاندا ئۇيغۇرلار يامان جىق تۇرىدۇ. بۇرۇن ئۇلار 20 نەچچە يىل چىققانلار، ئاتا-بوۋىلىرى ئۇيغۇر، ئۆزلىرى تىل بىلمەيدۇ. بۇ قالغانكەن يېزىقلىق، بىز ئۇيغۇر دەپ. شۇ ئۇلار ھازىر شۇ ئۇيغۇرچىلىقنى قىلىۋاتىدۇ. چۈشەندىم. مەن دەپ كەتتىم، بىز ئوشتا، باتكەندە 30 مىڭ ئۇيغۇر باركەن. چۈشەندىم، چۈشەندىم. ئۇنداق بولسا، ھەقىقەتەن قىرغىزىستاندىمۇ جىق دېگەن گەپتە بۇ ھازىر. قەھرىمان ئەپەندىم، سىز بۇنىڭ بىر ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز، ئاندىن كېيىن ھېچقانداق ئاۋاز ئاڭلىماسلىقىمىزدىكى سەۋەب نېمە ئۆزبېكىستاندىن؟ ئەپەندىم ئىنتايىن توغرا دېدى. ئەمما ئۆزبېكىستان ھۆكۈمىتى بۇ ئۆزبەك ئۇيغۇر يامان يېقىندا تىل ئەمتەر. توغرا، توغرا، بەك يېقىن. ئۆزبەك دېگەن نېمە؟ ئۇنىڭ نېگىزى ئاستىنى قارىلىق، قالغان 30-40 پىرسەنتى ھەر بىر دەۋردە قەشقەرىيەدىن پەرغانە ۋادىسىغا ئېقىپ بارغان ئۇيغۇرلار. خوش، مانا شۇ ئۆزبەك. بىرىنچى ئاسسىمىلياتسىيىنى شۇ 20-يىللىرى باشلىدى، 1920-يىللىرى. بۇ يەردە ۋەتەننى ئازاد قىلىش تەشكىلاتى قۇرۇلغان، بىر سۆھبەت پاش بولدى. شۇنىڭ 70 نەچچە ئادەم ئېتىلدى. شۇنىڭدىن باشلاپ ھۆكۈمەت ئۇيغۇرنى سىبىرىيە باشقا ياققا ھايدىغاندا، ئۇيغۇرلار ئۆزبەك بولۇپ يېزىلىشقا باشلىدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بولۇۋەردى ۋە ئىسلام كەرىموف شەخسەن ئۆزۈم ئاڭلىغان. مۇشۇ 97-يىلى غۇلجا ۋەقەسىدىن كېيىن بۇ يەردە قاتتىق بىزدە ھەرىكەت باشلاندى. شۇ ۋاقىتتا ئىسلام كەرىموف دېدى، ئۆزبېكىستاندا بىرلا مىللەت بار، ئۆزبەك، ئۇيغۇر يوق دېدى. ئۇيغۇر مىللىتى يوق دېدى. ئەمدى قاراڭ، بايىقى 1921-يىلى ئەركىن ئەپەندىم، سىزدە مۇمكىن ھۆججەتلەر باردۇ. تاشكەنتتە ئابدۇللا روزىباقىيېۋ دېگەن شەخس بولغان. مەرىپەتچى، ئۆزى كوممۇنىست. مۇشۇ بۈگۈنكى قازاقىستاندىكى ھەممە نەرسىنىڭ ئاساسىنى شۇ سالغان. گېزىت، تېئاتىر، ھەممىسىنى شۇ كىشى قىلغان. شۇ كىشى مەركەزىي ئازىيانى كوممۇنىستلار باشقۇرغاندا تاشكەنتتە تۈركىستان ئاپتونوم جۇمھۇرىيىتى قۇرۇلدى. 18-يىلى. 22-يىلغىچە مەۋجۇت بولدى. تۈركىستان ئاپتونوم جۇمھۇرىيىتى. ھەممىمىز شەرققە قارىدۇق. مانا شۇ تۈركىستان ئاپتونوم جۇمھۇرىيىتىدە ئابدۇللا روزىباقىيېۋ بۆلۈم باشلىقى بولدى. مىللەتلەر بۆلۈمىنى باشقۇردى. شۇ كونفېرېنسىيە ئاچتى. موسكۋادىن ئالىملارنى چاقىرىپ ئەكېلىپ، ئاچقۇزۇپ، ئاخىرقى چوڭ ستاتىستىكا چار رۇسىيەدە 1889-يىلى بولغان. ئۇنىڭدىن كېيىن ستاتىستىكا بولمىغان. شۇ كونفېرېنسىيىنىڭ پروتوكولى ھازىر يېپىق، ھېچ يەردىن تاپالمايسىز. شۇنداق يېزىلغان. خوش. ھازىرقى ئۆزبېكىستان، ئۇ ۋاقىتتا خىۋا، بۇخارا، ھەممىسى مۇنداق كېلىدۇ. بىر بولۇپ 600 مىڭ ئۇيغۇر. يەتتىسۇ 250 مىڭ ئۇيغۇر دەپ يېزىلغان. يەتتىسۇ ئەمدى قازاقىستاندا قالدى، قالغان ھەممىسى ئۆزبېكىستان نېمە؟ ئۆزبېكىستان ئۇ قوقان خانلىقى، خىۋا خانلىقى، بۇخارا ئەمىرلىكى. ھە، ھەممىسى مانا شۇ ئۆزبېكىستاندا. 21-يىلقى كونفېرېنسىيەگە ئۇيغۇرىستاندىن، غۇلجىدىن، قەشقەرىيەدىن، ھەممە يەردىن 30غا يېقىن ئادەم كەلگەن. سامارقاندتىن 10 ئادەم كەلگەن. بۇخارادىن، ئويلاپ قاراڭلار. ئەندىجاندىن بىر ۋەكىللەر ئۆمىكى كەلگەن. شۇنىڭ بىلەن ئالتىشەر جۇڭغارىيە ئۇيغۇر جۇمھۇرىيىتى قۇرۇش توغرۇلۇق تەشكىلات قۇرغان. ئازاد قىلىپ، ئازاد قىلىمىز دەپ. شۇ قەغەزلەرنى جۆندەپ لېنىنغا ئاپارغان ئابدۇللا روزىباقىيېۋ. لېنىن ۋاقتىدا چالا ئۆلۈك. شۇنىڭ بىلەن رۇدزتاك، ئانكېيىن تاشقى ئىشلار مىنىستىرى ۋە دزېرژىنسكىيلار بۇ ئىشنى قاراپ، ياق، ما خىتاي، دېمەك، بۇ ئىشنى تۆۋەنگە تاشلايدۇ-دە، شۇنىڭ بىلەن ئابدۇللا روزىباقىيېۋنى موسكۋادا ئېلىپ قېلىپ، كومىنتېرندا ھەممە يەردە ئىشلەپ، ئابدۇللا روزىباقىيېۋ بىلەن بىلىپ قويۇڭلار، ئەخمەتجان قاسىمى ئۇچراشقان، شەرقشۇناس ئىنستىتۇتتا ئوقۇۋاتقان ۋاقتىدا. ئىككىسى بىرلىشىپ لېكسىيەلەرنى يازغان. 37-يىلى ئابدۇللا روزىباقىيېۋنى ئېتىۋېتىدۇ. مانا بۇ ستاتىستىكا. ئەمدى ھازىر نېمىشقا ئۇيغۇرلار ئازىيىپ كەتتى؟ بۇ باشقىلارنى بىلمەيمەن، قازاقىستان 1991-يىلى مۇستەقىللىقنى ئالغاندا، قازاقىستاندا قازاقلار 43 پىرسەنت. ھازىر 74 پىرسەنت. قازاق دۆلىتى. خوش. ئەمدى ئۇ تەرىپىنى ئۆزۈڭلار ئويلىنىڭلار. 1962-يىلى غۇلجا قانلىق پاجىئەسىدىن كېيىن مۇشۇ چېگرادىن، غۇلجىدىن تا ئاۋۇ چۆچەك ئالتايغىچە ماشاق ئۆتكەنلەرنىڭ سانى 200 مىڭغا يېقىن. خوش. قېنى ئۇ ئۇيغۇرلار؟ قازاقىستاندا يېرىم مىليون بار. رەسمىي ستاتىستىكا 260 مىڭ. ئەمدى قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ مۇنۇ مىللىي ئازادلىق ھەرىكىتى نېمىشقا ئاكتىپ، جانلىق ئەمەس دېسەڭلار، بۇ بىرىنچى 92-يىلدىن كېيىن بىر سىياسەت. ئىككىنچىسى، قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ، مەسىلەن، مائارىپ بىر سىستېما. 63 مەكتەپنىڭ 11 تازا، قالغىنى ئارىلاش، 15 مىڭ گېزىت، ھۆكۈمەتنىڭ چىقىدىغان، 16 مىڭلىق تىراژ بىلەن ئۇيغۇر تېئاتىرى ۋە ھاكازا، ۋە ھاكازا، 100دىن ئوشۇق ئالىملار، ئۇ بۇ، ئۇيغۇر يازغۇچىلار ئىتتىپاقى. ئۇيغۇرلار قازاقىستاندا شۇنداق شەرت قويۇلغان. ئەگەر سەن ئۇ ھەرىكەتتە بولساڭ، مۇنۇلارنىڭ ھەممىسى يوق بولىدۇ. خوش. قازاقىستاندا ئۆزۈڭنىڭ تىل، مەدەنىيەت، مائارىپ، دىن بىلەن مەشغۇل بولساڭ، بىتتى دېگەن شەرت. زىيالىيلار قورقىدۇ. مۇشۇ بىزنىڭ بۈگۈنكى مەۋجۇت پوزىتسىيەنى مەدەنىيەتتە، مائارىپتا يوقىتىپ قويۇشتىن. ساقلاپ قالايلۇق، تەرەققىي قىلايلۇق دەيدۇ. ئەمدى ھازىرقى ھۆكۈمەتنىڭ كۆز قارىشى شۇنىڭدىن بىلىسىلەر. مانا ئاتاجۇرت. قېنى ئۇنىڭ رەھبەرلىرى؟ سايراگۈل ساۋۇتباي. ئۆمۈربەك ئەلى. نېمىشقا مۇنۇ ۋەتىنىنى تاشلاپ چەتكە كەتتى؟ ۋەتەنگە چىقتىغۇ ئۇلار. ئاشۇنداق ئىش. چۈشىنىشلىك بولدى ھەقىقەتەن. دېمەك، يەنە ئۆزبېكىستاندا تېخىمۇ بەك چوڭ بىر بېسىم بار دېگەن گەپتە. چۈنكى نېمىلا بولمىسا ئەمدى قازاقىستان، قىرغىزىستان بۇ يەردە يول ئوچۇق ۋاقىتلاردا، يەنى مەيلى ئۆزبەك دەپ يېزىلىپ كەتكەن بولسىمۇ، بىزنىڭ ۋەتەن بىلەن مۇناسىۋەتكە كىرىپ چىقىش مۇناسىۋەتلەر بولىدۇ ئەمدى. بىزنىڭ ۋەتەندە نۇرغۇنلىغان ئۇرۇق-تۇغقانلىرى بەلكىم ھازىرقى مۇشۇ لاگېرلاردا يېتىۋاتقانلار باردۇ، ھازىرغىچە بىرەر سىنىڭ چىقماي ئۇنداق گۇۋاھلىق بېرىپ ياكى ئۇرۇق-تۇغقىنىنىڭ ئىز-دېرىكىنى قىلمىغانلىقى، ھېچقانداق بىر گەپ بولمىغانلىقى ئەمدى ھەقىقەتەن ئويلاندۇرىدۇ ئادەمنى. سىز قول كۆتەردىڭىز، قەھرىمان ئاكا. 1997-يىلى مەن ئاكتىپ قاچاقلار بىلەن بىللە بولدۇم، ياردەم بەردىم، يۈزلىگەن دۆلەتلەرگە چىقتى. قازاقىستان ئۇ ۋاقىتتا شۇ سىياسەتنى تۇتتى. بوپتۇ، سېنى تۈرمىگە تاشلىدى، سېنى قايتۇرمايمىز، ئۈچىنچى دۆلەت چىقىپ كەت. شۇ سىياسەت. ئۇنىڭدىن كېيىنكى سىياسەت پۈتۈنلەي تۇتىدۇ، قايتۇرۇۋېتىدۇ. قازاقىستاندا. بۇ سىياسەت نېمە قىلدى؟ ئىككىنچى، 62-يىلقى چىققانلارنىڭ بۈگۈن ئۆزلىرىنىڭ كۆپىسى يوق، بالىلىرى، نەۋرىلىرى. خوش. ئۇلارنىڭ ئۇ ياققا بولغان تۇغقانلىق ئالاقىسى خېلى سۇسلىشىپ كەتتى. كۆپ نەۋرىلىرىنىڭ بىلمەيدۇ تۇغقانلىرىنى. ئەمدى مۇنۇ ئورالمانلار، 250 مىڭ ئادەم، بۇلارنىڭ 20 مىڭغا يېقىنىنىڭ ئۇ تەرەپتە يا دادىسى ئاپىسى قالغان، بىز مۇشۇ يۇرتتا ئۆلەيلۇق، بالىلىرىم سەن ئاشاقتا ۋەتەنگە چىقىپ كېتىڭلار دەپ، يا خوتۇنى قالغان، يا ئېرى قالغان، ئاشۇنداق، يا بالىلىرى شاقتا ئوقۇۋاتقان، ئۇلار قاغۇز قويۇپ قازاقىستانغا چىققان. ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر نازۇك مەسىلە بار. ئۇنى ئانچە دېمەيدۇ، يازمايدۇ. ئۇ نېمە دېسە، بۇ ياققا قېچىپ، مۇنداق رەسمىي چىققانلار نېمىشقىدۇ خىتاي پۇقرالىقىدىن ۋاز كەچمىگەن. ۋاز كەچمىسەڭ، سەن ياقتا پېنسىيونېر بولساڭ، پېنسىيە ئالساڭ، بېرىپ پېنسىيە ئالغىلى بولىدۇ. خىتاي مانا مۇشۇ شەرتنى قاراپ كۆردىڭىزمۇ؟ شۇنىڭ بىلەن بۇ يەردە بىراز يىلتىز تارتقاندىن كېيىن، بۇلار ئاشاققا بېرىپ، ئۇنى قىلايلى، بۇنى قىلايمىز دەپ بارغاندىن كېيىن، 2016-يىلنىڭ ئوتتۇرىدىن تارتىپ قازاقىستاندا ئايالىنى قالدۇرۇپ قويدى ياكى ئېرىنى قالدۇرۇپ قويدى. قازاقىستان پۇقراسى، ئۆزىمۇ قازاقىستانلىق ھېلىقى پۇقرا، ئاياقتىن چىقمىش قازاقىستان دۆلىتىمۇ باشقا دۆلەتتىن كەلگەنلەرگە پۇقرالىقىدىن چىقمىغۇچە پۇقرالىق سالاھىيەت بەرمەيدۇ. ئاياققا بارغاندىن كېيىن خىتايلار ئۇلارنى تۇتۇپ، ھەممىسىنى لاگېرلارغا، تۈرمىلەرگە تاشلىدى. سوتلاۋەتتى. خوش. مانا مەسىلە. شۇنىڭ ئۈچۈن ئالمۇتا، بۇ قازاقىستاندا بىۋاسىتە ئۆزىنىڭ يا دادىسى، ئاپىسى، يا بالىلىرى، يا ئايالى، يا ئېرى بولغانلىقتىن قاتتىق. ئەمدى ئۇيغۇرلارمۇ بار، بۇ ئاز. ئۇلار جىم كېتىۋاتىدۇ. ئەمما گۈلباھار نېمىدىن، زېلەيلوۋادىن باشقا، كارامەتقۇ مانا گۈلباھار، ئالمۇتلۇق گۈلباھار ئەسلى. ئەنە شۇنداق. ئۇلار بەك ئاز. شۇنىڭ ئۈچۈن بۇ مۇشۇ نازۇك تەرىپى مانا مەشەدە. ئەمما مانا بۈگۈن ئورالمانلار يا، چەت ئەلدە يېزىۋاتىدۇ، خىتاي كونسۇل ئالدىدا بىر ئاي بولدى دەپ. 2 ھەپتە بولدى، كونسۇلخانىدىن نېرى، كونسۇل خىتاي بۇرۇن ئەلچىخانا بار ئالمۇتىدا. مەن ئالتە قېتىم يەردە نامايىش ئۆتكۈزگەن، ئۇ چوڭ كوچىنىڭ بويىدا. كونسۇلخانا تاغ تەرەپتە مۇشۇنداق ئەگرى-توقاي كوچىلاردا ھېچقانداق يېقىن كېلەلمەيسەن، مۇشۇنداق بارغان. ئۇ يەردىن ئاللىقاچان قوغلاپ، بۇلارنى نېرى بىر كوچىغا نامايىش قىلىش، شەھەرنىڭ ئوتتۇرىدىكى چوقان ۋالىخان نېمىسىگە ئەكىپ قويدى. شۇ ئەشەك چىققان مومايلار، خوتۇنلاردىن 10 نەچچىسى بىر ھەپتىدىن 3 ھەپتىگىچە تۇتۇلغان خانىدا يېتىپ چىقتى. خوش، خوش. سولاقخانىدا يېتىپ چىقتى. چېگرادىن قېچىپ چىققان ئىككى، بىر ئايال، بىر ئەخەق. 2 يىل بولدى. خوش، شۇلار چۈشىنىشلىك بولدى، قەھرىمان ئاكا. ئىككىسىنى، ئايالنى ئالمۇتىدا، ئاۋنى نۇر سۇلتاندا ئۇرۇپ، چالا-ھويلا قىلىپ تاشلاۋەتتى. مانا ۋەزىيەت بۇ. چۈشەن. قىرغىز ۋە قازاقىستاننىڭ ئەھۋالىنى بىراز سۆزلىدىڭىز-دە، مەن ئەمدى مۇشۇ ئۆزبېكىستاننىڭ دوكتور ئەركىن ئەكرەم، مۇشۇ، ئەلۋەتتە، قازاقىستاندىكىدەك ۋەزىيەت ئۆزبېكىستاندىكى مەيلى ئاشۇ ئۆزبەك دەپ يېزىلىپ كەتكەنلەر بولسۇن ياكى ئۆزىنى ئۇيغۇر دەپ يازغانلار بولسۇن، ئاخىر كېيىن چىققانلار بولسۇن، بۇرۇن چىققانلار بولسۇن، بىزنىڭ ۋەتەن بىلەن جىددىي سودا، تىجارەت مۇناسىۋەتلىرى، كىرىپ چىقىش مۇناسىۋەتلىرى بارتى. بۇ ئىككى دۆلەتتە ئۇنداق ئۆزىنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ دەۋاسىنى قىلىۋاتقان ياكى شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق ئېرىم ياكى ئۇ بۇ تۈرمىگە كىرىپ كەتتى دەپ قىلىۋاتقانلار ھەر كۈنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز، نۇرغۇنلىغان خەلقئارا ئاخباراتلارغىمۇ چىقتى. نېمىشقا ئۆزبېكىستاندا ھازىرغىچە ھېچقانداق بىر گەپ يوق بۇ توغرۇلۇق، مەسىلەن؟ سىز قانداق قارايسىز بۇنىڭغا؟ مەنمۇ كۆرمىدىم، يەنى خەۋەر بىلەن مۇناسىۋەتلىك بىر ۋەقەنى. بەلكى يوقتۇر. يەنى لاگېرغا سولانغان ئۇرۇق-تۇغقىنى يوق. بەلكى ھۆكۈمەت ئۇنى خالىمايدۇ، ئىستىمەيدۇ. چۈنكى ھازىرقى ئۆزبېكىستان ھۆكۈمىتى ئۆزبېكىستاننىڭكى ئىقتىسادىي تەرەققىياتنى كۈچلەندۈرۈش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. بۇ ئىقتىسادنى كۈچلەندۈرۈش بولمايدۇ، چۈنكى بۇ يەرگە مەبلەغ سېلىش لازىم. بۇ يەرگە تېخنولوگىيە ئەكېلىش لازىم. بۇنى كىم، ئەڭ كۆپ كىمدىن ئەكېلەلەيدۇ؟ خىتايدىن ئەكېلەلەيدۇ. شۇنىڭغا ئۆزبېكىستان خىتاي بىلەنمۇ مۇناسىۋەتنى بۇزۇشنىمۇ خالىمايدۇ، قالغان ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن بولغاندا. شۇنىڭغا بەلكى مۇشۇ جەھەتتىن بىر چەكلىگەنمۇ بولۇشى مۇمكىن دەپ مەن ئويلايمەن. ئەمما بىر خەۋەرنى كۆرمىدىم. شۇنىڭ ئۈچۈن بۇندىن جىق نەرسە سۆزلەشمۇ بىراز قىيىن. توغرا، توغرا. چۈشەندىم. ئەمما مۇشۇ يەردە مۇشۇ ھەر قايسى جۇمھۇرىيەتلەردىكى مۇشۇ بىزنىڭكى تۈرك جۇمھۇرىيەتلىرى دەيلى. بۇ جۇمھۇرىيەتلەردىكى مەيلى يەرلىك خەلق بولسۇن ياكى بىزنىڭ شۇ يەرگە يەرلىشىپ كەتكەن خەلقىمىز بولسۇن، مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىق دەۋاسىغا قانداق قارايدۇ؟ بىر جۈملىدىن سۆز ھەممىڭلاردىكى. چۈنكى ئۇزۇن قىلساق، تېخىمۇ بەك نۇرغۇن سوئاللىرىم بار تېخى. قوللامدۇ ياكى ئۈمىدسىز قارامدۇ؟ بۇ 1.5 مىليارد خىتاينىڭ ئالدىدا ئاستا سىڭگەن ناننى يېيىش كېرەك دەپ قارامدۇ؟ قانداق قارايدۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان؟ چۈنكى ئۇ دۆلەتلەردە تۈركىيەدىكىدەك ياكى ياۋروپادىكىدەك شەرقىي تۈركىستان داۋاسى كۈچلۈك شەكىلدە ئېلىپ بېرىلالمايۋاتقانلىقى ئېنىق بىر كۆز ئالدىمىزدىكى نەرسە. خەلقىمىز قانداق قارايدۇ بۇ يەردىكى بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا؟ قوللامدۇ، قانداق قارايدۇ؟ دىلشات ئەپەندىم، سىزدىن باشلىسام ياكى قەھرىمان ئەپەندىم بولسۇن، بولدى، كىم بولسۇن؟ بىزدە مانا، مەن ئەمدى دېگەندەك، 60-يىلى 58 مىڭ دەپ ئۇيغۇرنى يازغان. مانا مەن بىر يىل ئالدىدا ئامېرىكا گېزىتكە ئىنتېرۋيۇ بەرگەندە، سانىساق، بىزدە قىرغىزىستاندا 200 مىڭدەك ئۇيغۇر باركەن، 200 مىڭدەك. خوش، خوش. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاننى بىزنىڭكى راست دېسەك، 98% ئۇيغۇرلار قوللايدۇ. مۇستەقىل بولۇشىمىز كېرەك. بىز ئۇيغۇر خەلقى بولغاندىن كېيىن، بىزنىڭكى بىرىنچى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئىككىنچى ۋەتىنىمىز قىرغىزىستان تۇرغاندىكىن قىرغىزىستان بىزنىڭكى-دە. بۇ شەكىلدە قارايدۇ. خوش. قەھرىمان ئەپەندىم. قوللايدۇ. چۈنكى 1992-يىلى بىز مۇشۇ بەش جۇمھۇرىيەتنىڭ ئۇيغۇرلىرىنىڭ لىدېرلىرىنى يىغىپ، ئالمۇتىدا ئۇيغۇرلارنىڭ دۆلەتلەر ئارا ئىتتىپاقىنى قۇردۇق. مەن رەئىس بولدۇم. شۇ مۇناسىۋەت بىلەن بىز شۇ زاماندىن تارتىپ تا بۈگۈنگىچە ۋەتەننى، تارىخنى، ۋەتەننى پروگرېسنى ئۆگەتتۇق. ھازىر ھەر ئايدا مەن ئاخباراتنامە چىقىرىمەن. كۆپچىلىك زىيالىيلار قوللايدۇ. ئاز ساندىكى نادانلار، ساۋاتلار ھەتتا ماڭا ئۇتتۇر دەيدۇ. قويغىن، پۈتتى، ئۆزىمىز ئىشنى قىلايلى دەيدۇ. مۇشۇنداق پىكىرلەر بار. خوش، خوش، خوش. ئەمدى مۇشۇ مەيلى مەركىزىي ئاسىيا دەيلى ياكى ئىچكى ئاسىيا دەيلى. خوش. ئەمما بۇنىڭكى خىتاينىڭكى قانچىلىك سۇيىقەستلىك پىلان بار ئىكەنلىكىنى يۇقىرىدا ئانچە-مۇنچە سۆزلىدۇق. ئەمدى بۇ جۇمھۇرىيەتلەر، مۇشۇ يەردىكى جۇمھۇرىيەتلەر ھەممىسى، ئۇ يەرنىڭ زىيالىيلىرى بولسۇن، ھەممىسى خىتاينىڭكى قانچىلىك خەتەرلىك ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، بۇ يەردىكى بۇ جۇمھۇرىيەتلەر خىتايغا نېمىشقا سۈكۈت قىلدى ئەمدى؟ بۇ سوئالنى دوكتور ئەركىن ئەكرەمدىن باشلىساق، ھەم خىتاي مەركىزىي ئاسىيادىكى مۇشۇ جۇمھۇرىيەتلەرنىڭ تۇپراقلىرىنى ئىگىلىۋېلىش ئارقىلىق نېمىنى كۆزلىمەكچى ئەمدى؟ بۇ يەردە تىنچ ئۆتۈپ تۇرۇپ، نۇرغۇن پايدىنى ھېلىھەم ئېلىۋاتقان خىتاي پات-پاتلا تۇرۇپ بۇ يەردىن زېمىن تەلەپ قىلىشى، ھېلى ئايان بەرسەڭ بۇ مېنىڭ زېمىنىم دەپ نۇرغۇن ماقالىلەرنى ئېلان قىلىپ، بۇ خىتايغا قاچان قايتىپ كېلىدۇ بۇ زېمىن، بىزنىڭ زېمىنلىرىمىزدە دېگەندەك نەرسىلەر پات-پات ئېلان قىلىنىپ تۇرىدۇ خىتاينىڭ نېمىسىدىمۇ. ئەمدى بۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىشتىكى سەۋەب نېمە؟ بۇ جۇمھۇرىيەتلەرنىڭكى سۈكۈتتە تۇرۇشىدىكى سەۋەب نېمە ئەمدى؟ خىتاي توپراق ئېلىشنىڭ سەۋەبى مۇشۇ چېگرا رايوندىكى ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغان يەرلەرنى ئېلىش، ئۆزىگە پايدىسى بولغان جۇغراپىيەنى قولغا چۈشۈرۈش. ئەمما دىققەت قىلساق، بۇ ئالغان توپراقلار بەرىبىر شەرقىي تۈركىستاننىڭ توپرىقى قېتىمدا. خوش. شۇنىڭغا بۇ مەسىلىنى قايسى نۇقتىدىن قاراش مەسىلىسىمۇ بار. ھازىرچە خىتاي ئېلىۋاتىدۇ. خىتاينىڭكى مەقسەتلىرى دىققەت قىلساڭلار، ھەم تاغ، ھەمدە تاغنىڭ ئارىسى، ھەمدە تاغنىڭ چوققىسى دېگەندەك ئاشۇنداق يەرلەرنى كۆزىتىپ تۇرۇپ، ئۆزىگە ئېلىۋېلىشقا تىرىشىۋاتىدۇ. بۇنداق يەرلەر ماۋۇ مۇداپىئە جەھەتتە ئىستراتېگىيە ئەھمىيىتى بار. بۇ جەھەتتىن ئېلىۋاتىدۇ. ئىككىنچىسى، بۇ ئوتتۇرا ئاسىياگە ئوڭاي كىرەلەيدىغان ۋە چىقالايدىغان يول ئېغىزلار بولغان يەرلەرنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. دېمەككى، خىتاينىڭكى مەقسىتى مۇشۇ ئوتتۇرا ئاسىياگە تېخىمۇ بىر ھاكىم بولۇشنى، كەلگۈسىگە قارىتا ھاكىم بولۇشنىڭكى ئاساسىنى قۇرۇپ چىقىۋاتىدۇ. ئەمدى ئوتتۇرا ئاسىيادىكى مەسىلىسىگە كەلسەك، ئەۋۋەلمۇ دەپ ئۆتتۈم، بۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر نۇرغۇنى ھەممىسى خىتايغا قەرز بار. بۇ بىر. ئاندىن ئىككىنچىسى، قوشنا دۆلەت يوغان بىر خىتاي. خىتايغا چېقىنغىلى بولمايدۇ. مەن 2000، ئەڭ ئاخىرىدا 2014تە قىرغىزىستان، 2015تە قازاقىستانغا باردىم. بۇلارنىڭ جۇمھۇرباشقانلىقىغا باغلانغان بىر ئىستراتېگىيە تەتقىقات مەركىزى. ئۇلار ئۇ يەردىمۇ شۇ خىتايچە بىلىدىغان مۇتەخەسسىسلەر باركەن، يەنى خىتاي مۇتەخەسسىسلەر. يەنى دۆلەتنىڭكى خەۋپسىزلىك، ئىقتىسادىي ۋە جەمئىيەتنىڭكى مۇقىملىقى ئۈچۈن بۇ مەنپەئەتتۇر، ئالىي مەنپەئەت. بىز خىتاي بىلەن نېمە قىلمايمىز، يەنى چاتىشمايمىز دەيدۇ. ئەمما خىتاي بىر كۈنى ئەگەردە بىرسى بولۇپ مۇشۇنداق سىلەرنى نېمە قىلسا، قانداق قىلسا دېسە، رۇسىيە بار. ۋە 2014تە مۇشۇ نېمىگە، قىرغىزىستاندىكى سۆھبەتتە بىر گېزىتنى كۆرسەتتى. ئۇ گېزىتتە قىرغىزىستاننىڭكى دوست دۆلەتلىرى دەپ كۆرسەتتى. بىرىنچىسى ئەمدى شۇ قازاقىستانكەن، قىرغىزىستان. ئىككىنچىسى رۇسىيەكەن، ئۈچىنچىسى ئامېرىكىكەن، تۆتىنچىسى خىتايكەن، بەشىنچىسى تۈركىيە. ئۇ يەردىكى جەمئىيەتنى، نېمە، تەسىر يەتكۈزۈۋاتقان ئەسلىدە رۇسىيەنىڭكى قولى بار. بولۇپمۇ مەتبۇئاتچىلىق. شۇنىڭغا ئۇ يەردە قىرغىزىستاننى ئاساس ئالغان چاغدا خىتايمۇ ئۇ يەردە تەسىرنى قۇرىمەن دەيدۇ، ئەمما ئۇلار ئىقتىساد ۋە تىجارەت بىلەن قۇرۇۋاتىدۇ. رۇسىيە بۇ ئۆزىنىڭكى مۇشۇ مەنپەئەتى ئۈچۈن، ئەۋۋەلقى دېگەندەك خەۋپسىزلىك جەھەتتىن جىقراق دىققەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە پروپاگاندانى جىقراق قىلىدۇ. ئەمدى قىرغىزىستاندىكى مەتبۇئاتلار، چوڭ-چوڭ مەتبۇئاتلاردىن خەۋەر ئالالمايدۇ، چۈنكى پۇل تۆلەش لازىم. ئەمما ئۇ پۇل بولمىغاندىكىن رۇسىيەدىن ئېلىشقا تىرىشىدۇ. رۇسىيەدىن كەلگەن خەۋەرلەرمۇ شۇ قىرغىزىستاننى تەسىر ئاستىغا ئالىدۇ. شۇنداق ئىككى چوڭ دەۋلەتنىڭ ئارىسىدا سىقىشىپ قالغان ۋاقتىدا ئۇنىڭكى بىر ئامالى يوق ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ قىرغىزىستان ئۆز ۋاقتىدا ئۈچىنچى بىر كۈچنى ئەكېلىپ، مۇشۇ ئۈچ كۈچلەرنىڭ ئارىسىدا بىر تەڭپۇڭلۇق شەكىللەنسە، بىزمۇ ئاسان ياشالايمىز دەپ ئامېرىكىغا يول بەرگەن. ئاشۇ ماناس ھەربىي نېمىلەرنى مەن بېرىپ كۆرگەن ئۆز ۋاقتىدا. شۇنىڭغا بۇ، ئۇ بولمىدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ بېسىمى بولدى. رۇسىيەنىڭ بېسىمى بولدى. ئامېرىكىنى چىقىرىۋېتىشقا مەجبۇر قالدى. ھەم مەجبۇر قالغاندىن كېيىن رۇسىيەمۇ قىرغىزىستاننىڭكى بۇ نېمە، ھەربىي بازىغىمۇ پۇل تۆلىمەيدىغان بولۇپ قالدى. بولمىسا ئامېرىكا خېلى بىر جىق پۇل بېرەتتى. خىتايمۇ بۇ ماناس ئايرودرومى پۈتۈن شەرقىي تۈركىستاننى تەقىب قىلىش ئۈچۈن ماۋۇ ئامېرىكىنىڭكى EP تىپتىكى نېمە بار، ئايروپىلانلار بار. بۇ ئايروپىلان بىزنىڭ شەرقىي تۈركىستاننى تەقىب قىلىش ئۈچۈن 1 مىنۇتنىڭ ئىچىدە 30 مىڭ ئادەمنىڭ گېپىنى ئايرىيالايدىغان نېمىلىرى باردى. جاھازلىرى باردى، ئەسۋابلىرى باردى. مىسالغا، شەرقىي تۈركىستاندا بىر-بىرى يىغىن ئېچىپ، ئاۋازلىقلا بولسا ئۇنى ئالالايدۇ. مىسالى، بىر يەرگە يىغىلىپ، قانچە ئادەم قىلغان بولسا، رەسمىينىمۇ ئالالايدۇ. خىتاي بۇنى كۆرگەندىن كېيىن، بۇ قىرغىزىستانغىمۇ بېسىم ئىشلىتىپ، مۇشۇ ئامېرىكىنى چىقىرىۋەتمىسەڭ بولمايدۇ دەپ، ئاشۇنداق ئامېرىكىنى چىقىرىۋەتكەن. شۇنىڭغا بۇ يەردە خىتاينىڭكى تەسىرى ئاز دەپ كۆرمەسلىك لازىم. خىتاينىڭكى خېلى چوڭ بىر تەسىرى بار. خىتاي خىلمۇ خىل يوللار بىلەن ئۇلارنى بويسۇندۇرۇۋاتىدۇ. دەۋلەتنى ئۆزىنىڭكى قەرزىگە باغلاۋاتىدۇ. خوش. قازاقىستان نېفىت كۆپ، تەبىئىي گاز كۆپ دەيدۇ، ئەمما ئۇلارنى بازارغا باغلاۋاتىدۇ. يەنى كۆپ بولسا نېمە بولىدۇ؟ بازار لازىم. ئۇنى بازارغا باغلاۋاتىدۇ. ئاشۇ ئوتتۇرا ئاسىيانىڭكى رەئىسلىرىنى پۇلغا باغلاۋاتىدۇ. يەنى شەخسىي پۇلغا. يەنى بۇ مۇھىم ئادەملەرنىمۇ يەنە ئاشۇنداق باغلاۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيادا خىتاينىڭكى ئاخبارات تەشكىلاتلىرى مۇھىم-مۇھىم شەخسلەر ھەققىدە نۇرغۇن سۇيىقەستلەرنى تەييار قىلىپ، قىلىۋاتىدۇ. بېسىم ئىشلىتىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خەتەرلىكتىن تۈپەيلى بەزى ئادەملەر خىتايغا ئەمدى چوڭ گەپ قىلالمايدۇ. مۇشۇنداق ئۆتەيلى، قانداق قىلىمىز؟ شۇنىڭغا بۇلار بەلكى شۇ رۇسنىڭكى بىر ياردىمى بولۇپ قالار، مۇشۇ خىتاينى تەڭپۇڭلاپ قىلارمىكى دەيدۇ، ئەمما رۇسىيەدىنمۇ ئەنسىرەيدىغان تەرەپ. پۇتىن بىر قېتىمدا قازاقىستان دېگەن بىر دەۋلەت يوقتى، تېخى يېڭى قۇرۇلدى، تېخى يېڭى پەيدا بولدى، بۇلار قىزىقكەن، بىزنىڭ دەۋلەت 500 يىل بولدى دەيدۇ. ئەگەر گەپنى دېگەن چاغدا قازاقلار بەك بۇنىڭغا بىئارام بولدى. شۇنىڭ نۇرغۇن پۇلنى تۆلەپ، شۇ كىنو ئىشلىگۈزۈپ ئانداق قىلدى. شۇنىڭغا بۇلار ئىككى كۈچنىڭ ئارىسىدا سىقىشىپ قالغان دېگەن گەپنى ناھايىتى ياخشى چۈشىنىش لازىم. يەنى ئۇلارنىڭكى بىر نېمىسى چارىسىز. مەن مۇتەخەسسىسلەر بىلەن سۆزلەشكەن چاغدىمۇ مۇشۇ گەپلەرنى دېدى. بىز نېمە ئىش قىلىمىز يەنى؟ ئۇيغۇر مەسىلىسىنى قوللىساق تېخىمۇ تۈگىشىمىز. 2015تە مەن قازاقىستانغا بارغاندا قازاق ياشلار بىلەن بىر نەچچە سائەت پاراڭلاشتۇق. ئۇ قازاق ياشلار بىر ھەرىكەتنى باشلىدى. يەنى بىز قازاقچىلىق قىلمايمىز، قازاقىستانچىلىق قىلىمىز. قازاقىستانچىلىق دېگەن گەپ ئەمدى قازاقىستاندىكى پۈتۈن يۈز نەچچە مىللەت بار دەيدۇ. ئاشۇ مىللەتلەرنىڭ ھەممىسىنى بىر دەۋلەت، بىر ۋاتان، بىر مىللەت، بۇ يەردىكى مىللەت نەيشن، يەنى ئۇلۇس قىلايلى دەپ ھەرىكەت قىلىۋاتىمىز، ئەمما چوڭلار بۇنىڭغا بەك كۆڭۈل بۆلمەيۋاتىدۇ. بۇلار يەنە قازاقچىلىق قىلىۋاتىدۇ ۋە قازاقىستاننى بۆلۈۋاتىدۇ. ئۇيغۇرلار، رۇسلار، يەھۇدىيلار، گېرمانلار دەپ ئاشۇنداق ساناپ نېمە قىلدى. دېمەككى، ياش ۋە چوڭلارنىڭ ئارىسىندىمۇ مۇشۇ كۆز قاراشلارمۇ پەرق. ئەمما ياشلاردا مۇنداق بىر كۆز قاراش باركەن، يەنى خىتاينىڭكى خەتىرى، ياراتقان خەتەرلىك قازاقىستان ئۈچۈن رۇسلاردىن كۆپرەك بولىدۇ دەپ. چۈنكى خىتاي يۈكسىلىۋاتقان بىر دەۋلەت، رۇسىيە يۈكسىلىۋاتىدۇ، ئەمما خىتايچىلىك تېز ۋە خىتايچىلىك يېيىلىپ كېتەلمەيۋاتىدۇ. شۇنىڭغا خەتەرلىك خىتاي دەيدۇ، ئەمما خىتايغا بىز مەيدان ئوقۇپ قىلالمايمىز دەيدۇ. موڭغۇلىستانغا، تاشقى موڭغۇلىستانغا بارغان ۋاقتىمدىمۇ ياشلار بىلەن سۆزلەشكەندىمۇ ئۇلارمۇ ئاشۇ موڭغۇلىستاننىڭ بىرىنچى دۈشمىنى خىتاي دەپ كۆرىدىكەن. ئەمما ئۇلارمۇ شۇ چوڭلارغا گەپ ئۆتكۈزەلمەيدىكەن، دەپ چۈشەندۈرەلمەيدىكەن. شۇنىڭغا ئوخشاش بۇ ئوتتۇرا ئاسىيادىكى مەسىلىلەر بىراز مۇرەككەپ. ئەتىگۈن مىسالغا دەيلى. مىسالغا، بۇ راست ئەمەس. ئامېرىكا بۇ دېڭىز تەرەپتە، شەرق تەرەپتە خىتاينى مۇھاسىرىگە تەييارلىق بولۇۋاتىدۇ. شۇ 2012دىن باشلىغان. بۇ غەرب تەرەپنى، يەنى خىتاينىڭ غەرب، شەرق، ئوتتۇرا ئاسىيا تەرەپتىن خىتاينى مۇھاسىرىگە ئالمىغۇچە، خىتايغا قارشى ئېلىنغان مۇھاسىرە ھېچ ئىشقا يارىمايدۇ. ۋە بۇ يېڭى يىپەك يولى بىلەن ئېچىلىپ ماڭىۋېرىدۇ. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىياگە ئامېرىكا كىرمىسە بولمايدىغان بىر ئەھۋال بار. ئەگەر ئامېرىكا بۇنىڭغا قارار بەرسەكى، ئىچ تەرەپتە بەردى دەپ ئويلايمەن. خوش، خوش. چۈنكى پومپېئونىڭكى ھەم ۋاشىنگتوندا، ھەم ئوتتۇرا ئاسىيادا بىر، ئوتتۇرا ئاسىيادىكى تاشقى، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن كۆرۈشتى. ۋە بۇمۇ يوقلاپ باقتى، ئەمما ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بۇنىڭغا بەك، نېمە، مۇسبەت جاۋاب بەرمىدى. بىز ئامېرىكا بىلەن خىتايغا قارشى چىقمايمىز. شۇنىڭغا بۇ ئامېرىكا بۇنى قويۇۋەتمەيدۇ دەپ. ئەگەردە ئامېرىكا ۋە ياۋروپا ۋە شېرىك دۆلەت ئوتتۇرا ئاسىياگە ئارىلاشقان تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيادا ئەبەي دېگەن نۇرغۇن مەسىلىلەر بار. ئىقتىساد، جەمئىيەت، ياشلار، چوڭلار دېگەندەك نۇرغۇن مۇشۇنداق زىددىيەت مەسىلىلەر ھەممىسى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيانىڭكى مۇقىملىقىغىمۇ زىيان بېرەلەيدۇ. ئەمما بۇ مۇقىمسىزلىق خىتاي ئۈچۈن بىر زىيان. ئۇنداقتا كىمگە پايدىسى بولىدۇ دېگەندە، بەلكى غەربكە پايدىسى بار، ئەمما ئوتتۇرا ئاسىيالىقلار ئۈچۈن پايدىسى يوق. ئەمما بۇ مۇشۇنداق بىر ئۆزگىرىۋاتقان بىر جەرياندا ئۇيغۇرلار قانداق ئۆزىنى قوغداپ قېلىش ۋە قانداق ھەرىكەت قىلىش مەسىلىسى بار. شۇنىڭغا ھازىردىن باشلاپلا بۇ سېنارىيوغا قارشى ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇرلارمۇ، قەھرىمان ئاكامنىڭ دېگەندەك، تۈرك جۇمھۇرىيەتلەرنىڭكى ئارىسىدىكى ئۇيغۇرلارنىڭ ئىتتىپاقىنى قانداق بەرپا قىلىش مەسىلىسى بار. ھازىر بىراز قىيىن، مەن بىلىمەن ئۇنى. ئەمما كەلگۈسىدە مۇشۇنداق بولۇپ قالسا، ھازىردىن باشلاپ ئىدىيە جەھەتتىن، سېنارىيو جەھەتتىن، پىلان جەھەتتىن ھازىردىنلا بۇنىڭ ھازىرلىقى بولۇشى لازىم دەپ ئويلايمەن. ئەگەردە ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇرلار ئۆزىنىڭ كىملىكىنىلا قوغداپ قالغان بولسا، مەنچە پۇرسەت كېلىدۇ دەپ ئويلايمەن. نۇرغۇن ئۆزگەرگەندىن كېيىنلا نۇرغۇن نەرسىلەرنى، ئەمما شۇ پۇرسەتنى تۇتۇۋېلىش، قانداق تۇتۇۋېلىش مەسىلىسى بار. ئاشۇ پۇرسەتتىن قانداق پايدىلىنىپ ۋە ئۆزىنى قانداق بىز ھەللىگە بىر نۇقتىغا ئەكېلىش، ئاشۇ مەسىلە. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ يەردىلا، ھۆرمەتلىك قەھرىمان ئەپەندىم، مۇشۇ يەردە بىر، مۇشۇ قازاقىستاندىكى خىتاي شىركەتلىرى مەسىلىسىگە بىر كەلسەك. ئەمەلىيەتتە مۇشۇ، مەسىلەن، قازاقىستاننىڭكى مۇشۇ ئىلگىرىكى رەئىس نۇرسۇلتان نەزەربايېۋ چۈشۈپ كېتىپ، توقايېۋنىڭكى، قاسىم جومارت توقايېۋنىڭكى ۋەزىپىگە ئولتۇرۇشى بىلەن، بۇ 12- ۋە 13-سېنتەبىر كۈنلىرى خىتايغا زىيارەتتە بولدى ئۆتكەن يىل، مەسىلەن. بۇ يەردە خەلق نۇرغۇن نامايىش قىلدى. قازاقىستاندا يۇقىرىدىمۇ سۆزلەپ ئۆتتىڭىز، نۇرغۇنلىغان خىتاي شىركەتلىرىنىڭ ۋە خىتاي كارخانىلىرىنىڭكى قازاقىستان تۇپراقلىرىغا ئېلىپ كېلىدىغان، كەلگۈسىگە ئېلىپ كېلىدىغان زىيانلىرىغا ھەم قەرزگە جىق بوغۇلۇپ كەتمەسلىكى ئۈچۈن، 7-سېنتەبىردە ئالمۇتادىمۇ مۇشۇ پىرېزىدېنتنى خىتايغا بارغان ۋاقتىدا، خىتايدىن قەرز ئالماسلىققا، يېڭى لايىھەلەر بويىچە كېلىشىم تۈزمەسلىككە چاقىردى. ئەمما ھۆكۈمەت بولسا خىتاي بىلەن بىرلىشىشىمىز كېرەك، بىز، يۇقىرىدا ئەركىن ئەكرەممۇ سۆزلەپ ئۆتكەندەك، مۇشۇ بىرلىشىشكە مەجبۇر بىز دېگەندەك بۇنى دېگەن بولدى. ھەتتا نېمىگە بارغان ۋاقتىدىمۇ، خىتاينى، مۇشۇ خىتاي زىيارەت بولغان ۋاقتىدىمۇ ئۇلۇغ بىر مەملىكەت توقايېف، مەسىلەن، دۇنيادىكى ئىككىنچى ئىقتىساد، دوست ئەل، ئۇ بۇ دېگەندەك، بۇنى دېگەن بولدى. لېكىن بۇ سانلىق مەلۇماتلارغا قارىسام، ھەقىقەتەن، ئەمدى ئاباي سىز سۆزىڭىزدە پروگراممىنىڭ بېشىدا، زېمىن ساتماسلىق مەسىلىسىنى قانۇن قىلىۋەتتى دېدىڭىز. بۇ بىر ياخشى بىر تەرەققىيات بوپتۇ. خىتاي، ھەتتاكى قازاقىستاندىكى مەكتەپلەرگە خىتاي تىلىنىمۇ بىر تاللاش، رەسمىي ئوقۇتۇش ئۈچۈن تاللىغىلى بولىدىغان بىر تىل شەكلىدە كىرگۈزۈشنىڭمۇ بىر سۆزى بولغانتى ئۆتكەن بىر مەزگىللەردە. مۇشۇنداق بىر نېمىلەردە ئەمدى ھەتتاكى مەن نېمە تۈنۈگۈندىن بۇيان قارىغان ۋاقتىمدا مۇشۇ نۇرغۇن شىركەتلەر، خىتاينىڭ كانلىرىنىڭ بار ئىكەنلىكى، ھەتتا نۇرغۇنلىرىنىڭ باجدىن كەچۈرۈم قىلىنىۋەتكەنلىكى قازاقىستاندا. بۇلارنى ئوقۇدۇم. ھەتتا خىتايلار قۇرغان شىركەتلەردە يەرلىك قازاقلار كۆپىنچىسى خىتاينىڭ ئىشلەيدىغانلىقى، يەرلىك قازاقلار ئىشلىسە، ئۇلارغا مائاشتىمۇ تۆۋەن مۇئامىلە قىلىنىدىغانلىقى، خۇددى ئىككىنچى سىنىپ شەكلىدە. ھەتتا قانۇنسىز ئىشلەۋاتقانلىقى مۇشۇ مەجلىستىمۇ، مۇشۇ ئالمۇتا ۋىلايىتىدە مۇشۇ ئۆتكەندە بىر، ئۆتكەن يىل بىر جەڭگى جېدەل چىقىپ، 68 خىتاينىڭكى ھۆججەتسىز، ھېچقانداق رۇخسەتسىز ئىشلەۋاتقانلىقى ئاشكارىلىنىپ قالغانكەندە ئەمدى. بۇ يەردە شۇ مەجلىستە مىللەت ۋەكىللىرىدىن بىرسى، مۇشۇ قازاقىستاندا نەچچە مىڭلىغان خىتاي شىركەتلىرى بار، كارخانىلىرى بار. بىر خىتاينىڭ شىركىتىدىن 68 خىتاينىڭ ھېچ نېمىسى يوق ئىشلەۋاتقانلىقى بولسا، ئەگەردە ھەممىسىنى قوشقان ۋاقتىدا قانچە يۈز مىڭلىغان خىتاينىڭ ئىشلەۋاتقانلىقىنى تەسەۋۋۇر قىلىش مۇمكىنمۇ؟ بۇ قانداق قانۇنسىزلىق، بۇ قانداق دۆلەت بۇ دەپ قاقشاپ كەتكەنلىكىنى ئوقۇدۇم ئەمدى نۇرغۇن مەلۇماتلاردىن. مۇشۇنداق بىر شارائىتتا سىز قانداق قارايسىز بۇ ئەھۋاللارغا، مەسىلەن، قازاقىستاننىڭكى مەسىلىسىگە كەلسەك؟ ئەھۋال ئېغىر، ئەمما خىتايلار ئۆزلىرى بايىقى سىز دېگەندەك زاۋۇت، فابرىكا، ئاساسەن بۇنى نېفىت ئىشلەپچىقىرىش ۋە نېفىتنى چىقىرىش كارخانىلىرىدا قازاقىستاننىڭ مىنىستىرلىرىنىڭ كۆپىسى رۇسىيەدە، چەت ئەللەردە ئوقۇغان، ئىككىسىنىڭ بىرى. بۇلار شەرقىي ئەللەردە قويغان ئىشچىلارنىڭ پالانچە پىرسەنتى يەرلىكلەر بولىدۇ دەپ. خىتايلار باشتا تامامەن بۇنى 100% ئۆزلىرىنىڭكى، ئەمدى كېيىنكى 5-6 يىلدىن كېيىن ئاشۇنداقنى قىلغان. ئەمما سىز دېگەندەك ئايلىقلارنى ئاز بېرىپ، ئىشتا بۇلارنى ئەڭ قارا ئىشلاردا، ئاندىن كېيىن ئەشەدە تەقىبلىگەندىن كېيىن، قاتتىق مۇئامىلە قىلغاندىن كېيىن، قازاق ياشلىرى بىر ئەمەس، بۇنى بۇ يەردە بېسىپ تۇردى، بىر نەچچە قېتىم يىغىلىپ، خوش، ئۇرغان، ئۆلتۈرگەن. قاتتىق توقۇنۇشلار بولدى. شۇنىڭ بىلەن بۇ ھازىرقى ئۇچۇر تەرەققىي قىلغاندىن كېيىن، ئومۇمەن قازاقلار خىتايغا نىسبەتەن ئەمدى قارشى ھەرىكەت ئەمەس، ھۆكۈمەتلىك ئىشەنچسىزلىك كۈچەيدى. قازاق ئاقسۆڭەكلىرىدىمۇ ئىشەنچسىزلىك، خىتاينىڭ شۇنداق تېز ھەممىسىنى، ھەممە كېلىشىملەر بۇلار خىتاي ئۈچۈن بىر ئاچچىق قەغەز ئىكەنلىكىنى. ئىستىقبال ئەمدى بۇنداق بولىدۇ. بىزنىڭ ئېلباسى ناھايىتى بىر مەسىلىدە ئىنتايىن ياخشى سىياسەت ماڭدى. 92-يىلدىن تارتىپ رەسمىي مىليون-مىليون دوللار بۆلۈپ، قازاق ياشلىرىنى ياۋروپادا، ئامېرىكىدا ئوقۇتتى. خوش. ھازىر بىر 20-30 مىڭ ئادەم قايتىپ كەلدى. مانا بۇلار، مەسىلەن، ئالمۇتىدا 2 يىل ھاكىم بولدى. ياپياش بالا، 37 بالا. ئالمۇتا ئۆزگىرىپ كەتتى. خوش، خوش. مانا بۇلار ھەممىسى غەربنى ئاساسىي قۇتۇپ تۇتۇۋاتىدۇ. بۇ يېڭى كادىرلار. بايىقى ئەركىن ئەپەندىم دېگەندەك، ھەقىقەتەن قازاقىستان نوپۇسى 19 مىليون دەيلى. 19 مىليون نوپۇس. تېررىتورىيەسى دۇنيادىكى ئەڭ چوڭ 10 دۆلەتنىڭ بىرى. 2 مىليون 900 مىڭ كۋادرات كىلومېتىر. خوش. ئەلۋەتتە، خىتايغا سېنىڭ راست دېيىشتىن باشقا، ئاشۇ باشتىنلا بايىقى دېگەندەك چوڭ قۇتۇپلۇق. ئەمما غەربنىڭ خاتاسى نېمىدە؟ غەرب بۇ يەرگە كەلگەندە ئىنسان ھوقۇقى، دېموكراتىيەنى كوچىلاپ، بۇلارنى بىراز چېكىندۈرۈۋەتتى. بىر. يەنە بىر بىزدىكى ئەڭ قىيىنچىلىق ئۇ نېمە؟ ئۇ ئەمەلدارلارنىڭ مەيلى ئوتتۇرا، بەزى يۈكسەك ئالىي دەرىجىلىك پارىخورلۇق. ئورۇس، مۇنۇ رۇسلار ئالغان تېرمىن بارچۇ، كوررۇپسىيە دەيدۇ. خوش، خوش. خىتاي مۇشۇنىڭدىن پايدىلىنىدۇ. پۇل ئېلىپ، ئاشۇ ئۆزىنىڭ سىياسەتنى ياخشى زاۋۇت، فابرىكىلارغا كىرىۋالىدۇ. بۇ يەرگە نېمە كېرەك؟ مېنىڭچە، قۇتۇلۇش يولى بىر ئىدىيە، كۈچلۈك بىر كۈچ كېرەك. مۇشۇ بەشىنى بىرىكتۈرىدىغان. ئىدىيە بار. كۈچ يوق. كۈچ بۇ مەركىزىي ئاسىيادا تېپىلمايدۇ. تۈركىيە قىلىدۇ دېسەم، مانا بىر ھەپتە بولدى. تۈرك تىللىق، بۇ يەردە مەن مەشەنىڭ ئاتالغۇ بىلەن سۆزلەي، تۈركىي تىللىق دۆلەتلەرنىڭ كېڭىشى دەيدۇ. رەسمىي. كېڭەش ئۆتتى. تۈرك كېڭىشى، ھە. تۆت كۆز بىلەن قارىدىم. قارىسام، ئىقتىسادنى، مەدەنىيەتنى، ئەدەبىيات، تۈركىستاننى تۈرك دۇنياسىنىڭ روھىي مەركىزى قىلايلى. بۇ يەردىكى قارىمۇ قارشىلىق نېمە دېسىڭىز، مۇنۇ دۆلەتلەر شەكىللەنگەندە ھەر بىر دۆلەت ئۆزىنىڭ پارلامېنتى ئۆزلىرى بىلگەن قانۇننى ئىلگىرى سۈردى. قانۇن تەرەپتىن بۇلار شۇنداق يىراقلىشىپ كەتتى. سوۋېت ئىتتىپاقى ۋاقتىدا، سوۋېت ئىتتىپاقى دەۋرىدە، گورباچوف دەۋرىدە بۇ يەردە بىر ئىقتىسادىي مەيدان، بىر مەدەنىي مەيدان بار بۇ يەردە. ھازىر يوق. مىڭ خۇداغا شۈكرى. توقايېۋمۇ بىرىنچى سەپەرلەرنى ئۆزبېكىستان بۇ باشلىدى. مانا ھازىر جاپپاروفمۇ ئۆزبېكىستان، قازاقىستان مۇشۇنداق قىلىپ، ھازىر بىرلىشەيلى، ئۇ قىلايلى، بۇ قىلايلى دەيدۇ. سۆز، ئەمەلىي ئىش يوق. بىرلەشتۈرۈش كېرەك. بىر ئىدىيەدە بۇنى تۈركىيە قىلالايدۇ. ئەلۋەتتە، باشقا ئامېرىكا، ياۋروپا قىلىشى مۇمكىن. ئەمما تۈركىيە قىلسا بولاتتى. ئەمما ئەركىن ئەپەندىم، سىزمۇ كۆرگەنسىز ئەۋ ھۆججەتلەرنى. مۇشۇ چىقىش يولى مېنىڭچە. ئەمما ئۇيغۇرلار بىلىدۇ، بىز، بىلىپ قويۇڭلار. شەخسەن ئۆزەم مېنى مۇشۇ مانا 8 يىل بولدى، قىرغىزىستان كۆزمەيدۇ، ئۆزبېكىستان كۆزمەيدۇ، تۈركمەنىستاندا ئازلا قالدى مېنى قاپ قوي. ئەمما 2009-يىلغىچە مەن ھەر بىر دۆلەتكە بېرىپ تۇردۇم، ھەر بىر يەردە ۋەكىللەر بار، پۈتكۈل مۇشۇ يېڭىلىقلارنى ۋەتەنپەرۋەرلىك تەربىيەسى، بىرلىك، ئىتتىپاقلىق، پۇرسەت كۈتۈش، ئۈمىد بولۇش بۇ يەردە كېتىپ بارىدۇ. بۇ ئىشلار ھېلىقى، بۇ يەردە ھېلىقى ئىمكان بار. يەڭ ئىچى مېڭىش كېرەك. خەلق بۇنىڭغا تەييار، سىياسەتچىلەرلا بىرلەشسە ئىش پۈتىدۇ دەڭ. يا، ئۇ سىياسەتچىلەر گەپ ئەمەس. مەن مۇشۇ ئوتتۇرا ئازىيا خەلقلىرىنىڭ رولىنى بىلىمەنچۇ. خوش، خوش، خوش. بۇلار بىر پەيتتە، بىر ۋاقىت كەلگەندە ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ. تېزلا بىرلىشەلەيدۇ. چۈشەندىم، ھەقىقەتەن. بۇ بىرلىشىش باشقا مەسىلە. بۇ يەردە ئۇنىڭ ھاجىتىمۇ يوق. بىرلىشىش دېگەن. شۇنىڭغا تەييارلىق قىلىش كېرەك. پۇرسەت كۈتۈش، تەييارلىق قىلىش، ئىدىيە جەھەتتىن، ئۇنى باشنى تەييارلىق قىلىش، ئەمەلىي جەھەتتىن ۋە ھاكازا. خوش، خوش. شۇ نۇقتىئىنەزەردىن مۇنۇ ئەمدى ئاۋۇ چەتتە تۇرۇپ، بۇ يەرنى تەنقىد قىلىۋېرىشكە بولىدۇ. لېكىن بۇ يەردىكى مانا ئەركىن ئەپەندىمدەك چوڭقۇر ئۆگىنىش ۋەزىيەتنى. بىر قازاقىستاننىڭ ئۆزىدە كۆرۈڭ قانچە قاتلام. مەن ھازىر دېدىم، مانا مۇنۇ بولاشاق پروگراممىسىدىكى ياشلار، ئۇلار تامامەن باشقا ياشلار. توغرا. ئونلىغان ئادەم نېمىنى پۈتەردى؟ لوندوندىكى نېمە، ئامېرىكىدىكى ما ئۇنىۋېرسىتېتلارنى پۈتەردىچۇ. ئەمما چوڭلار يول بەرمەيۋاتىدۇ. چۈشەندىم. بىزدە ئەلۋەتتە بىر پرېزىدېنت بىر تەرەپتىن ياخشى، ئەمما ئەمەلىيەت بولمايۋاتىدۇ. ئىنشاللا ئوڭشالغۇسى بۇمۇ. مېھمانلىرىم، بەك ساقلىتىپ قويدۇم، كەچۈرۈم سورايمەن. ئەمدى ئادەم، مېھمانلار جىق بولغاندىن كېيىن بىراز مۇشۇنداق تەستە كېلىۋاتىدۇ بۇ سۆھبەتلەر. ھەقىقەتەن مۇشۇ تونۇلغان قازاق پائالىيەتچىسى يېربول دەۋلەتبېكنىڭمۇ بىر سۆزى، مەن ھەقىقەتەن ھەيران قالدىم بۇ سۆزگە. مۇشۇ خىتاينىڭ باستۇرۇش سىياسىتىگە قازاق خەلقىنىڭكى بۇنى كۈندىن-كۈنگە ھېس قىلىۋاتقانلىقىنى، خىتاينىڭ قازاقىستاننى بېسىۋېلىشى مۇمكىنلىكىنىمۇ دەپتۇ، ھەتتاكى مۇشۇنداق كېتىۋەرسە. بۇ جىددىي بىر تەشۋىش بار ھازىر خەلقنىڭ ئارىسىدا. بۇ خىتاينىڭكى بۇ كېڭەيمىچىلىك سىياسىتىنى دەپ، شۇنداق دەپتۇ ئەمدى. ئەمدى ھازىر مۇشۇ دوكتور پەرھاتقا كەلسەم، سىزگىمۇ كېلىمەن دىلشات ئەپەندىم، سەبرى قىلىپ تۇرۇپ بەرگىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. سىز مۇشۇ خىتاي تەتقىقات ئىنستىتۇتى قۇرۇلغاندىن كېيىن ئۆتكەن يىل، ئەگەردە خاتالاشمىسام، مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى مۇشۇ جۇمھۇرىيەتلەردىن مۇتەخەسسىسلەرنى تەكلىپ قىلىپ، مۇشۇ خىتاينىڭ بىر بەلباغ، بىر يول سىياسىتىدىن تۈرك دۇنياسى ئاگاھ بولۇشى كېرەك دېگەن بىر يىغىن ئورۇنلاشتۇردۇڭلار ئەمدى. نېمە ئۈچۈن تۈرك دۇنياسى ئاگاھ بولۇشى كېرەك؟ ئەمەلىيەتتە بۈگۈنكى قاراۋاتساق، مۇشۇ مەيلى قازاقىستان بولسۇن، قىرغىزىستان بولسۇن، مۇشۇلارنىڭ ھەممىسى مۇشۇ خىتاينىڭ مۇشۇ بىر بەلباغ، بىر يول سىياسىتى ئاتالمىش. مۇشۇنى باھانە قىلىپ تۇرۇپ نۇرغۇن ئىقتىسادىي نەرسىلەرنى ئۈندۈرۈۋېلىپ بارىدۇ. مەسىلەن، كەلگۈسىدە زىيانلىق بولسىمۇ، بۈگۈن ئېلىۋاتىدۇ، پۇل ئېلىۋاتىدۇ، قەرز ئېلىۋاتىدۇ دېگەندەك، خىتايمۇ مۇشۇنى باھانە قىلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇ ھەقتە بىراز گەپ قىلسىڭىز. دوكتور قېتىپ قالدىمۇ ئېكران؟ ئېكران چىقىپ كېتىپ قالدىما؟ ھە، كىردىڭ. دوكتور، ئاڭلىدىڭىزمۇ گېپىمنى؟ مېنىڭ ئىنتېرنېت بىراز بۇزۇلۇپ، ئاۋازىم كېلىۋاتامدۇ ھازىر؟ ئاۋاز كېلىۋاتىدۇ. ھە، سىزمۇ كەلدىڭىز ھازىر. ھە، باياتىن سىزنىڭ ماڭا سوئال سورىدىڭىز. بەك تەكرار قىلىڭ، چۈنكى مېنىڭ ئىنتېرنېت بىراز بۇزۇلغان تۇردى، باياتىن گېپىڭىزنى چۈشىنەلمىدىم. ھە. ئېسىمدە قېلىشىچە، سىز مۇشۇ خىتاي تەتقىقات ئىنستىتۇتى قۇرۇلغاندىن كېيىن ئۆتكەن يىلغۇ دەيمەن، مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى ياكى مەركىزىي ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەردىن مۇتەخەسسىسلەرنى تەكلىپ قىلىپ، بىر يىغىن ئۆتكۈزدۈڭلار ئىستانبۇلدا. تۈرك دۇنياسىدىن مۇشۇ خىتاينىڭ بىر بەلباغ، بىر يول سىياسىتىدىن تۈرك دۇنياسى ئاگاھ بولۇشى كېرەك دەپ. بۇ نېمىشقا ئاگاھ بولۇش كېرەك؟ مۇشۇنى بىراز سىزدىن ئاڭلىغان بولساق. چۈنكى نۇرغۇن ئىقتىسادىي كىرىملەر بۈگۈن مۇشۇنى باھانە قىلىپ خىتايمۇ بېرىۋاتىدۇ، ئۇ دۆلەتلەرمۇ ئېلىۋاتىدۇ مەسىلەنگە. بىز، مەن ئۆتكەن يىلى ئاۋاز يەنە كېتىپ قالدى ئەمەس. پانېلنىڭ بىرىنچى، ئىككىنچىسىنى قىلىپ، ئۈچىنچىسى كەلگەن ۋاقتىدا، بۇ خىتاي ۋىرۇسىدىن بەزى پائالىيەتلەرنى قىلىش ئىمكان بولماي توختاپ قالغان، مۇشۇ مەسىلىلەرنى نېمە قىلماقچى ئىدۇق. ئەمدى بۇ يەردە مەن گەپنى ئۇزارتماي، مېنىڭ ئىنتېرنېت ياخشى ئەمەس-دە. ئومۇمىي ئېيتقاندا، بۇ خىتايلارغا قارشى بىخۇدلۇق، يەنى توغرا تونۇمىغانلىق ئۈچۈن بىخۇدلۇق دىققەت قىلماي كەلگەن مەسىلىسى ئەمدى. چۈنكى خىتاي تەتقىق قىلىشتىن بۇرۇنقى ئەھۋاللاردىمۇ ئىلمىي كىرىش جەھەتتىن يەنە بىزنى ئوينىتىپ كەلگەن. ھەم ھازىر ئىقتىسادىي جەھەتتىن باسلىما، خىتاينىڭ ئىقتىسادى تېخى يېڭى تەرەققىي قىلدى. ئەمما خىتاينىڭ ئىقتىسادى خوش. ھەل قىلىش ئۈچۈن ھازىردا، ئىنتېرنېتىڭىز بىراز چاتاق چىقتى، دوكتور. مەنچە بۇ ئاۋاز ئۈزۈلۈپ قالدى. ئەمما ئويلىمىغان يەردىن. يېڭىدىن كىرسىڭىز بولامدىكىن، دوكتور، سىز؟ چۈنكى ئاۋاز باشقىلار گەپ قىلىپ تۇرۇپ، يېڭىدىن مانا يېڭىدىن كىرىڭ، ئۈزۈلۈپ-ئۈزۈلۈپ كېلىۋاتىدۇ. مەن دوكتور دىلشات ئەپەندىمگە كېلەي مەن ئەمدى. ھە، قىرغىزىستاندىكى مەسىلىنى. ھە، بولدى، مەن يېڭىدىن كىرەي. قىرغىزىستاندىكى مەسىلىنى بىراز پاراڭلاشقاچتۇرايلى. ۋەزىيەتنى بىراز يۇقىرىدا دېدۇق ئەمدى ئومۇمىي جەھەتتىن. ئەمدى ئاخىرقى مەزگىللەردە، يېقىن مەزگىلدە نەچچە ھۆكۈمەت ئالمىشىپ كەتكەن بولدى. ئەڭ ئاخىرىدا سادىر جاپاروف كەلگەن بولدى. سىزچە سادىر جاپاروف دەۋرىدىكى قىرغىزىستان خىتاي مۇناسىۋەتلىرى قانداق بولىدۇ؟ قىرغىزىستان خىتاينىڭ چاڭگىلىدىن قۇتۇلۇشى مۇمكىنمۇ؟ مەسىلەن، نۇرغۇنلىغان قەرزى بار بۈگۈن، مەسىلەن، بۇنىڭغا قانداق قارايسىز؟ قىرغىزىستاننىڭكى ھازىر خىتاينىڭ ئالدىدا 2 مىليارد قەرزى بار. ئەمدى خىتايغا ئۇ قەرزنى تۆلىمىسە، ۋاقتىدا يەر بېرىش كېرەك. ھازىر نېمە قىلىش كېرەك؟ 24-يىلدىن باشلاپ، ئاخىرىدىن تېخى تۆلىمىدى ئۇ قەرزلەرنى. 24-يىلدىن باشلاپ تۆلەشكە باشلاش كېرەك. 24-يىل، 2024تىن باشلاپمۇ؟ 2024-يىلدىن باشلاپ تۆلەشكە باشلاش كېرەك. تۆلىمىدى. ئەمدى تۆلەيدۇ. 1%تى خىتايلارنىڭكى 300 نەچچە مىليون دوللارغا پىروتسېنت ماڭا 2%تىن ئالغان. ئېنېكسىم بانك دېگەندىن ئالغان پۇلنى TBA دېگەن نېمە سالغانتى. ھازىرقى كەلگەن سادىر جاپاروفنىڭكى دەۋاتقان سۆزى، بىز قىرغىزىستاندا تۇرۇپ 6 مىليون خەلق 4 مىلياردتىن ئاشقان، 4.5 مىليارد يېتىپ بارىدۇ قەرزى، ھەر بىر خەلققە 700 دوللاردىن چۈشىدىكەن. 700 دوللاردىن قەرز. 700 دوللاردىن. 700 دوللاردىنمۇ؟ 700 دوللار دوللاردىن بىر ئادەمگە چۈشىدۇ. يا، ئۇنداق بولسا قانچە پۇل بولغان بولدى بۇ ئومۇمىي قەرزى خىتايغا؟ خىتايدىن 2 مىليارد، ھەممىسى بولۇپ 4 مىلياردتىن ئاشىدۇ قەرزلىرى. ئومۇمىي سىرتقا بولغان قەرزى 4 مىلياردتىن ئاشىدۇ، خىتايغا 2 مىلياردتىن. خوش، خوش. خىتايغا 2 مىليارد قەرز. خىتاي شۇنىڭغا سادىر جاپاروفنىڭ خىتايغا بارمايۋاتقىنى شۇ. بۇ خىتاي داۋاملىق چاقىرىۋاتىدۇ. خوش. بۇنىڭ مۇمكىنچىلىكى بولسا خىتايدىن پۇل ئالماي دەۋاتىدۇ. Потому что خەلق، قىرغىزىستاندا خەلق رۇخسەت قىلمايۋاتىدۇ. بىز سېنى قويدۇق دەيدۇ. سەن يەنە خىتايدىن پۇل ئالساڭ، يەنە چاتاق چىقىرىمىز دەيدۇ. خوش، خوش. بۇ شۇ كەلگەندە، بۇنى پلوشتقا ئەپ كەلگەندە، بۇنى ئەيەردىن چىقارغاندا بۇ خەلق سۆز بەرگەن. قۇرۇلتاي، ھەر بىر يىلدا قۇرۇلتاي بولىدۇ. قۇرۇلتايدا 700 ئادەم كېلىپ، شۇ ئادەملەر چېچىدۇ. كىمدىن پۇل ئېلىشقا، كىمدىن پۇل ئالمايدىغانغا. خوش. يەنى جاۋابىڭىز تۈگىدىمۇ ئەمدى؟ بۇ شۇ، يەنى خىتاينىڭ چاڭگىلىدىن قۇتۇلۇشى ئەمدى ھازىر خەلق بىز يانچۇقىمىزدىن پۇل بېرىپ بولسىمۇ خىتايدىن قۇتۇلۇشىمىز كېرەك دەۋاتىدۇ يەنى. ئەمدى 24-يىلغىچە يەنە 3 يىل بار. 3 يىل بار. ھازىر مانا بۇرۇن مانا بىزدە بىر سىياسەت ئالمىشىپ كەتتى. بۇرۇن ئولتۇرغان بالىلار ئوغرىلىغان پۇللارنى ھازىر كۈندە تۇتۇپ، چوڭ-چوڭلارنى تۇتۇپ، گېزىت بىلەن ئوقۇساڭلار، تېلېۋىزورلارنى كۆرسەڭلار، مىليون-مىليون، 100 مىليوندىن پۇل تۆلەۋاتىدۇ. قامىمايدۇ ھېچكىمنى ھازىر. مانا رايىم مىليون دېگەن تاموژنا ئىشلىگەن 2 مىليارد سوم تۆلىدى. ھەر يوق دېگىنى 100 مىليون، 100 مىليوندىن پۇل تۆلەپ، كازناغا تۆلەۋاتىدۇ ھازىر پۇلنى. ئوغرىلىغان بالىلارنى سوتلىمايۋاتىدۇ. قانچە ئوغرىلىدىڭ؟ ھېسابلاپ بېرىدۇ، مانچە ئوغرىلىدىڭما؟ تۆلە دەپ. شۇنىڭ ئۈچۈن ھازىر چوڭ يەردە ئىشلەۋاتقانلار كىبىرلەر ئۆزلىرى تۆلەۋاتىدۇ پۇل قىپلىنى. ئەمدى خەلقنىڭكى تۇرمۇشى ناچار. خەلق تۆلىمەيدۇ ئۇنى. شوت ئېچىپ قويدى. كىمنىڭكى مۇمكىنچىلىكى بولسا تۆلەڭلار دەۋاتىدۇ. ئەسلى بىز قىرغىزىستاننى مۇستەقىللىقىنى قالغۇزىمىز دېسەك، خىتايغا يەر بەرمەيمىز دېسەك، شۇنداق قىلىپ پۇل يىغمىساق بولمايدۇ دەپ، شۇ سىياسەت ھازىر سادىر جاپاروفنىڭكى. خوش، خوش، خوش. چۈشەندىم. دوكتور پەرھات قۇربان تەڭرىتاغ كىردىڭىزمۇ؟ ئاۋاز كېلىۋاتامدا؟ تېخى كىرمەپتۇ. ئۇنداق بولسا دوكتور ئەركىن ئەكرەم، ئەمدى بىراز بىر تاجىكىستان مەسىلىسىگە ئۆتەيلى، خىتاي تاجىكىستان مۇناسىۋەتلىرى، خىتاينىڭ تاجىكىستان زېمىنىنى ئىگىلىشى مەسىلىسى ئەمدى. مۇشۇ ئەڭ ئاخىرىدىمۇ پامىر رايونىنىڭ خىتاينىڭ زېمىنى ئىكەنلىكىنى دەۋا قىلىشى مەسىلىسى بار. ئاندىن كېيىن مۇشۇ 2002-يىلدىن 2011-يىللىرىغىچە مۇشۇ تاجىكىستان قەرز سەۋەبلىك ئومۇمىي زېمىننىڭكى مۇشۇ پامىر رايونىدىكى ئومۇمەن 30 مىڭ كۋادرات كىلومېتىر زېمىننى خىتايغا بېرىۋەتكەنلىكى مەلۇم ئەمدى، بىز بىلىمىز ئەمدى بۇنى. بۇ تېخىمۇ بەك يۈكسىلىپ مېڭىۋاتىدۇ. بۇ مەسىلىلەرگە سىز قانداق قارايسىز؟ بۇ ئىككى دۆلەت مۇناسىۋىتىگە بۇ قەدەر ئەمدى بۇ چاقچاق قىلىدىغان مەسىلە ئەمەستە، بۇ 30 مىڭ كۋادرات كىلومېتىر يەر دېگەن گەپ ئەمدى بۇ نۇرغۇن دۆلەتلەرنىڭ زېمىنىمۇ ئۇنچىلىك ئەمەس ئەمدى. بۇ تېخىمۇ بەك مۇشۇنداق يالماۋۇزدەك يوپۇرۇلۇپ كېلىۋاتسا خىتاي، بۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىگە قانداق قارايسىز؟ ئەركىن ئەپەندىم، ئاۋازىڭىزنى ئاچماپسىز. ئاۋاز. توغرا، قىرغىزىستان، نېمە، تاجىكىستان خىتايغا جىق قەرزى بار. شۇنچە يىلدىن بېرى ئوخشاش رەئىس باشقۇرۇۋاتىدۇ تاجىكىستاننى، ئەمما شۇنچە كەلگەن پۇلنى نەگە خەجلەۋاتىدۇ، قانداق خەجلەۋاتىدۇ، نەگە كەتتى بۇ پۇللار؟ توغرا، بىر قىسىم نەرسىلەرنى يول سالدى، ئەمما تاجىكىستاننى قۇتقۇزالايدىغان بىر خوش، خوش. تەرەققىيات. ئەۋەلقى دېگەندەك، بەزى زېمىننى مۇشۇ كېلىشىم بىلەن ئالغان بولسىمۇ، بەزى رايوننى، مىسالغا، مۇشۇ ۋاخان كورىدورى ۋە ئەتراپتىكى جايلارغا خىتاي ھازىر ھەربىي پونكىتلارنى قۇرۇپ بولدى. بۇنى ھەم تاغدا، ھەم ھاۋادا بۇنى كۆزىتىدىغان، بۇ مۇشۇ رايوننى كۆزىتىدىغان ئەسۋابلارنى قۇرۇش ئۈچۈن بۇ يەرگە ھەربىيمۇ قويدى. خىتاي مۇشۇ تېررور بىلەن كۈرەش قىلىش دېگەن بىر قانۇننى چىقارغان. ئۇ قانۇننىڭ ماددىسىدا مۇنداق بىر گەپ بار. خىتاينىڭكى مۇشۇ ھەربىي ۋە ساقچى ئورگانلىرى كېرەك بولۇپ قالسا، تېررورىستقا قارشى مۇشۇ چەت ئەلگە ھەربىي ئەۋېتەلەيدۇ، ھەربىي كۈچ ئەۋېتەلەيدۇ. ئۇ قانۇن بىلەن بۇنى ئۆچۈرۈۋالدى. 2016دا مۇشۇ خىتاي، ھازىرقى مۇشۇ تاجىكىستان دەيمىز، قىرغىزىستان دەيمىز، ماۋۇ نېمە، ئافغانىستان، پاكىستان دېگەندەك مۇشۇ يەردە بىر ئىستىخبارات تەشكىلاتىنى، بۇلار ئەمدى مۇشۇ ئوتتۇرا شەرقتە كېلىپ قالغان تېررورىستلار بولۇپ قالىدۇ، يوق، بۇ يەرنى قالايمىقان قىلىدۇ. مۇشۇنىڭغا قارىتا ئەمدى خىتاي سىلەرنىڭ بەزى چېگرا رايونىدا، خەتەرلىك رايوندا توختاپ بەرسە دەپ، خىتاي ئەسكەرلەرمۇ پاكىستانغا ۋە قىرغىزىستانغا ئۇ كېلىشىم بولمىسىمۇ يەنە ئاشۇ زېمىنگە كىرىپ بارىدۇ. ئۇ زېمىنگە كىرگەندىن كېيىن تەبىئىي ئەھۋالدا ئۇ زېمىننى ئۆزى كونترول ئاستىغا ئالىدۇ. تاجىكىستاننىڭكى خىتايغا قارشى چىقالايدىغان ھېچبىر كۈچى يوق. تاجىكىستاننى قوللاۋاتقان شۇ بىر ئىران بار، ھىندىستانمۇ بىراز قوللاپ قېلىۋاتىدۇ، ئەمما خىتاينىڭكى تەسىرىگە قارشى، خىتايغا بولغان بۇ قەرز دەيلى، خىتاينىڭكى تاجىكىستان ئۈستىدىكى بۇ بېسىمدىن تۈپەيلى ئۇلارنىڭ قارشى چىقىش كۈچى بەك ئاجىز. خوش، خوش. چۈنكى بۇ ياۋروپا بىلەنمۇ چىقىشالمىدى. چۈنكى ياۋروپا بىلەن بۇلارنىڭكىمۇ مۇنداق يىغىنلىرى بولىدۇ، كۆرۈشۈشلەر. ئەمما ئۇلار ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دېگەندىن كېيىن بۇلارنى خۇشياقمايدۇ تاجىكىستان ھۆكۈمىتىگە. ئامېرىكىمۇ شۇنداق. شۇنىڭغا بۇ باشقا بىر يەردە كۈچ بولمىغاندىن كېيىن شۇ خىتاينىڭكى تەسىرى ئاستىدا قېلىۋاتىدۇ. ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر ھەممىسى ئەۋۋەلقى ماۋۇ قەھرىمان ئاكامنىڭ دېگىنىدەك، بۇلار ئايرى-ئايرى بىر ھاكىمىيەتنى قۇرۇپ، ھېچكىم ھېچكىم بويسۇنۇش دېمەي-دە، يەنى كېلىشىپ بىر بىرلىكنى قۇرالمىغاچقا، ئەتراپتىكى چوڭ دۆلەتلەر ھەممىسى بوزەك. شۇنىڭغا بۇ دۆلەتلەر ئۆزىنى قۇتقۇزۇش ئۈچۈن ئاشۇ رايوندا بىرلىشىش لازىم. ئەمما ئەڭ ئاددىي دېگەندە، مىسال، تاجىكىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان ئارىسىدىكى چېگرا يەرلەردە يەنە ئۇرۇشۇپ سوقۇشۇپ يۈرۈۋاتىدۇ. بۇ چېگرانى ئۆز ۋاقتىدا ئەبەي قازاقىستان، قىرغىزىستان چوڭلارمۇ دەپ ئۆتتى، 1924دىكى تاشكەنت كونفېرانسىنىڭ مەسىلى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ 38گىچە بىر جەرياندا مۇشۇ ئەبەيقى توپراقلارنى ھەممىسىنى مۇشۇ ستالىن ھۆكۈمىتى قۇرۇپ بەردى، يەنى سىزىپ بەردى. ۋە سىزىپ بەرگەندىن كېيىن ھېلىقى جېدەل چىقىدىغان بىر ئەھۋالنى يارىتىپ قويدى. شۇنىڭغا ئۇ سىزىپ بەرگەن چېگراغا قاراپ ھازىر ئۇ ئۇرۇشمۇ تۈگىمىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىدىكى ماۋۇ قىرغىزىستاننىڭ جەنۇب تەرەپتىكى جالالئاباد ۋە ئوش دېگەن تەرەپلەردىمۇ ئۆزبەك ۋە قىرغىزلارنىڭ ئارىسىدىكى جېدەللەر تۈپەيلى ئوتتۇرا ئاسىيادىكى بۇ دۆلەتلەرنىڭكى يا مىللەتلەرنىڭ ئارىسىدا بىر-بىرسىگە بولغان بىر ئۆچمەنلىك بار. ئۇندىن ئەۋۋەل رۇسلارمۇ بۇلارنى بۆلۈۋەتكەندىن كېيىن، ھەم جۇغراپىيە جەھەتتىن، ھەم مىللەتنى بۆلۈپ بەرگەندىن كېيىن، ئۇلارغا تارىخنى يېزىپ بەردى. سىلەرنىڭ ئاتا-بوۋاڭلار ئايرى، شۇنىڭغا بۇ ئۇرۇش جېدەل، بۇ تۇخۇمنى، نېمە، ئۇرۇقنى مۇشۇ يەرگە تېرىپ بولغان. بۇندىن قۇتۇلۇش لازىم. قۇتۇلمىسا، ئەبەقى دېگەندەك ھەممىسى خىتاينىڭ تەسىرى ئاستىدا قېلىپ، ئۆزىنى قۇتقۇزالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ. بۇ ھازىر ئەسلىدە ئاشۇنداق بىر ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ. بۇ قانداق بىرلىشىش لازىم؟ مىسالغا، تۈركىيە جۇمھۇرىيىتى، ماۋۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر مۇستەقىل بولغاندىن كېيىن تۈركىيە كۆڭۈل بۆلدى بۇ يەرگە. ئۆز ۋاقتىدىكى جۇمھۇر رەئىس تۇرگۇت ئوزالمۇ ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلغاندىن كېيىن بىر تەكلىپنى قويغان. يەنى تۈركىيە ۋە مۇشۇ تۈركىي جۇمھۇرىيەتلەر ھەممىسى بىرلىكتە بىر ئورتاق بازار قۇرايلى. باشتا بىر بازار قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا باشقا بىرلىكلەرنى قۇرايلى. شۇ ۋاقىتلاردىمۇ ئوتتۇرا ئاسىيادا مۇشۇ پارلامېنتارلار بىرلىكى دېگەن نەرسىلەرنى قۇرغان. ئەمما ئۇلار قەھرىمان ئاكامنىڭ دېگەندەك ھېچبىر ئەمەلىي بىر نەتىجىنى ئالغىلى بولمىدى. تۈركىيە ئۆز ۋاقتىدا بىر ھېچ بولمىسا ماۋۇ ئالفابەنى بىرلىكتە قىلايلى، بىرلىك بىر ئالفابە قۇرۇپ چىقايلى دېدى. تۈركىيە بۇنى تەييار قىلدى، ئەمما ئىجرا قىلالمىدى. مىسالغا، ئاددىي بىر مىسال، شۇ ۋاقتىدا قىرغىزىستاننىڭكى كۆز قارىشى شۇ ئىدى. ھازىر مەن بۇ ئالفابېنى ئالماشتۇرسام، ئاشۇ كوچىدىكى لەۋھالارنى ئۆزگەرتىش ئۈچۈن مانچىلىك، مانچىلىك پۇل كېتىدۇ. نۇرغۇن ھۆججەتلەر، ھۆكۈمەتنىڭكى نېمىلىرىنى، لەۋھالىرىنى ئۆزگەرتىش ئۈچۈن مانچىلىك، مانچىلىك پۇل كېتىدۇ. بۇ پۇلنى كىم بېرىدۇ؟ تۈركىيە بېرەلمىدى. خوش، خوش. بېرەلمىگەندىكىن ئۇلارنى ئۆزگەرتەلمىدى. ماۋۇ نېمە، ئازەربەيجان ۋە قازاقىستانلار ئۆز ئالدىغا مۇنداق ئۆزگەرتىپ قىلىۋاتىدۇ، ئۆزبەكلەرمۇ ئانچە-مۇنچە لاتىن ھەرپ بىلەنمۇ يېزىۋاتىدۇ، ئەمما قىرغىزىستان ۋە تاجىكىستان ھەم بۇنى ئۆزگەرتىش ئۈچۈن يەنە بەك ئاجىز. بولۇپمۇ تاجىكىستان ھازىر بۇ 1921دىن كېيىن بۇلارنى تاجىك مىللىتى دەپ بۆلۈپ بەرگەندىن كېيىن، بۇلار ھېلىقى ئۇلۇس دەۋلەت دەيدىغان، يەنى بۇ مىللىي دەۋلەتنى قۇرىمىز دەپ، ئۆزىنىڭ كىملىكىنى تېخىمۇ ھېلىقى كۈچلەندۈرىمىز، بەلگىلەيمىز دەپ. چۈنكى كىملىكنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۇلارنىڭكى بىر رەقىبى بولۇشى لازىم، بىر ئوبيېكتى بولۇشى لازىم. ئاشۇ ئوبيېكتىغا قاراپ ئۆزىنى بىرلىكىنى قۇرالايدۇ. شۇنىڭغا ئۆزىنى تۈرك خەلقلەر بىلەن پەرقلىق بولغان كۆرسىتىشكە تىرىشىدۇ. ئۇنداق ۋاقتىدا ئىرانغا بىر پايدىلىق بولىدۇ. بىز ھەممىمىز فارسىي ئادەملەر، تىلىمىز ئوخشاش دېگەندەك ئاشۇنداق يولدا كىرىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئوتتۇرا ئاسىيادا نۇرغۇن قىيىنچىلىقلار بار. بەزى مەسىلىلەرنىڭ ئۆزىنىڭكى، ئۆزىدىن بولغان بىر سەۋەب بار. بەزىلىرى مۇشۇ چوڭ كۈچلەرنىڭكى قول سېلىشى بىلەن مۇناسىۋىتى بار. ئەمدى بۇنى بىرلىك قۇرۇش بەلكى ئوتتۇرا ئاسىيانىڭكى بىر قۇتۇلۇش سەۋەبى دەپ ئويلايمەن. مىسالغا، بۇ تۈركچىلىك بىلەن بىرلىشىش بىراز قىيىن. 1919 ۋە 1921لەرگىچە مۇشۇنداق بىرلىكنى، تۈركىي بىرلىكنى، تۈركىستان نامىدا، جۇغراپىيە نامىدا، چاغاتاي يېزىق تىلى، ئورتاق تىل ئۇ زاماندا. ئۇنىڭدىن كېيىن تۈركىي خەلقنىڭكى نامىدا بىر مىللىي دەۋلەت قۇرىمىز دەپ تىرىشقان. ئەمما ئۇ ۋاقتىدا خەلق تېخى بۇلارنى بىلىپ كەتكەن ئەھۋالدا ئەمەس. يەنى ئۇ يېتىشكەن مۇنەۋۋەرلەرنىڭ بۇنداق دېيىشى، ما تۈركىيەدىن ئەنۋەر پاشانىڭكى كېلىپ ياردەم قىلىشى، بۇلار ھېچبىر ئىشقا يارىمىدى ئاشۇ ۋاقىتلاردا. ئۇ بىرلىكنى قىلالمىدى. ئەمما تارىختا، مىسالغا، تېمۇرلەنكنىڭكى ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيا ئەڭ كۈچلۈك بولدى. يەنى بۈگۈنكى شەرقىي تۈركىستاندىن ئاشۇ كاپكاسىيەگىچە، ئازەربەيجانغىچە ھەممە يەرنى پۈتۈن ھالغا ئەكەلگەن. بەلكى تېمۇرلەنكنى ياخشى كۆرىدىغان، ياخشى كۆرمەيدىغان ئادەملەر بار، ئەمما ئاشۇ بىرلىك بار ۋاقتىدا شۇنداق كۈچلۈكتى. يەنى ئوسمانلى پادىشاھىنىمۇ مەغلۇپ قىلالايدىغان بىر كۈچكە ئىگە ئىدى. ئۇنىڭدىن ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن جىيەنلىرى، بالىلىرى ئوبدانلىشىپ پارچىلىنىپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا نېمە، كونا يىپەك يولى، تارىخىي يىپەك يولىنىڭ چۆكۈشى بىلەن ئوتتۇرا ئاسىيادا ھەممە نېمە چۆكۈپ كەتتى. ئىقتىساد بولمىغاندىن كېيىن ئۇنىڭغا ئەگىشىپ ھەممە نېمە چۆكتى. تۈركچىلىك بىلەنمۇ قىلىپ باقتى، ئۇمۇ بولماي قالدى. ئەمدى تۈركمەنلەر ھېلىقى ماۋۇ ئىقتىساد، تىجارەت جەھەتتىن بىرلىكنى قىلايلى دېدى، ئۇمۇ بولمىدى. شۇنىڭغا يېڭى بىر پىكىر، يېڭى بىر ئېقىم لازىم. خوش. مىسالغا، ئەبەي يىپەك يولىنىڭ گېپى چىقتى. ھازىر يىپەك يولى مۇشۇ شەرقىي تۈركىستاندىن مۇشۇ تۈركىيەگىچە مۇشۇ قۇرۇقلۇق تەرىپى، يەنى ئىككى ئانا يولى بار، ئىككى ئاساس يولى بار. مۇشۇ قۇرۇقلۇق يولدا ئەگەردە تۈركىيە بىلەن شەرقىي تۈركىستانغىچە مۇشۇ رايوندا خىتاينىڭكى مۇشۇ يېڭى يىپەك يولى بىلەن سېلىپ بەرگەن مۇشۇ زېمىندا ئەجەبا مۇشۇ تۈرك جۇمھۇرىيەتلىرى بىر بىرلىكنى قۇرالامدۇ دېگەن بىر پۇرسەتمۇ بار ئەسلىندە. ئەمما ئەبەي دېگەندەك ھازىر جۇمھۇرىيەتلەر بىر-بىرسى بىلەن بەك نېمە ئەمەس، چۈشىنىش بولمايدۇ. خوش. مىسالغا، نازاربايېۋ بىر ۋاقىتلاردىمۇ تۈرك بىرلىكى دېگەن گەپلەرنى دەپ باقتى. ھەتتا بۇ كېرىموفمۇ مۇشۇنداق بىر ئوخشاش گەپلەرنى دەپ باقتى، ئەمما ئۇلار يەنە چىقىشالمىدى. ئەمدى بۇ خىتاينىڭكى يۈكسىلىشى بىلەن بۇنىڭغا دىققەت قىلىش ۋاقتى كەلدى ئەمدى. قانداق قىلىپ بىر بىرلىك قۇرۇشقا قاراپ مېڭىش لازىم، ئەمما كونا چۈشەنچە ھازىرقى يېڭى ۋەزىيەتكە جاۋاب بېرىش بىراز قىيىن. شۇنىڭغا يېڭى كۆز قاراش، يېڭى بىر چۈشەنچە بولۇش لازىم. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىكى ياش جېنېراتسىيون، يەنى ياش ئەۋلادلاردا بىر ئۈمىد بارمۇ دەيدىغان پەرەزمۇ بار، ئەمما يەنە بەك قىيىن كۆرۈنىدۇ. ئۇنىڭدىن باشقا، يۈكسەلگەن خىتايمۇ ھازىر مۇشۇ ئوتتۇرا مەكتەپتىن ئېتىبارەن مۇشۇ ئۇنىۋېرسىتېتكىچە مۇشۇ تارىخ دەرسلەردە بولسۇن، مۇشۇ بالقاش كۆلدىن ئېتىبارەن بۈگۈنكى پۈتۈن قىرغىزىستان، مۇشۇ پامىر تاغلىرى، ماۋۇ ھىندىستان بىلەن پاكىستاننىڭ ئارىسىدىكى بەزى خۇنزا دېگەن، گىلگىت دېگەن رايونلارنى ھەممىسىنى خىتاينىڭ يېرى دەپ تولا جاكارلىغان. ئۆز ۋاقتىدا شۇ رۇسلار تارتىۋالغان. ئۇنى جاكارلاش ۋە خەلقىنى بۇ شەكىلدە تەربىيەلەشنىڭكىمۇ بىر مەقسىتى باردۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا خىتاي تارىختىكى بىر ئىمپېرىيەلىك، مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى چۈشەنچىسىنى ھازىرقى ئۇلۇس دەۋلەت، يەنى مىللىي دەۋلەتنىڭكى خەلقئارا قانۇننىڭ قوغداۋاتقان بۇ ئۇلۇس دەۋلەتنىڭكى ئۇقۇملىرى بىلەن ئالماشتۇرۇپ يادا بىر-بىرسى بىلەن قارىشتۇرۇپ، ئاشۇ زېمىنلەرگىمۇ كۆز تىكتى. بۇنداق بىر پەيتتە ئوتتۇرا ئاسىيادىكىلەر چوقۇم ھوشيار بولۇشقا مەجبۇرەن. چۈنكى يۈكسەلگەن خىتاي يېيىلىدۇ، ئۇ تارىختىكى ئىمپېرىيەلەر ھەممىسى شۇنداق. نەگىچە يېيىلىدۇ، ئۇ باشقا، ئەمما ھازىر بىز يېيىلالايدىغان يەردە ئوتتۇرا ئاسىيا، تۈركىيە، ئىران ۋە ياۋروپا. مۇشۇ يەرگە يېيىلىدىغانلىقىنى مۇشۇ يېڭى يىپەك يولى ماۋۇ ئىستراتېگىيەسىدە چۈشىنىۋاتىمىز ھازىر. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيا بۇنىڭ، بۇ خىتاينىڭ يېيىلىشىدىن قۇتۇلالمايدۇ. خوش، خوش. بۇنىڭدىن قۇتۇلۇش ئۈچۈن چوقۇم بىر يېڭى بىر يول تېپىش لازىم. يېڭى بىر پىكىر، يېڭى بىر ئېقىم، يېڭى بىر سىياسەت. بولمىسا ئەمدى خىتايغا بېقىنىپ ياشايدىغان دۆلەتلەرگە ئايلىنىپ قېلىش خەتەرلىكى بار. ھازىرمۇ ئانچە-مۇنچە بار، ئەمما كەلگۈسىدە تېخىمۇ ئاشۇنداق بولۇپ قېلىشى مۇمكىن. چۈنكى رۇسىيە بۇنىڭدىن كېيىن خىتايغا تاقابىل تۇرۇش بەك قىيىن. رۇسىيەنىڭكى مۇشۇ ھەربىي كۈچى بار. بولۇپمۇ ھەربىي كۈچى جەھەتتىن، نېمە، نۇرغۇن دۆلەتلەر رۇسىيەگە چېكىنالمايدۇ. خوش. پەقەت دەيلىكى، خىتاي ھازىر نۇرغۇن دۆلەتلەردىن نېفىت، تەبىئىي گازنى ئېلىۋاتىدۇ. ۋە رۇسىيەدىن ئېلىۋاتقان نەرسىنى ئاز ئېلىۋاتىدۇ، سان جەھەتتىن. خىتاي بىلەن مانا رۇسىيەنىڭ ئارىسىدا قورال تىجارەتلىرى باردى، سودىلىرى. ھازىرمۇ ئازىيىۋاتىدۇ. چۈنكى يۈكسەك سەۋىيەدىكى قوراللارنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ خىتاي. ئەمما رۇسىيە بۇنى ھەممىنى بېرەلمەيدۇ. شۇنىڭغا بۇ رۇسىيە ئەگەردە نېفىتىنىمۇ ساتالماي، قورالىنىمۇ ئىشلىتەلمەي، ئىشلىتەلمەيدىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالساكى، ما كېيىنكى بىر قانچە يىلدىن بېرى رۇسىيەنىڭكى قوراللىرى ئۇ يەر بۇ يەرگە سېتىلسىمۇ، ئەمما خىتايچىلىك ساتالمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا بۇ قورال ۋە نېفىت، ئېنېرگىيە جەھەتتىن ئەگەر رۇسىيەگە يار بەرمىسە، رۇسىيەمۇ ھازىرقى دېدى، ئوتتۇرا ئاسىيا، رۇسىيەدە ئەڭ يامان بىر نەرسە ئاشۇ رۈشۋەت، پارىخورلۇق. رۇسىيەدىمۇ شۇ ئېغىر. قالغان ئىقتىسادىي نېمىلىرى، ئاياقلىرى دەيلى، ئۇلارمۇ تېخى ئاجىز رۇسىيە. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن رۇسىيە كۈچلۈك بىر يەرگە بېرىش بەك قىيىن. ناتو بىلەن دۈشمەن بولدى، ئامېرىكا بىلەن دۈشمەن بولدى. ۋاقتى سائىتى كەلگەن چاغدا خىتايمۇ رۇسىيە تارتىۋالغان يەرنى ئېلىۋالىمىز دەپ، ئۇنىڭغىمۇ قوپۇش ئېھتىمالى بار. رۇسىيەمۇ يىراق شەرق رايونلارنى تەرەققىي قىلدۇرالمىدى. ئۇ يەرنىڭ خەلقىمۇ يامان جىق نارازى. كەلگۈسىدە رۇسىيەنىڭ ئىچىدە بىر سىياسىي بىر ئۆزگىرىشلەر بولۇپ قالسا، رۇس نوپۇسى ئازىيىۋاتىدۇ ھازىر ۋە 2050گە بارمايلا رۇسىيەنىڭكى رۇس بولمىغان نوپۇس رۇس نوپۇستىن ئېشىپ كېتىدىكەن. بۇنداق پۈتۈن مۇشۇ ئۆزگىرىشلەر ھەممىسى، يەنى رۇسىيە ئوتتۇرا ئاسىيادىكىلەرنى خىتايغا قارشى قوغدىيالمايدىغان بىر ھالغا كېلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. بۇ پەرەزغۇ ئەمدى. بۇنداق بىر پەيتتە ھەقىقىي دېگەندەك چوقۇم يېڭى بىر چارە تېپىشقا توغرا كېلىدۇ. ئەگەر بولمىسا، خىتاينىمۇ ئامېرىكا ئەگەر تىزگىن قىلالمىسا، يەنى جاھانلار باشقىچە بىر ئۆزگىرىدۇ. تەبىئىي، ھەر نەرسىگە ئۈمىد بىلەن قاراش لازىم. ھەممە نېمىنىڭكى بىر يولى بار، بىر چارىسى بار. ئەمما شۇنداق بولسىمۇ، ئەمدى بىز خەتەرلىكنى ئاساس ئېلىپ تۇرۇپ باھا بېرىۋاتىمىزغۇ ئەمدى. شۇنىڭغا ئاجەتتىنمۇ، يەنى ئۈمىدلىكمۇ بولۇش لازىم. قىلىۋاتىدۇ ھەم ئۆزگەرگەندىكىن نۇرغۇن نەرسىلەرمۇ، تەڭپۇڭلۇقلارمۇ ئۆزگىرىپ كېتىدۇ دەپ ئويلايمەن. خوش. دوكتور، مۇشۇ يەردە بۇ گېپىڭىزگە ئاساسەن ئەمدى شۇنداق بىر نەرسە ئېسىمگە كەلدى ئەمدى. مۇشۇ بىلىمىز خىتاينىڭكى ئۇششۇقلۇقىنى، خىتاي مۇشۇ جەنۇبىي ئاسىيا دۆلىتىدىكى نۇرغۇنلىغان ئۆزىنىڭ خەقنىڭ ئىشىكىنىڭ ئالدىغا بارغۇچە ھەممە يەرنى خەرىتىسىدە بىلمەم نېمە تارىختىكى خەرىتىگە ئاساسەن بۇ مېنىڭ زېمىنىمتى ئۇ دەپ ئۇششۇقلۇق قىلىۋاتقانلىقى ھەممىمىزگە مەلۇم. ھەم بۇ ئوتتۇرا ئاسىيادىكى مۇشۇ جۇمھۇرىيەتلەرنىڭ زېمىنلىرىغا ئەمدى قەرز ھېسابلاپ تاجىكىستاننىڭ زېمىنىنى ئانچىكى ئېلىۋېلىشى، قىرغىزىستاننىڭ بېشىغىمۇ بۇ كېلىشى، قەرزنى تۆلىيەلمىسەڭ زېمىن بەر دېيىشتىن باشقا، خىتاينىڭ يازغۇچىلىرى ئۇ بۇلار پات-پات چىقىپ، بۇ ئەسلى خىتاينىڭ زېمىنىتى، بۇ خىتايغا قاچان قايتىپ كېلىدۇ دېگەندەك نەرسىلەرنى ئىلگىرى سۈرۈش ھەم نېمىگە ئاساسەن، قايسى نېمىگە ئاساسەن بۇ جۇمھۇرىيەتلەرنىڭ زېمىنلىرىنىڭ خىتايغا تەۋە ئىكەنلىكىنى ئىلگىرى سۈردى خىتاي يەنى. خىتاي تارىختا، مىسال، مانچۇر ئىمپېرىيەسىنى ئاساس ئالغاندا، مۇشۇ نېمە، قالماقلار قازاقلارنى بەك بوزەك. مانچۇر ئىمپېرىيەسى مۇشۇ قالماقلارنى ھاكىمىيىتىنى، يەنى جۇڭغارىيە ھاكىمىيىتىنى يوقىتىپقاندىن كېيىن، قازاقلارنىڭكى مۇشۇ ئۇلۇغ جۈز دەيدىغان بۇ ئۈچ ئاساس بوي بارتى، ھاكىمىيەت دەيلى. بەزەن بىرلەشكەنمۇ بولدى، ئەمما 17-ئەسىردىن كېيىن بەك بىرلىشەلمىدى. شۇ ئۇلۇغ جۈز دېگەن قىسىم، بۇنىڭدىن كېيىن مۇشۇ نېمە، قالماقتىن قۇتۇلغاندىن كېيىن مانچۇر ئىمپېرىيەسى بىلەن يېقىنلىشىمىز دەپ يازغان خەتلىرىمۇ بار. ۋە ئاشۇنىڭغا بېقىنغانلىقىنى ۋە مانچۇر ئىمپېرىيەسى بىزنى قوغدىسۇن دەيدىغان تەلەپلىرىمۇ بار. مانچۇر ئىمپېرىيەسى قازاقىستاننىڭ ئۇ شەرق تەرەپلەرنى ئۆزىنىڭ زېمىنىگە قاتمىغان. ئەمما بېقىنغان رايون ۋە بېقىنغان دەۋلەت دەيدىغان بىر ئۇقۇم بار، يەنى ۋاسسال دەپ قويىدۇ. خىتاي ھازىر ئاشۇ مانچۇر ئىمپېرىيەگە بېقىنغان ۋە ۋاسسال بولغاننى بانا قىلىپ تۇرۇپ، مېنىڭكى زېمىنىم دەۋاتىدۇ. خوش. قالماقلارنىڭ بېسىۋالغان يەرلەر بار. مىسال، شەرقىي تۈركىستان شىمال تەرىپى، قىرغىزىستان، قازاقىستاننىڭ شەرق تەرەپلەر. ئۇ بىز قالماقنى مەغلۇپ قىلغاندىن كېيىن قالماقلارنىڭ يېرىمى بىزنىڭكى دەيدىغان ئاشۇنداق بىر چۈشەنچە بار. بۇ بىر خىيالىي چۈشەنچە. ئەمما ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ئوخشاش بىر شەكىلدە ئۆز ۋاقتىدا تىبەتلەرمۇ كۈچلەنگەن. تىبەتلەر يالغۇزلا بۈگۈن بىز كۆرگەن ھىمالايا تاغنىڭكى جەنۇب تەرەپ، نېمە، شىمال تەرەپ ئەمەس، جەنۇب تەرەپلەرنىمۇ خېلى جىق يەرلەرنى ئالغان. بۈگۈن ھىندىستاننىڭ زېمىنى بولىدۇ. خوش. ئەمەلىي زېمىن. ھازىر خىتاي دەيدۇ، بۇ تىبەتلەر، تىبەت ھازىر بىزگە تەۋە، تىبەتلەرنىڭكى بۇرۇنقى يېرىمۇ بىزگە تەۋە. مۇشۇنداق تارىخىي بۇ ئىمپېرىيەلىكنىڭكى بار ۋاقتىدىكى بىر تۈزۈمنى ھازىر زامانىۋى ۋاقتىدىكى ۋە خەلقئارا قانۇننىڭ پەيدا بولۇپ بولغاندىن كېيىنكى دۇنيانىڭ تۈزۈمى بىلەن ئوخشاشلاشتۇرۇۋاتىدۇ. ئەگەردە سەن تارىختىكى نەرسىنى ھەممىنى توغرا دەيدىغان بولساڭ، ئۇ زامان موڭغۇللارمۇ موڭغۇلىستاندىن چىقىپ كېتىشى لازىم، چۈنكى ئۇ يەر تۈركىي خەلقنىڭ يېرى. ماۋۇ ئامېرىكىلىقمۇ، ماۋۇ ئاڭلو ساكسونمۇ مۇشۇ نېمىدىن، ئامېرىكا قىتئەدىن چىقىپ كېتىشى لازىم. ئىسپانىيالىقلارمۇ چىقىپ كېتىشى. بۇنداق بولمايدۇ. ھازىرقى دۇنيا، ھازىرقى خەلقئارا تۈزۈم بىلەن، خەلقئارا قانۇن بىلەن ئىش قاراپ ماڭىدۇ. ئەمما خىتاي ئاشۇنداق ئالماشتۇرۇپ قىلىۋاتىدۇ. مېنىڭكى توغرا. خوش. بۇنى دېيەلىشىنىڭ سەۋەبى ئاشۇ ئىقتىسادنىڭكى كۈچى ۋە ئىقتىساد بىلەن بىرلىكتە ھەربىي كۈچىنىڭكى يۈكسىلىشى. مۇشۇ ئىككى كۈچكە تايىنىپ تۇرۇپ، سىياسىي جەھەتتىن، خەلقئارا ئۈستىدە سىياسىي جەھەتتە بىر كۈچنى تىكلەشكە تىرىشىۋاتىدۇ. خوش، خوش. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ما رايوننى ھەل قىلغاندەك، ماۋۇ نېمە، يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بىلەن ياۋراسىيەگە ھاكىم بولۇش. خوش. ئەگەردە ياۋراسىيە ھاكىم بولغان تەقدىردە ئامېرىكا تاقابىل تۇرالايدۇ. شۇنىڭ بىلەن 2049غا بارغان چاغدا جاھانگىر دۆلەت بولالايدۇ. خىتاي قەدەم-قەدەم كېتىۋاتىدۇ. ئەبەقە دېگەندەك، نۇرغۇن دۆلەتلەرنى قەرزدار ھالىغا ئەكىپ قويۇپ، ئۇلارنىڭكى ئىستراتېگىيە ئەھمىيەتلىك نەرسىگە ئىگە بولۇۋاتىدۇ. بۇنداق بولغان چاغدا بۇ ئەسلىدە 21-ئەسىرنىڭ يېڭى بىر خىل مۇستەملىكە سىياسىتى. بۇنى تىلغا ئالغانلار بار، يېزىۋاتقانلار بار، ئەمما خىتاي دەيدۇ، سىلەر غەربلىكلەر بۇ مۇستەملىكە سىياسەتنى يۈرگۈزگەن خەقلەر، سىلەر ئاشۇ خەقلەرنى سۈمۈرۈپ بوزەك قىلغان. بىز ئۇ خەقلەرگە ئىقتىسادىي ھەمكارلىق ۋە تىجارىي مۇناسىۋەتلەرنى تەرەققىي قىلىپ كېلىۋاتىمىز. بىزنىڭكى سالغان مەبلەغنى ئاساس قۇرۇلۇشلارغا سېلىۋاتىمىز. ئۇ دۆلەتنىڭ تەرەققىياتىدىن پايدىلىق دەپ مانداق چۈشەندۈرۈۋاتىدۇ. غەربلىكلەر ناگان بىلەن، ئىنجىل بىلەن دۇنياغا ھاكىم بولىمەن دېدى. بىز بۇنداق قىلمايمىز. بىز دېگەننىڭكى مۇشۇ ھەم بىز ئۆزىمىزگە، ھەم ئۇلارغا پايدىسى بولغان، يەنى قوش قۇتۇلۇش بارغۇ، ۋىن-ۋىن يولى بىلەن قىلىۋاتىمىز دەپ. مۇشۇ گەپكە ئىشىنىدىغان نۇرغۇن ئادەملەر بار ھازىر، نۇرغۇن دۆلەتلەر بار. بەلكى ئۇنىڭ سەۋەبى خىتايدىن مۇشۇ مەبلەغ ئالمىمىزمىكىن دەيمەن. بەزى تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭكى ئاساسىي قۇرۇلۇشلارمۇ ھازىر كونىراپ قالدىچۇ. ئۇنى يېڭىلاي دېسە، ئۇنىڭغىمۇ پۇل يەتمەيۋاتىدۇ. خىتاينىڭ پۇلى بار. شۇنىڭغا خىتاي ئەگەردە بىزگە قىلىپ بەرسە، ياردەم قىلىپ بەرسە، مەبلەغ سالسا ياخشى بولىدۇ دەپ، مىسالغا تۈركىيەدەك دۆلەتلەر. شۇ خىتايدىن مەبلەغ كېلىدۇ دەپ، ئۇ تېخنولوگىيە كېلىدۇ دەپ، ئاشۇنىڭغا كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ بىر مەزگىلگىچە ئەمدى خىتاي مۇشۇنداق قىلىپ، نۇرغۇن دۆلەتلەرنى يا ئېغىزىنى ئېتىپ قويىدۇ، گەپ قىلما، شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە، ياكى ماڭا بېقىن دەيدۇ. ھەر خىل مۇشۇ ئىشلارنى ئېلىپ بارىدۇ. قاچان دۇنيا ئوقۇنۇپ، ئامېرىكىمۇ خىتايغا تاقابىل تۇرالايدىغانكى، ئامېرىكا يالغۇز بېشىغا تاقابىل تۇرۇش تەس ئەمدى. ئاشۇ غەرب دۆلەتلەرنى، شېرىك دۆلەتلەرنى ھەممىنى يىغالىغاندا بەلكى دۇنيانىڭ تەڭپۇڭلۇقى ئۆزگىرىشى مۇمكىن ۋە خىتايغا شۇ دەرسنى بېرىش لازىم. زامانىۋى دۇنيادا، ھازىرقى مودېرن دۇنيادا خەلقئارا قانۇن ئىشلەيدۇ. سېنىڭكى خىيالىڭدا تۇرۇۋالغان ئۇ توپراق مېنىڭ، ئۇ زېمىن مېنىڭ، ئۇلار مېنىڭ ئۈچۈن خىزمەت قىلسۇن، ماڭا بېقىنسۇن دەيدىغان سىياسىتىگە تاقابىل تۇرالايدۇ. ھازىر ئاشۇنداق بىر ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ، ئەمما ئالدىمىزدىكى 20 يىلدا كۆرىمىز بۇنى ئەمدى. شۇ ئېچىشىشلار، ئۇرۇشۇشلار بەلكى شۇ 20 يىلدا داۋام قىلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. خوش، خوش. كۆپ رەھمەت. ما شۇ دوكتور پەرھات قۇربان تەڭرىتاغلى، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئىنتېرنېتنىڭكى ئاجىز بولۇپ قالغانلىقى سەۋەبىدىن كىرەلمىدى، ئۆزرى سورىدى ھەممەيلەندىن. ئىنشائاللا، ئۇنىڭدىن سورىغان سوئالىمغا دوكتور ئەركىن ئەكرەم بىردەمدىن كېيىن جاۋاب بېرەر. ۋە ئەمدى ھەر ئىككى مېھمىنىمغا بۇ سوئالىم، قەھرىمان خوجامبەردى ئەپەندىم بىلەن دىلشات ئەپەندىمگە، ھەر ئىككىلىسىنىڭ كۆز قارىشىنى ئېلىشنى خالايمەن. مەلۇم، يەنى بۇ مەيلى قازاقىستان بولسۇن، قىرغىزىستان بولسۇن، 91-يىلى مۇستەقىل بولۇپ ئېلان قىلغان بولدى. موسكۋانىڭ تەسىرى ھازىرغىچە ھېلىھەم بار بۇ جۇمھۇرىيەتلەردە. مەيلى قانداق بىر رەئىس ھوقۇققا چىققان ھامان ئالدى بىلەن زىيارەت قىلىدىغان يېرىمۇ رۇسىيە. ھېلىھەم سىياسىي كۈچى ناھايىتى كۈچلۈك دەپ قارىلىپ كېلىۋاتىدۇ، ھەم بۇنى كۆرۈۋاتىمىز. بۈگۈن خىتاينىڭكى بۇ جۇمھۇرىيەتلەردىكى نوپۇزى، كۈندىن-كۈنگە كۈچىيىۋاتقان نوپۇزدىن موسكۋامۇ ئەمەلىيەتتە رازى ئەمەس، ئۇنىڭدىن خۇشال ئەمەس. نۇرغۇن ئېلان قىلىنغان نەرسىلەرگە قارىساق، ھەتتا ئۆتكەن يىلقىمۇ، ھېلىقى دوكلاتلاردىمۇ مۇشۇ بېيجىڭنىڭ ئوتتۇرا ئاسىيانى خىتايلاشتۇرۇشىدىن جىددىي رۇسىيەنىڭكى راھەتسىز، ھېلىقى بىئارام بولۇۋاتقانلىقى، ئەنسىرەۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز ھەم بۇ يەردە. ياۋرو ئاسىيا كۈندىلىك نازارەتچىسى نېمىسىدىمۇ، 18-نويابىردىكى ئۆتكەن يىلقى. بېيجىڭنىڭ مۇشۇ يۇمشاق كۈچنى ئىشلىتىپ، بۇ يەردە پۈتۈنلەي خىتايلاشتۇرۇش سىياسىتى ئېلىپ بېرىۋاتقانلىقى، موسكۋانىڭكى بۇنىڭغا چوقۇم خىتاينىڭ بۇ ھەرىكەتلىرىگە قارشى بىر ھەرىكەت قىلىش كېرەكلىكى، بېيجىڭنىڭ بىر بەلباغ، بىر يول پروگراممىسىنىڭ رايوندا كېڭىيىپ كېتىشىگە قارشى تۇرۇش كېرەك دېگەن ئانالىزچىلارنىڭ گەپلىرى بار. رۇسىيە، موسكۋانىڭ بۇنى دەۋاتقانلىقى. رۇسىيەلىك تەتقىقاتچىلارمۇ مۇشۇ ھەر قانداق بىر رايوندا تەسىر كۈچىنى ساقلاپ قېلىشتا سودا ياكى ھەربىي ھەرىكەتتىن باشقا مەدەنىيەت تېخىمۇ مۇھىم ئورۇنغا ئۆتىدۇ دەپ قارىشىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز ئەمدى. سىلەر ئىككىڭلار بۇنىڭغا قانداق قارايسىلەر؟ موسكۋا بۇ دەرىجىدە خىتاينىڭكى كېڭىيىشىگە قاراپ تۇرامدۇ؟ نېمىشقا قاراپ تۇرىدۇ، مەسىلەن، بۈگۈن ئەمدى؟ ياكى ھېچبىر كۈچى يەتمەيۋاتامدۇ بۇ دۆلەتلەرگە نوپۇز تۇتۇشقا، مەسىلەنگە؟ قەھرىمان ئەپەندىمدىن باشلىسام. رۇسىيە خىتاي مۇناسىۋىتى ئۇزۇن تارىخقا ئىگە. ھەم مەركىزىي ئازىيادا رۇسىيە 100 يىلغا يېقىن ئاڭگرىيە بىلەن چوڭ سىياسىي ئويۇن ئوينىغان ئۈچۈن تىركىشكەن مەسىلە. خوش، خوش. شۇنىڭ ئۈچۈن رۇسىيە مەلۇم دەرىجىدە خىتاينىڭ ئىچكى، خىتاي قانچىلىك يىراقنى ئويلىسا، ئورۇسلارمۇ بىر ئىككى قەدەم ئىلگىرى ئويلايدۇ. تەشۋىشتە، تاموژنا بىرلىكىنى قىلىش، تاموژنىدىكى پۈتكۈل ئاخباراتنى تەڭ بۆلۈشۈشنى ماسكۋا تەلەپ قىلدى. ماسكۋانىڭ بىر نېمىسى شۇ، ئەشەدىن قازاقىستان ياكى چېگراسىدىن قانچە خىتاي ئۆتىدۇ، قانچىسى قاچىپ چىقىدۇ، شۇنى بىلىشتى. تەشۋىشتە، چوڭ جەھەتتىن ئالغاندا، رۇسىيەنىڭ مەشەدىكى تەسىرى بوپتىغىنى ياخشى. مەيلى ئۇ ئاپتورىتارلىق دۆلەت، ھۆكۈمرانلار كېلىدۇ، كېتىدۇ. خوش. رۇسىيە غەرب مەدەنىيەتلىك دۆلەت، مائارىپتا، مەدەنىيەتتە، ھازىر كېيىنكى ۋاقىتتا تېخنولوگىيەدە تېز تەرەققىي قىلىۋاتىدۇ. مۇشۇ كېيىنكى ۋاقىتتا رۇسىيە ۋاكسىنا سىياسىتىنى خىتاينى مەلۇم دەرىجىدە كىرگۈزمىدى. ئۆزبېكىستاندىن باشقا ھېچ يەرگە كىرگۈزمىدى. مانا. ئەمما مېنىڭ پىكرىم ئەركىن بىلەن ئوخشاشتۇ يا ئوخشاش ئەمەستۇ. رۇسىيەگە قىلغان سانكسىيەلەر، ئېمبارگولار، ئامېرىكا باشلىق غەربنىڭ رۇسىيەنى خىتاي بىلەن مۇرەسسە كېلىشكە، خىتاي بىلەن بىرلىشىپ، ئامېرىكا باشلىق غەربكە قارشى تۇرۇشقا ئىتتىرىۋاتىدۇ. مەجبۇرلاپ قويۇۋاتىدۇ. خىتاي بۇنىڭدىن پايدىلىنىۋاتىدۇ. مەن ئۇنى ئۈچ كۈچ ھەرىكىتى دېگەن نام قويغان. ئەسلى مەسىلە ئامېرىكا، خىتاي. بېيجىڭ ئىنتايىن ئۇستىلىق بىلەن، ئۆزلىرىنىڭ سىلىق قوللۇق كۈچى بىلەن رۇسىيەنى مۇشۇ قارشىلىققا ئەكىرىپ، پەيدىنپەي بۇ ئىككىسى قاتتىق تۇتقۇزۇپ قويۇپ، ئۆزى بىتەرەپ پوزىتسىيەگە چىقىپ كېتىدۇ. پۈتكۈل ئۇيغۇرنى قارىسىڭىز، مەسىلەن، رۇسىيە بۇ مەركىزىي ئازىيادا ئانگلىيە بىلەن تۇتۇشقان، ئەركىن ئەكرەم، يا؟ زۇزۇڭتاڭ ئۇيغۇر مەسىلىسى. ئاقىۋەت رۇسىيە قول سالدى. ئىلى سۇلتانلىقى بىلەن ياتىشتا ئۇيغۇر دۆلىتىنى بىرىكتۈرمىدى. ئېسىۋالدى ئىلى سۇلتانلىقىنى رۇسىيە. خوش. كېيىن قايتۇرۇپ بەردى. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىككى ئارمىيەنى كىرگۈزدى. ئاشۇ بىر شېڭ شىسەينى تىڭشاپ. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى جياڭ جيېشىنى قولىغا ئىندەككە كەلتۈرۈش ئۈچۈن ياردەم بەردى. ھەممە ئىش پۈتكەندىن كېيىن، ئۆزىنىڭ مەنپەئەتى يەتكەندىن كېيىن، ئاۋۇ تېگران يالتىنىڭ روھىدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەھبەرلىرىنى ماسكۋادا قەتل قىلدى. پىچاق، ئايروپىلان قازاسى. نېمە، پاجىئە دېگەنلەر ھەممىسى يالغان. خوش، خوش. دېمەك بولغىنىم، رۇسىيە بىلەن بۇ خىتاي بىر-بىرىگە لايىق، بىر-بىرىگە قارشى تۇرىدۇ. بايىقى يىراق شەرق مەسىلىسى ئېسىق تۇرىدۇ. يىراق شەرق ئىنتايىن تەرەققىي قىلمىغان. پۇتىن 10 نەچچە قېتىم يىغىن ئۆتكەزدى. رۇسىيەنىڭ پۇلى يوق. ھەتتا باشقىلار ئالىملار چېغىدا مۇشۇ 1، 2، 3 مىليون خىتايغا بېرەيلى، ئۇ ئۇ قىلىدۇ، بۇ قىلىدۇ، بىزنىڭ نازارىتىمىز ئاستىدا يىراق شەرق تەرەققىي قىلدى بولدى دېگەندە پۇتىن ئۇنىمىدى. رۇسىيەنىڭ ئاقسۆڭەكلىرى بىلىدۇ بۇنى. شۇنىڭ ئۈچۈن بىزدە ھازىر بۇنى رۇسىيە بىلەن ئامېرىكا يېقىنلاشسا، ئىككى غەرب مەدەنىيىتى، مۇنۇ مەركىزىي ئاسىيانى خىتايدىن قۇتۇلدۇرۇپ بېرىدىغان كۈچ ئۇ رۇسىيە. خوش، خوش. بۈگۈن. كېيىن ئامېرىكا بىلەن يېقىنلىشىش كېرەكتى دەيسىز. يېقىنلىشىش كېرەك. غەرب بىلەن يېقىنلىشىش كېرەك. ھەممە شەرت-شارائىت بار بۇلاردا. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بۇلار ئىتتىپاق بولدى. رۇسىيە مەدەنىيىتى، غەرب مەدەنىيىتى يېقىن. پۇتىندەك ئادەم ئاشۇنداق شاھماتتىكى ئاتنىڭ يولى دەيدىغۇ، ئاتنىڭ يولىنى مېڭىشى مۇمكىن. بۇنىڭ ئۈچۈن غەرب ئەۋرىشىم بولۇشى كېرەك. ئىنتايىن ئەۋرىشىم بولۇشى كېرەك. غەربتە بۈگۈن ئەۋرىشىملىق يوق. بىزنىڭ پاجىئەمىز مەشەدە. ھەقىقەتەن چوڭ بىر پەرقى بار. ھەقىقەتەن غەرب بىلەن يېقىن بولغان بولسا، خىتاي تېخىمۇ بەك زور قىيىنچىلىقتا قالاتتى دېمىسىمۇ ھەقىقەتەن. خوش، دىلشات ئەپەندىم، سىزدىن ئاڭلىسام. سىزنىڭ كۆز قارىشىڭىز. يېرىم 1867-يىلى مانجۇرسكىي ئىمپېرىيە، ئىمپېرىيە چىن، خىتاينىڭكى. شۇ ۋاقىتتا پېتېربۇرگسكىي سوگلاشېنىيە دېگەن بار. پېتېربۇرگسكىي سوگلاشېنىيەدە پېتېربۇرگدا قول قويغان بۇلار. ئورتا ئازىيەنى بۆلگەن ئىككىگە. بەش دۆلەت روسىيسكىي ئىمپېرىيە كىرىپ كەتكەن. تيەنشان تاغدىن باشلاپ بىزنىڭ شەرقىي تۈركىستان خىتايغا كىرىپ كەتكەن. ئىمپېرىيە چىنغا، مانجۇرىيەگە كىرىپ كەتكەن-دە. شۇنىڭ ئۈچۈن خىتاي ئورتا ئازىياغا نېمە قىلسا، شۇ پېتېربۇرگسكىي سوگلاشېنىيە دوگوۋورى بار، شۇنى كۆرسىتىدۇ. خىتاينى شۇ روسىيە كىرگۈزمەيدۇ. روسىيەنىڭكى پولىتىكىسى باشقىدا، خەلقى ئاز روسىيەنىڭكى. شۇنىڭ ئۈچۈن خەلقىنى سوۋېتسكىي سويۇزنىڭكى خەلقلىرىنى ئۆزىگە قوشۇپ ھېسابلايدۇ. ئورتا ئازىيادا ئورۇس مىللىتى جىق تۇرىدۇ. مانا بىزدە قىرغىزىستاندا 150 مىليون، 150 مىڭ ئورۇس مىللىتى تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن روسىيە ئورتا ئازىيانى ھېچقاچان بەرمەيدۇ. مانا بىزدە تالاستا ئالتۇن كومبىناتنى بۇرۇن ئاشۇ خىتايلارغا ساتقان. ئۆز ۋاقتىدا ئاقايېف ۋاقتىدا. ھازىر بولسا مانا روسىيەگە بېرىپ، مانا بىر ئاي ئالدىدا روسىيە شۇ يەرنى ئاچتى، ئالتۇنلۇقنى. يەنە خىتاينى باشقا يەرلەرگە كىرگۈزمەيمىز دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دېيىشىم مۇنداق، بۇ قىرغىزىستاندىكى سىياسەت شۇنداق، روسىيەنىڭ سىياسەت ئورتا ئازىيەنى ھېچقاچان روسىيە قولدىن چىقارمايدۇ. ئۆزى مانا تارىخنى ئالساق، بىز مانا ئورۇس مەكتەپلەرنى ئوقۇدۇق، ئورۇس ئىنستىتۇتنى ئوقۇدۇق. تارىخىدا ئورۇس ھېچقاچان ئۇرۇش قىلمىغان. بۇ بىرسىگە قول سالمىغان. بىرسى قول سالسا، جازاسىنى بېرەتتى-دە. شۇنىڭ ئۈچۈن ئورتا ئازىيەنى قورقمايلى دېسە بولىدۇ، ئورۇس بەرمەيدۇ، قولدىن چىقارمايدۇ. ئەمما قەھرىمان ئاكام قازاقىستان دېدى. قازاقىستاندا روسىيەنىڭ ئوتتۇرىدا چېگراسى، ۋاي، بۇ قانچە چېگرا؟ بىز قازاقىستاننىڭ خەلقىنى ئاپىرىپ قويۇپ قويسا، ئورۇسنىڭ چېگراسىنى ياپالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دېيىشىم شۇ. خوش، خوش. كۆپ رەھمەت. ئۇنداق بولسا، دوكتور ئەركىن ئەكرەم، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ نۆۋەتتىكى ئەھۋالى قانداق؟ ئۇنىڭ كەينىدىن ئاباي مەن دوكتوردىن، پەرھات ئەپەندىمدىن سورىغانتىم. مۇشۇ بىر بەلباغ، بىر يول پىلانىدىن بۇ ھەممىسى ئاگاھ بولۇشى كېرەك دېگەن سۆزلەر داۋاملىق بولدى ئەمدى. ئەمەلىيەتتە نۇرغۇنلىغان مەنپەئەتنى دېگەن كۆز ئالدىدىكى مەنپەئەت بولسۇنمۇ، مەسىلەن، نۇرغۇن پۇل ئېلىش بولسۇن، بۇنى مەنپەئەتلىرىنى ئېلىۋاتىدۇ ئەمدى مۇشۇ جۇمھۇرىيەتلەر. بۇنىڭغا قانداق قارايسىز؟ نېمە ئۈچۈن ئاگاھ بولۇشى كېرەك؟ بۇ تەشكىلاتنىڭ ئەھۋالى قانداق؟ بىراقلا سورىۋېتەي ئىككى سوئالىمنى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بۇرۇنقى قارىغان چاغدا دۇنيا فۇنكسىيەسى بىراز ئازىيىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيە. يەنى بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئاشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنىڭ ھېلىقى ئاساسىنى ۋە شۇنداقلا ئۇنىڭغا ياردەمچى بولىدىغان بىر تەشكىلاتقا ئايلانغان. ئۆز ۋاقتىدا ئىككى ئاساس ۋەزىپە بارتى. بىرسى مۇشۇ ئىقتىساد جەھەتتە ھەمكارلىق، بىرسى تېررورىزمگە قارشى ھەمكارلىق. ئۇنىڭدىن باشقا خىتاينىڭ باشقا چۈشەنچىمۇ بارتى. ئۇ چۈشەنچە بولسا مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ۋە شۇنىڭغا باغلانغان دۆلەتلەر ئورتاق بىر ئەركىن بازار قۇرۇش. بۇنىڭغا رۇسىيە ئۇنىمىدى. خىتاي ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەتلەرنىڭكى پۇل مۇئامىلىسىنىمۇ پۈتۈنلەشتۈرۈۋالساق، تېخىمۇ ئاسان باشقۇرىدىغان بولدى، ھېلىقى فىنانسنىمۇ كونترول قىلىۋالدى. خوش، خوش. شۇنىڭغا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدە بانكا قۇرۇشقا تىرىشتى. ئۇنىڭغىمۇ رۇسىيە ئۇنىمىدى. ئۆز ۋاقتىدا مۇشۇ ئەزا ئەكىرىش جەريانىدىمۇ خىتاي نېمە، پاكىستان ئەكىرىمىز دېگەندە، رۇسىيەمۇ ھىندىستان ئەكىرىمىز دەپ ئاشۇنداق قىلغان. يەنى بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدە مەنپەئەتلىرى ئوخشاپ قېلىشى مۇمكىن، ئەمما قالغان سىياسىي مۇددىئاسى، مۇشۇ ئىدېئولوگىيەسى، چۈشەنچە، ئىدىيەلىرى ھەممىسى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ھەتتا بەزىلىرى مەسىلە بىلەن، مىسالغا، ھىندىستان، پاكىستان. خوش. ئەمدى ئىران مەسىلىسى ھەل بولمىغاندىكىن، ئامېرىكا بىلەن مەسىلىسى ھەل بولمىغاچقا، ئىران ئەكىرەلمىدى. بۇنىمۇ مۇشۇ نېمە، خىتاي ئەكىرمەكچى. ئەمما ئۇ تۈركىيەمۇ كىرەيلى دەپ رۇسىيەگە مۇراجىئەت قىلغان چاغدا پۇتىنمۇ بولدى، رۇسىيەمۇ كىرسۇن دەيدۇ. دېمەككى، بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئىككى باش بار ھازىر. ئىككى باشنىڭكى ئاساسىي مەنپەئەت جەھەتتە بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئەبەي قەھرىمان ئاكاممۇ دېدى، بۇ رۇسنىڭكى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى تەڭكەش، يەنى تەڭپۇڭلايدىغان بىر تەشكىلاتنى قۇردى. خوش. يەنى رايوننىڭ خەۋپسىزلىك، نېمە، كوللېكتىپ خەۋپسىزلىك كېلىشىم تەشكىلاتى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ھەربىي كۈچىنى ئىشلەتكىلى بولمايدۇ، ئۇنداق ماددا يوق، ئەمما ھازىر ما دېگەن رۇسنىڭ قۇرغىنى بار. يەنى ھەربىي كۈچىنى ئىشلەتكىلى بولمايدۇ. خوش. يەنى ۋاقتى سائىتى كەلسە، رۇسىيە بۇنى ئىشلىتەلەيدۇ. پەقەت قىرغىزىستاندا ئىككى قېتىم ئاشۇنداق بىر ۋەقەلەر چىققان چاغدا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىمۇ ئىشقا يارىمىدى. رۇسلارنىڭكى قۇرغىنىمۇ يارىمىدى. بولمىسا ئۇلار بىراقلا كىرىپلا ھەممەڭلار ئوڭشاپلا قىلالاتتى. نېمىشقا قىلمىدى؟ بەلكى خىتاي قىلسا رۇسىيە بەلكى ئەنسىرەيدۇ، رۇسىيە قىلسا خىتاي ئەنسىرەيدۇ، بەلكى مۇنداق بىر سەۋەبلەردىنمۇ بولۇشى مۇمكىن. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئەمدى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بۇرۇنقىدەك ناھايىتى ھېلىقى ئېتىبارلىق، ناھايىتى ئۈمىدلىك، ناھايىتى كۈچلۈك مۇنداق بىر تەشكىلاتقا ئەمدى ئايلىنىشى بىراز قىيىن. خىتاي بۇنىڭدىن كېيىنكى كۆڭلىنى مۇشۇ شاڭخەي، نېمە، يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىگە ئەھمىيەت بېرىدۇ. چۈنكى بۇ ئەمەلىيلەشسە، خىتاينىڭكى 2049 بارغان چاغدا جەڭگىي دۆلەت بولىدۇ. بۇ ئاساس. شۇنىڭغا بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى بۇنىڭدىن كېيىن شۇ رايون خاراكتېرلىك بىر تەشكىلات دەپلا چۈشەنسەك بولىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. ئەمدى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دۆلەتلىرى خىتاينىڭكى يېڭى يىپەك يولى پروژىسىغا موھتاج. چۈنكى مەبلەغ سېلىش مەسىلىسى بار. ئىقتىسادىي تەرەققىيات مەسىلىسى بار. ئىراننى مىسالغا ئالغاندىمۇ، ئىرانمۇ ھازىر ئاساسىي قۇرۇلۇشلىرى بىراز ئاجىز. ئۇنىمۇ يۈكسەلتىش لازىم. مىسالغا، نېفىت، تەبىئىي گاز يامان جىق. تەبىئىي گاز. ئەمما ئۇنى چىقىرىش ئۈچۈنمۇ پۇل لازىم. چىقارغاندىن كېيىن ئۇنى سېتىش، بازارغا ئېھتىياج بار. خىتاي ھەممىسىنى قىلالايدۇ. شۇنىڭغا ھازىر مانا كېلىشىملەرنى قىلىۋاتىدۇ، 20 يىل، 30 يىل ئاشۇنداق كېلىشىملەر. بۇ كېلىشىم بىلەن خىتاي ئىراننى ئۆزىگە 20-30 يىل بېقىندۇرۇش، يەنى ئىقتىسادىي كېلىشىم بىلەن ئۆزىگە تارتىدۇ. ئىرانمۇ خىتاي بىلەن بولغان بۇ مۇناسىۋەتتە ئامېرىكىغا، غەربلەرگە تاقابىل تۇرالايدۇ. خوش، خوش. شۇنىڭغا بۇ مىسالغا دەيلى، ماۋۇ ئالاسكادا ئامېرىكا تەرىپى بىلەن ماۋۇ خىتاي تەرىپى كۆرۈشتىغۇ، تاشقى ئىشلار مەسئۇل بولغانلار. ئەشەدە خىتاي بىرىنچى كۆرۈشۈشتە ۋارقىراپ، جارقىراپ، كوچىدا سۆزلىشىدىغان دىپلوماتلارغا ھېچ ياراشمايدىغان گەپلەرنى قىلىپ، بىز سىلەردىن قورقمايمىز، سىلەر قورقمايسىلەر، بىز بۇرۇنقى خىتاي ئەمەس، كۈچۈڭ بولسا گەپ قىل، بولمىسا جىم توختا دېگەندەك ئاشۇنداق گەپلەرنى قىلىدۇ. ئەسلىدە بۇ گەپلەر كىمگە دەۋاتىدۇ دېگەن، تەبىئىيكى خىتاينىڭكى ئىچىدىكىلەرگە، خىتاي خەلقىگە دەۋاتىدۇ. ئۇلارنىڭ مىللەتچىلىك كۈچىنى، يەنى مىللەتچىلىك تۇيغۇسىنى يارىتىش. ئەمما ئوخشاشلا ئىراندەك، تۈركىيەدەك، بەزى ئوتتۇرا ئاسىيادىكى بەزى دۆلەتلەردەك ئۇلارغىمۇ دەپ تۇرۇۋاتىدۇ. قاراڭ، مەن ئامېرىكىغا قارشى چىقالايمەن. مەن ئاشۇنداق ۋارقىرالايمەن، ئاشۇنداق قىلالايمەن. ھەتتا كوچىدا ئۇرۇشقاندەك شۇنداق ئۇرۇشالايمەن. مەن ئۇنداق دىپلوماتىيە، ئۇ خىتاي، نېمە، غەربلىكلەرنى قۇرۇپ چىققان ئۇنداق خەلقئارا قانۇنلارنىمۇ تونۇمىساممۇ بولىدۇ. شۇنىڭغا خىتاي بۇنى قىلىش بىلەن بىرلىكتە نېمە ئىش قىلماقچى دېگەندە، ئامېرىكىنىڭكى بېسىمىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن ئۆزىنىڭكى شېرىك دۆلەتلىرىنى يىغىپ، ئاشۇ ئۆز ۋاقتىدا سوغۇق جەڭدە بولغاندەك، سوۋېتلەر ئۆزىگە يىغقاندەك، ئامېرىكىمۇ يىغقاندەك، سوتسىيالىزم، كاپىتالىزم ئىككى جەپھە بولۇپ كەتكەندەك، ھازىر خىتايمۇ ئۆزىگە جەپھە شەكىللەندۈرۈشكە ياكى ئورۇنلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي بۇنى قىلالمىغان تەقدىردە، ئاۋۇ يېڭى يىپەك يولى پروژە ئەمەلىيلەشمەيدۇ. ئەمەلىيلەشسىمۇ چالا بولىدۇ. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا رايون بۇنىڭدىن كېيىن شۇ خىتاينىڭكى ئاسانلا قولىغا چۈشۈرۈۋالغان بىر رايون دەپ كۆردى. يالغۇزلا رۇسىيەنىڭكى ئارقا باغچىسى بولغان بۇ ئوتتۇرا ئاسىيا ئەمەس. شۇنداقلا بالكان رايونى. ھازىر خىتاي بالكاندىمۇ كۈچلۈك. ھازىر ئازەربەيجاندا، ئاشۇ نېمە، گۈرجىستاندىمۇ شۇنداق كۈچلۈك. ئاشۇلارنىمۇ قولىغا چۈشۈرۈۋالدى. بالكانلاردىمۇ شۇنداق، سىربىستان مەركەزلىك. ئۇنىمۇ ئاز دەپ شەرقىي ياۋروپا، شەرقىي ياۋروپامۇ رۇسىيەنىڭكى ئارقا باغچىسى. ئۇ يەردىمۇ ۋېنگرىيەدىن پولشاغىچە ھەممىسى بىلەن چىقىش بار. ھەمدە قىرىم بىلەن ئايرى بىر مۇناسىۋەت. ھەتتا ئۇكرائىنا بىلەنمۇ رۇسىيەنىڭكى ئاچچىقىنى كەلتۈرۈپ قوياي، قويدۇممۇ، قويمىدىممۇ، ئۇنىمۇ ئويلاشماي، ئۇكرائىنا بىلەنمۇ يېقىن. يەنى ھازىرقى خىتاي بۇرۇنقى خىتاي ئەمەس، ئەمما ئۆزىنىڭ دېگىنىدەك. خوش، خوش. شۇنىڭغا بۇ رۇسىيەنى ھېلىقى ئاچچىقىنى كەلتۈرۈپ، رۇسىيەنىڭ ھېلىقى ئىنكاس كۆرسىتىدىغان ئۇ سەۋىيەگە ئەكەلمەي تۇرۇپ رۇسىيەنى. ئاچچىقى كېلىپ بىر ئېتىلىپ چىقىدۇ، ئاشۇ نۇقتىغا ئەكەلمەي تۇرۇپ ئىشنى ھەل قىلىدۇ. خىتاينىڭكى ھەربىي ئىستراتېگىيەسىدىن ھازىر سىياسىي ئىستراتېگىيەگە ئايلاندى. سۈنزى ئۇرۇش سەنئىتىنىڭكى ئاساس، بىر جۈملە بىلەن سۆزلىسەك، ئۇرۇشماي تۇرۇپ جەڭنى ئۇتۇۋېتىش. غەلىبە قىلىش. بۇ غەربلىكلەرنىڭ تەرجىمىسى. خىتايچىنىڭ تەرجىمىسى، يەنى سېنىڭ بىلەن ئېچىشماي تۇرۇپ، ئۇرۇشماي تۇرۇپ، سېنى تىزگىن قىلىش. تىزگىنلەش. شۇنىڭغا ئاۋۇ رۇسىيەنى تىرىك تۇتقان ئاشۇ نۇقتىغا ئەكەلمەي تۇرۇپ، ئەمما ئاشۇ نۇقتىنىڭ ئاستىدا قولدىن كەلگەننى تىرىشىپ كېتىپ بارىدۇ. خوش. شۇنىڭغا پۇتىن ھەمدە ئەبەي قەھرىمان ئاكام دېگەندەك، غەربلەرگە قارشى، ئامېرىكا، ناتوغا قارشى خىتايغا ئېھتىياج بار. ئۇنىڭدىن كېيىن تىجارەتتە، نېفىت سېتىشتا ئېھتىياج بار. شۇنىڭ ماقۇل دەۋاتىدۇ. ئەمما رۇسىيەنىڭ ئىچىدىمۇ باشقا ئاۋازلارمۇ چىقىۋاتىدۇ. بۇ كېتىۋەرسە، بۇ ئىشلار چاتاق دەپ. شۇنىڭغا ئالدىمىزدىكى 20 يىلدا خەلقئارادا يامان جىق ئويۇنلار ئوينالدى. يامان جىق ئۆزگىرىشلەر، بەزى ئۆزگىرىشلەر تېخى بىر كېچىدىلا، يەنى ئۇخلاپ قوپقۇچە ئۆزگىرىشلەر بولغان ئاشۇنداق بىر پەيت كېلىۋاتىدۇ. شۇنىڭغا رۇسىيە بىلەن غەرب دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر مۇھىم ئەمدى مەنچە. مىسالغا، ئۆز ۋاقتىدا سوۋېتلەرگە قارشى چىقىش ئۈچۈن ئامېرىكا خىتاينى ئىزدىدى. خىتاي بىلەن ھەمكارلىق قىلدى. بۈگۈن يۈكسەلگەن خىتايغا قارشى رۇسىيە بىلەن ھەمكارلىق قىلىش لازىم. ئەمما ئامېرىكا ھازىرقى ھۆكۈمىتى تېخى مۇنداق ئويلىغىنى يوق. ھېچنېمە دېگىلى بولمايدۇ. ئۆز ۋاقتىدىمۇ، نىكسوننىڭ ۋاقتىدىمۇ، باشتىمۇ ئويلاشمىغان. گەرچە خىتايدەك بىر دۆلەت مۇھىم دەپ تۇرسىمۇ، خىتاينى ماۋۇ ئىستراتېگىيە شېرىك دۆلەت دەپ كۆرمىگەن. ئەمما كىسسىنجېر ئۇ تەكلىپنى قويغاندىن كېيىن ئۆزگەرتتى يەنە. بۇنىڭدىن كېيىنمۇ بايدېنغا بىرسى ئاشۇنداق بىر چۈشەندۈرسە، بەلكى ئۆزگىرىپ قېلىشى مۇمكىن. چۈنكى ئۇزۇن مۇددەت ۋە ئامېرىكىنى چوڭقۇر جەھەتتىن زىيان بېرەلەيدىغان دۆلەت نېمە؟ خىتاي. رۇسىيەمۇ بېرەلەيدۇ. ئەمما ئاۋۇ ھېلىقى ئىككى دۈشمەننىڭكى قايسى تېخىمۇ خەتەرلىك دېگەن ۋاقتىدا خىتاي ئامېرىكا ئۈچۈن خەتەرلىك. ھازىر جىق نەرسىلەر ئۆزگىرىۋاتىدۇ. ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى غەرب بىلەن شەرقلەر ئايرىشىۋاتىدۇ، ئايرىلىۋاتىدۇ. ئىككى گۇرۇپپىلىشىۋاتىدۇ ھازىر. دۇنيانىمۇ بۆلۈۋاتىدۇ ئۇيغۇر مەسىلىسى. كىم بىلىدۇ، ئەتىگۈن ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى تېخى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى چىقىپ كېتەمدۇ؟ بىرىنچى دۇنيا ئۇرۇشى ھېلىقى سېربلارنىڭكى قىلغان، ھېلىقى سېربىيەنىڭ قىلغان، مىللەتچىلەرنىڭ قىلغان ئىشى بىلەن بىرىنچى دۇنيا ئۇرۇشى باشلاپ كەتكەن. شۇنىڭغا ھەر خىل ئېھتىمالنى ھازىردىن باشلاپ ئويلاش لازىم. ئەمما ئەڭ قورقۇنچ ئەھۋال مۇشۇنداق بىر تەرەققىيات بولۇۋاتسا، مەيلى بوپتۇ ئەمدى قانداق قىلىمىز دەپ مۇشۇ چۈشەنچە يامان خەتەر. خوش، خوش. يەنى ھەر ئۆزگىرىشتە بىر مەنپەئەت چىقىدۇ. شۇنىڭغا بۇ ئىشنى ئەمدى يالغۇزلا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، تۈركىيە ياكى ئىران بۇلار قىلىپ بولالمايدۇ ئوتتۇرا ئاسىيا ئىشىنى. ئەبەي ماۋۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئىككى چوڭ ئادىمىمىزنىڭكى دېگەندەك، غەربنىڭكى بىر ئىشبىرلىكى، ھەمكارلىق قىلىشى شەرت بولىدۇ. ئوتتۇرا ئاسىيانىڭ ئەھۋالىنى ئۆزگەرتىش ئۈچۈن. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى، ھۆرمەتلىك قەھرىمان ئەپەندىم، مۇشۇ مەركىزىي ئاسىيا جۇمھۇرىيەتلىرىنىڭكى مۇشۇ بىر بەلباغ، بىر يول پىلانىدىن نېمە ئۈچۈن ئاگاھ بولۇشى كېرەك؟ بۈگۈن ئەمدى ھازىرقى لوق گۆشنى، ئالدىدىكى لوق گۆشنى دېسە، ۋاقىتلىق ھالەتتە ئۇلارغا مەنپەئەت يەتكۈزۈۋاتقاندەك قىلغان بىلەن، يېقىن كەلگۈسىدە پۇشايماننى قىلىدىغانلىقى ئېنىق، نۇرغۇن ئانالىزلار بۇ شەكىلدە دېيىلىۋاتىدۇ ئەمدى. بۇنىڭغا مۇشۇنداق مەجبۇر بولۇپ قېلىپ، ئەمدى بۇنىڭدىن باشقا مېڭىش يولى يوقمۇ بۇ جۇمھۇرىيەتلەر ئۈچۈن؟ ئاندىن كېيىن رۇسىيەمۇ ئاباي سۆزلەپ ئۆتتۇق، خىتاينىڭكى بۇ يەردىكى بۇ بىر بەلباغ بىر يول سىياسىتىگە رازى ئەمەسلىكىنى، بۇنىڭ كېڭىيىپ كېتىشىنى چەكلەش كېرەكلىكىنى دەۋاتقانلىقىنى دېدۇق. ئەمدى بىزنىڭ مەسىلىمىز بار بىر تەرەپتىن. مۇشۇ نەرسىگە قارىغان ۋاقتىڭىزدا سىز قانداق بىر چىقىش يولى بار بۇ جۇمھۇرىيەتلەر ئۈچۈن؟ ئاندىن كېيىن رۇسىيە قايسى ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭ كەينىگە، ئۇيغۇرلارنى قوللايدىغان بولۇپ، شۇنداق بىر سىياسەت تۇتىدۇ سىزچە؟ بىر قانچە سوئالنى بىراق سوراۋەتتىم، ۋاقتىمىز بەك ئۇزىراپ كەتتى، شۇنىڭ ئۈچۈن. ۋاقىت بىر يەر بار. رۇسىيە بىز ئۈچۈن، بىزنى قوللىمىسۇن، بىتەرەپ پوزىتسىيەگە چىقىپ كەتسۇن. يەنى غەرب بىلەن ياخشى بولۇپ، خىتايدىن كەتسۇن. مۇشۇنىڭ ئۆزى كۇپايە. ئەڭ چوڭ نەرسە. بىر بەلباغ، بىر يولنىڭ خەتەرلىكى، بۇ سىياسەت چىقماي تۇرۇپ، سودا سېتىق، مەبلەغ سېلىش، ئەرزان قەرز بېرىش ئارقىلىق خىتاي ئۇنچىلىك تۇتۇۋالدى. مۇنۇ ئىستراتېگىيەنىڭ تۈپ ئاساسىي مەقسىتى ئىقتىسادىي بېقىندىلىقتىن پەيدىنپەي سىياسىي بېقىندىلىققا ئەكېلىش. ھەربىي تەرەپ ئۆزىنىڭ پايدىسىغا ئىشلىتىش. بۇ دەھشەتلىك خەتەرلىك سىياسەت. بىر بار. بۇنىڭ يوشۇرۇن تەرىپى بار-دا، ئەركىن ئەپەندىم ياخشى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا قارشى بولۇش، قارشى سىياسەت قىلىش ھەر قاچان پايدىلىق. بۇنى بىز قىلىۋاتىمىز. قازاقىستان، ئۇندىن قىرغىزىستان، ئۆزبېكىستاننىڭ زىيالىيلىرىمۇ بۇ توغرىلىق يېزىۋاتىدۇ، دەۋاتىدۇ. بۇ باشقا يولدىكى، مەسىلەن، باڭگلادېش نېمىدىكى، گۋاداخار، بۇ يەردىكى تەجرىبىدە بۇلارغا ياخشى بىر، مالايزىيەدىكى ياخشى بىر ساۋاق بولۇۋاتىدۇ. بىر بەلباغ بىر يولدىكى نېمىسى. بىزنىڭ ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى، مۇشۇ جۇمھۇرىيەتلەر تاپان تىرەپ تۇرسا، ئۇيغۇر مەسىلىسى چوقۇم ئاسان ھەل بولىدۇ. شۇ نۇقتىئىنەزەردىن بىز بۇ جۇمھۇرىيەتلەردە نېمىنى كۈتىمىز؟ ئەڭ بولمىغاندا ئىقتىسادىي، مەدەنىي بىرلىك قۇرۇشنى كۈتىمىز. پۈتۈن شۇ مەركىزىي ئاسىيادىكى بەش جۇمھۇرىيەتنىڭ ئىقتىسادىنى بىرلەشتۈرۈش كېرەك، مەدەنىيەتنى بىرلەشتۈرۈش. بۇ بىر مەدەنىيەت، بۇ بىر ئىقتىساد ئەكېلىش كېرەك. قانۇنلارنى يېقىنلاشتۇرۇش كېرەك. ئەلۋەتتە، بۇلار ئۆزلىرى بۇنىڭغا ماڭمايدۇ. شۇ سىرتقى بىر كۈچ، مەيلى ئۇ ئەنقەرە بولامدۇ، ۋاشىنگتون بولامدۇ، رۇسىيە بولامدۇ. رۇسىيە بۇ يەردە بىر نېمىسى بار. مەن دېدىم، ئۇ 100 يىللىق ئەنگلىيە بىلەن چوڭ ئويۇن ئوينىغان زاماندا. خوش. رۇسىيە پانتۈركىزمدىن، پانئىسلامىزمدىن بەك چۆچۈيدۇ. مۇنۇ بەشى بىرىكىپ كېتىپ، يەنە شۇ سەھنىگە چىقىشى مۇمكىن دەيدۇ. چۈنكى بۇ جۇمھۇرىيەتتىكى زىيالىيلار مۇشۇ يۆنىلىشتە يېزىۋاتىدۇ، دەۋاتىدۇ. رۇسىيە مۇشۇنداق نېمە. ئەمما رۇسىيە مەركىزىي ئاسىيانى ئاسان خىتايغا بەرمەيدۇ. تەجرىبىسى كۆپ. خوش. باي توغرا دېدى. مەركىزىي ئاسىيا رۇسىيە ئۈچۈن، رۇسىيەنىڭ نۇقتىئىنەزىرىدىن جۇغراپىيەلىك ھەربىي جەھەتتە ئىستراتېگىيەلىك ئەھمىيەتكە ئىگە. خوش، خوش. ھەم رۇسىيە بۇ يەردە مەدەنىي، تىل جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، ھەربىي جەھەتتىن تەسىرى كۈچلۈك. بۇنى بەرمەيدۇ. خوش. شۇ. كۆپ رەھمەت. دىلشات ئەپەندىم، ئەمدى يۇقىرىدىكى گەپلەرگە ئاساسەن ئەمدى ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدە ياكى ئىچكى ئاسىيادا مۇشۇ خىتايغا قارشى ئومۇمىي نارازىلىقنىڭكى شەكىللىنىشى مۇمكىنمۇ؟ قانداق، بۇنىڭ شەكىللىنىشى ئۈچۈن نېمىلەرنى قىلىش كېرەك سىزچە؟ ھېلىھەم ئۇنچە-مۇنچە نارازىلىق ھەر بىر دۆلەتتە خىلمۇ خىل شەكىلدە، خىلمۇ خىل سەۋىيەدە بولۇۋاتىدىغۇ ئەمدى. بۇنى تېخىمۇ بەك كۈچەيتىشنىڭ يوللىرى، كۈچىيىشى مۇمكىنمۇ؟ ئومۇمىي بىر شەكىلدە ھەممىسى نارازى بولىدىغان شەكىلدە. ئورتا ئازىيانىڭكى دەيدىغان يەنە مەن ئاشۇ قىرغىزىستان ئۈچۈن دەي، قازاقىستان ئۈچۈن، قەھرىمان ئاكام دېسۇن. Если ئورتا ئازىيا بىر بىرلەشمىسە، كۈچىنى يۈتتۈرۈپ قويىدۇ. خوش. ئورتا ئازىيا بىرلىشىشى كېرەك. بىرلەشسە، ئۇنىڭ كۈندىن كۈنگە خىتايغا قارشى چىقىۋاتقان كۆپىيىۋاتىدۇ. خەلق چۈشىنىۋاتىدۇ. نېمىشقا دېسىڭىز، بۇ ئورتا ئازىيا، بىز ئىسلام رېسپۇبلىكىسى، بىز تۈرك خەلقلىرى. ئۇ دېگەن خىتاي بۇددىسى، ئۇ كاپىر دەپ، شۇنىڭ ئۈچۈن خەلق ھازىر چۈشىنىپ، ھەر يەرگە بارسىڭىز، قەيەردىن كەلدىڭ، سەن ئۇيغۇر يا قىرغىز دېسە، بىز ھەممىمىز تۈرك دەپ، بىر ھازىر قوش خەلق، يېڭى ئۆسۈۋاتقان ياشلار ھەممە نەرسە چۈشىنىۋاتىدۇ. خوش. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەن، شۇ ھەممىمىز بىر قوشۇلساق، شۇ ۋاقىتتا بىزنىڭكى ئىشىمىز ئىلگىرى باسىدۇ-دە. خوش، خوش. يەنە بىر نېمىنى قوشۇپ قوياي دەپ، خاپا بولمىسىڭىز. ھە، خوش. روسىيە توغرۇلۇق. بىزدە قانتا روسىيەنىڭكى военный بازىسى بار. Военный بازىسى. بۇنى ئامېرىكا ماناس ئايروپورتقا كىرگۈزگەندىمۇ ئامېرىكىنىڭكى военный بازىسى بارتتى، قانتىمۇ военный بازىسى بارتتى. نوڭكە روسىيە ئاتامبايېۋتىن требовать قىلىپ، ئامېرىكا بازىسىنى چىقار دەپ تۇرۇۋالغان ئۈچۈن روسىيە چىقاردى، ئامېرىكا چىقاردى بازىسىنى. بۇ ھازىر قانتا روسىيە بازىسى كۈچلىنىپ كېتىپ بارىدۇ. ھازىر يەنە نەچچە گېكتار يەرنى بېرىپ، يوغان ساموليوتلار، بومباردىروۋشىكلار كېلىدىغان بولۇپ، مەشەگە ھازىر چۈشۈپ، بازىنى قانتا يوقىتىۋاتىدۇ. ئۇنى كىمگە قارىتىۋاتىدۇ؟ خىتايغا قارىتىۋاتىدۇ. ئامېرىكىغا ئەمەس، خىتايغا قارىتىۋاتىدۇ. خوش، خوش، خوش. كۆپ رەھمەت، دوكتور. ئامېرىكىنىڭ ئوتتۇرا ئاسىيا سىياسىتىگە كەلسەك، مۇشۇ ئۆتكەن يىل پومپېئو ترامپ بار ۋاقتىدا مۇشۇ G5+1 دۆلەتلەر يىغىنىدا مايك پومپېئو ئۇ يەرگە بېرىپ، شۇ يەردە خىتاينىڭ مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ئەللىرىنىڭ خىتايغا تايىنىشى بىھاجەت، تايانمىساڭلار بولدى دەپ ئۆزىگە تارتماقچى بولدى. ئۇ پومپېئونىڭ زىيارىتىدىن خىتاي شۇنداق راھەتسىز بولدى. تاشكەنتتە ئېچىلغان 3-فېۋرالدىكى مۇشۇ يىغىندىمۇ شۇ ۋاقتىدىكى خىتاي كونسۇلى پومپېئونىڭ ئۇ يەرگە پەقەت مۇشۇ جۇمھۇرىيەتكە، ھەر قايسى مۇشۇ بەش جۇمھۇرىيەتنىڭكى، قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، تاجىكىستان، تۈركمەنىستان، بۇلارنىڭ ھەممىسىنى خىتايغا قارشى ئۆزىگە تارتىش ئۈچۈن كەلدى دەپ، شۇ ۋاقتىدىكى خىتاي كونسۇلى بايانات بەرگەن بولدى. بۇنى دېگەن ئامېرىكا ئەمدى ئۇ يەردىكى ئۆزىنىڭ نوپۇزىنى ساقلاپ قېلىشنى ئامېرىكا ئەلۋەتتە خالايدۇ. ئەمدى بۇنى قانچىلىك بىھاجەت ئۇ خىتايغا تايانماڭلار دېگەن بولسا، ئۇ يەردىكى گەپنى ئاڭلىتالدىمۇ؟ ئەمەلىيەتتە قارىساق ھېچ، بۇ جۇمھۇرىيەتلەرگە قارىساق ھەممىسى ئامېرىكا تەرەپتە تۇرمىغاندەك بىر كۆرۈنۈشنى كۆرىمىز ئەمدى. نېمىشقا گېپىنى ئاڭلىتالمىدى؟ ھەتتا قىرغىزىستاندىنمۇ چىقىپ كېتىشىدىكى سەۋەب نېمە؟ بۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، بايدېن ھۆكۈمىتى بىلەن ھازىر كەلگەن بۇ رايونلاردىكى ئۆز كۈچىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن، نوپۇزىنى كۈچەيتىش ئۈچۈن نېمە قىلىشى مۇمكىن سىزچە؟ ئەمدى بۇ مۇشۇ ھەقتە بىر پىكرىڭىزنى ئاڭلاپ باقساق. ھەتتا يەنە ئاۋازىڭىز ئۆچۈپ قالدى، دوكتور. ھەتتا شۇ ۋاقتىدا، مەسىلەن، پومپېئونىڭ شۇ زىيارىتىدە، ھازىر ئېكراندىمۇ چىقىپ تۇرۇۋاتىدۇ، مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى چوقۇم ھەم ئۆزۈڭلارنىڭكى قېرىندىشى بۇ ئېلىپ بېرىلىۋاتقان بۇ يەردىكى دەپسەندىچىلىك، چوقۇم بۇنىڭغا قارشى ئامېرىكىنىڭ سېپىدە تۇرۇشۇڭلار كېرەك دەپ، ناھايىتى كۈچلۈك گەپلەرنى قىلغانتى شۇ ۋاقتىدىمۇ. بۇنىڭكى بىر ساداسىنى كۆرمىدۇق، بۇندىن كېيىن كۆرەمدۇق؟ ھازىر جىددىي شەكىلدە ھەممە يەردە بۇ سادالار چىقىۋاتقان بىر مەزگىلدە ئەمدى. نېمىشقا بۇ نوپۇزدىن ئامېرىكا بۇ يەردىن چېكىنىپ چىقىپ كەتكەندەك بىر ئەھۋالنى كۆرىمىز ئەمدى؟ ئامېرىكا نوپۇزىنى مۇشۇ يەردە تىكلەيمەن دەيدىغان بولسا، ئەمدى رۇسىيە بىلەن بىر يېقىن مۇناسىۋەت قۇرمىغۇچە بولمايدۇ. بۇ بىر ئىش. ئىككىنچىسى، خىتايغا تاقابىل تۇرۇش ياكى ئۇيغۇر مەسىلىسىنى ئۆزىنىڭ مەسىلىسىدەك قاراش، يەنى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى. بۇمۇ بولمايدۇ. بۇ ئىككى خەتەرلىكنى، رۇس ۋە خىتاينىڭكى بېسىمىگە قارشى ئامېرىكا ھازىر ئۇلارغا بىر ياردەم قىلالمايدۇ، يەنى نېمە دەيمىز، غەمخورلۇق قىلالمايدۇ ھازىر. شۇنىڭ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر ھازىر ئالدىراپلا ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلغىنى يوق. خوش، خوش. ئەمما ئەتە-ئۆگۈن مۇشۇ راستلا مۇشۇنداق بىر ئوتتۇرا ئاسىيا سىياسىتى باشلاپ كەتسە، بەلكى ئۇلار يېڭىدىن ئويلاشقا توغرا كېلىدۇ. ئەمما يەڭ ئىچىدە دېيىشىدىغان گەپنى مۇشۇ مەتبۇئاتتا ئاۋازلىق، ئاۋازلىق دېگەندىن كېيىن ئوتتۇرا ئاسىيالىقلارمۇ بۇنى بەك قوبۇل قىلىپ كېتەلمەيدۇ. ئەسلىدە رۇسىيە مەسىلىسى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر ئۈچۈن ئالدىدا. رۇسىيە مەسىلىسى، خىتاي مەسىلىسىنى ئامېرىكىلىقلار يەڭ ئىچىدە قىلىشى لازىم. ئاستا-ئاستا قەدەم. ئەمما ترامپ ھۆكۈمىتىنىڭكى بىر ئالاھىدىلىكىنى بىلىمىز. ھەممە نېمىنى ئاشۇ ۋارقىراپ-جارقىراپ قىلىشى. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنىمۇ چۆچۈتۈپ ۋە يا ئەنسىرىتىپ قويغان بولسا كېرەك. چۈنكى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر ئۇلارغا تۈزۈك جاۋاب بەرمىدى، قازاقىستان ۋە ئۆزبېكىستان. ھەتتا بۇ خىل ھەمكارلىقنى قىلالمايدىغانلىقىنىمۇ ئوچۇق دېدى. ھازىرقى بايدېن ھۆكۈمىتى تېخى ئوتتۇرا ئاسىيا سىياسىتىنى تېخى كۆرمىدۇق. چوقۇم ئۇنىڭكى مەسلىھەتچىلىرى، بۇ ئىشقا قارايدىغانلار ھەممىسى پىلانلاۋاتقاندۇ. ئەمما رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەت يۇمشىقى بويىچە ئوتتۇرا ئاسىيادا ئامېرىكا ئىش قىلماقمۇ بىراز قىيىن. شۇنىڭغا خىتايمۇ خۇشال. ئامېرىكا رۇسىيە قانچىلىك جېدەل بولسا، خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيادا تېخىمۇ راھەت ئىش قىلالايدىغانلىقى ۋە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنى ئۆزىگە بېقىندۇرالايدىغان بىر ئەھۋال پەيدا بولدى. ئەمما ئامېرىكىنىڭكى بۇ خىل، ئامېرىكا پلۇس ۋە بەش دۆلەت دەپ بۇ مېخانىزمانى قۇرغاندىكىن، خىتايلارمۇ دوراپ قىلدى. مىسال، بۇلتۇر 7-ئايدىمۇ خىتاي ۋە بەش دۆلەت بىرلىكتە بىر يىغىنلارنى ئاچتى. يەنى ئامېرىكىنىڭكى قىلمىشلىرىغا قارشى. خوش. شۇنىڭغا بۇ كەلگۈسىدە ئەمدى ئوتتۇرا ئاسىيا مۇشۇ ئامېرىكا، خىتاي، رۇسىيە تالىشىدىغان بۇ ئەڭ يۇقىرى سەۋىيەدە، بىراز تۆۋەن سەۋىيەدە ھىندىستان، پاكىستان، ئىران ۋە تۈركىيە تالىشىدىغان، ئۇنىڭدىنمۇ تۆۋەن سەۋىيەدە ئوتتۇرا ئاسىيا، سەۋىيە ئەمەس، ماۋۇ ھېلىقى نېمە، قاتمام دەۋاتىمەن، خەلقئارا رايون ۋە ئوتتۇرا ئاسىيا دۆلىتى ئۈچىنچىسى، ئەمدى ئۈچىنچى قاتمام ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بۇ ئۇقۇشماسلىقلار ياكى بۇ جېدەللەر. بۇ ئىقتىساد بولۇشى مۇمكىن، ئەبەي دېگەن چېگرا مەسىلىسى بولۇشى مۇمكىن، خىلمۇ خىل. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا مەسىلىسىنى ئەبەي دېگەندەك ئۈچ قاتمامدا ئويلاش لازىم. ھەر قاتمامدا ھەل قىلىش لازىم. ئۇ بولغان تەقدىردە بەلكى ئوتتۇرا ئاسىيا ئۈچۈنمۇ بىر پايدىلىق، دۆلەتلەر ئۈچۈن، خەلقى ئۈچۈن بىر پايدىلىق. ئەمما خىتاي پايدا بېرىمەن، پايدا قىلىمەن دېگەن بىلەن ھازىر ھەممىمىز كۆردۇق. ئوتتۇرا ئاسىيا دۆلىتىنى ئۆزىگە بېقىندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ بېقىندۇرۇش كەلىمىسى ناھايىتى ناچار بىر كەلىمە، مەن بىلىمەن. ئەمما خىتاينىڭكى مەقسىتى شۇ، ئۆزىگە باغلاپ تۇرۇپ، ئۆزىنىڭ كۈچىنى كۈچلەندۈرۈپ، باشقىلىرىغا قارشى چىقىش. كۈننىڭ بىرىندە ئەگەردە بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىنى ئېلىۋالغاندىن كېيىن رۇسىيەدىن قورقماي قالدى. خىتاينىڭ پەيلى يامان. 2017دىلا ئېلان قىلدى. ئەبەي نەچچە قېتىم دېدىم، 2049غىچە خىتاي جاھانگىر دۆلەت بولۇشى، يەنى دۇنيانىڭكى ئەڭ چوڭ دۆلەت بولۇشىنىڭكى نىيىتىدە. شۇنىڭغا ئۇ ئەڭ چوڭ دۆلەت بولىمەن دېسە، رۇسىيەنى سەنمۇ مېنىڭلا تەڭ كۈچ دۆلەت دەمدۇ ئۇ؟ دېمەيدۇ. شۇنىڭغا كەلگۈسىدە خېلى جىق ھېكايىلەر، تالاش-تارتىشلار، ئۇرۇشلار، جېدەللەر، خەلقئارا مۇناسىۋەت، ئىقتىساد، فىنانس، نۇرغۇن ساھەلەردە مەسىلىلەر تولا چىقىدۇ. شۇنىڭ بۇنداق بىر ئەھۋالدا ھوشيار بولۇش ۋە يولىنى تېپىش. مىسالغا، خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بەلكى زىيان بېرىۋاتىدۇ، بەلكى پايدا بېرىۋاتىدۇ. ئەمما يەنە باشقا بىر جەھەتتىن ئويلاش لازىم. ئەبەي مەن بىراز دېدىم. مىسالغا، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى خىتاي ماۋۇ ئاساسىنى قۇرۇۋاتىدۇ. بۇ ئاساستا ئۇنىڭدىن كېيىن ئۈستىدە ئۈستىدە ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىرلىكتە بىر ئىش قىلىش. يەنى سېنىڭ تەييار قىلغان زىياپەتكە مەن بېرىپ يەي دېگەندەكچۇ. ھازىر خىتاي دەيدۇ، مەن زىياپەتنى تەييار قىلىۋاتىمەن، سىلەرمۇ ئۆتەيسىلەر دەۋاتىدۇ. خىتايدىن قانداق پايدىلىنىشنىمۇ ئويلاشقا توغرا كېلىۋاتىدۇ. خوش، خوش. يالغۇزلا خىتاي مۇشۇنداق قىلىۋاتىدۇ، قانداق قىلىمىز ئەمەس. خىتاي مۇشۇنداق قىلسا مۇنداق بولىدۇ، بىزمۇ خىتايدىن قانداق پايدا ئالىمىز دېگەننى ئويلاشقا توغرا كېلىدۇ. ئەمما ئەبەي كۆپ دېيىلدى. ھازىرچە مۇشۇ كۈنگىچە بىراز قىيىندەك كۆرۈنۈۋاتىدۇ. ئەمما يازغۇچىلار، ئىدىيە پىكىرچىلەر مۇشۇلارنى ئەمدى يېزىپ يېيىپ قىلىش لازىم دەپ ئويلايمەن. خوش. كۆپ رەھمەت، ھەممىڭلارغا ئاللا رازى بولسۇن. قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ، ھەقىقەتەن ئۇزۇن سۆھبەت بولدى. كۆرۈرمەنلىرىمىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاخىرىدا قەھرىمان ئەپەندىم بىلەن دىلشات ئەپەندىمنىڭ سۆزى بولسا، بىر ئېغىزدىن ئالساق، بولمىسا پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. رەھمەت، رەھمەت. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت ھەممىڭلارغا. رەھمەت سىلەرگە. رەھمەت، رەھمەت. ناھايىتى خۇشال بولدۇق سىلەر بىلەن بىللە بىر پروگراممىدا بىر-بىرىمىزنى كۆرۈپ، گەپ قىلىشتا، سۆھبەت قىلىشتا. ناھايىتى خۇرسەن بولدۇق. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز بۈگۈن ھەقىقەتەن ئۇزۇن بولدى. ۋاقىت ئۇزىراپ كەتكەن بولسىمۇ، قىزغىن كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاڭلاپ ئۆتتۇق، ئىشقىلىپ ۋاقتىمىزنىڭ يېتىشىچە سوئاللارنى قىسقارتىپ دېگەندەك، قوشۇپ سوراپ دېگەندەك، مۇشۇنچىلىك سىغدۇرالىدۇق. ئىنشائاللا، خەيرلىك بولغۇسى، بۇ جۇمھۇرىيەتلەرنىڭكى، بۇ قېرىنداش جۇمھۇرىيەتلەرنىڭ بېشىغا كېلىۋاتقان خىتاينىڭ تەھدىتلىرى، ئەمەلىي ئەھۋال، قانداق قۇتۇلۇش يوللىرى دېگەندەك مەسىلىلەردە پاراڭلاشقان بولدۇق. ئىنشائاللا، بۇنىمۇ ۋاقىت ئۇزۇن بولغانلىقى ئۈچۈن قىسقارتقان شەكىلدە كېسىپ، پارچە-پارچە ھالەتتىمۇ دىققىتىڭلارغا سۇنىمىز. رەببىم ئىنشائاللا بۇ تاجاۋۇزچى دۈشمەندىن ئەڭ تېز پۇرسەتتە قۇتۇلۇپ چىقىشقا مۇيەسسەر قىلسۇن. بۇ قېرىنداش جۇمھۇرىيەتلەردىكى كىشىلەرنىمۇ، خەلقنى ھەم، رەھبەرلىرىنى ھەم خىتاينىڭ زىيىنىنى ھەقىقىي كۆرۈپ يېتىپ، شۇنىڭغا كۆرە سىياسەت ئېلىپ بېرىشقا يېتەكلىسۇن رەببىم ئىنشائاللا، شۇنىڭغا ئىلھام بەرسۇن دەيمىز. شۇ يەردىكى خەلقلىرىمىزگىمۇ كۆپتىن كۆپ سالام يوللايمىز بۇ ئېكران ئارقىلىق. ئەلۋەتتە، بىزنىڭ كۆپ كۆرۈرمەنلىرىمىز بۇ جۇمھۇرىيەتلەردىكى قېرىنداشلار ناھايىتى بىزگە كۆپلىگەن ئۇچۇرلارنى داۋاملىق يېزىپ تۇرۇۋاتىدۇ، قوللاپ تۇرۇۋاتىدۇ. ھەممىسىگە چوڭقۇر سالام يوللايمىز. ئىنشائاللا بۇ داۋا يۈكسەلگۈسى، ئىنشائاللا پارلاق كۈنلەر ئالدىمىزدا كېلىشىنى ئۈمىد قىلىمىز. رەببىم ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.